Akacunu همتون بخشش مفید وقت مرد. او akay milyon şon şevaşa rakami ha farkta akacun raketa gitun raketa omad akacun 300 rubl part tu şey falan ve ona ana 200 rubl digar. Evin daha şey. Akay bilen akay mujoy amca akay bilen akay mujoy. Çişin. Akay mujoyun hiç nasıl yefit şans bakacun aysan sarjun kamptur murd. O sel akay kholidan şey falan go şaş yak çor. 35 akay bilen ne yap siliko padisa kanal akay şey falan go. Akay bilen hamca akay bilen. Şerif paran biz des bradmu. Roz khasar ne çünkü doğa xo xilab rang sarashun orom kamo branki. Ne? Ey na kulaklarım esim na ifak bu sağlığa rakama. Pırkın şaf eşşa şak çor xulya. Şak çor anaha gılboz baba gümeyim. Akay bilen hamca akay bilen şerif paran. Akay bilen hamca akay bilen. Akay avtostras çon şey paran akami şaş yak çor xulya. Нарид бин добру пажалова акай сабр усе рақам яка биги сабр рақам яка айхидид сабр рақам яка айхидид мерим рақам яка акай сабр метим акай сабр рақам яка айхидид яката мекан каҷон акай сабр рақам як мерим далши акай авто рақам шаш чор айхидид мерим далши акай авто рақам шаш чор айхидид шебаша мерим далши акаҷон ракета мекан шеро на ракета мекунем о акай адам теҷаки хушон шерпанан akay bilen hamca akay bilen şerpalan زنده باشه شیطانگو زنده باشین اما کسخ شما اومدین شیروی نه ای وای ما یا برکلا بودم مخدوم بودم یا برچون کلا بودم اما نوزیمی را o akızada bir gel çonu müyem daha ama çorsara o akay tinko çorsa ama minus savra kasa sadr bilga şey başa benim de alış akay after akay tamek şey falan akay after akay tamek benim de alış زنده وقتی من سیلیکا پادیسا کردن شیر پالانگو برای این کانتر خاپم akay after میگه 1000 akay o zaten نیومده پولت بیشترش میکنی شیر پالان tamam akay o medrum ببین شکر after جون medrum ببینیم şu an akay bilayn hamice akay bilayn من akay بالا کنم دو رقم رو پولش da bozacak بیوم şakı میدونستم که bu da WhatsApp خیلی نیفته سرمش
شیر پلنگو التماس همتون خوش میکنم همینطوری کامنت‌ها گپ‌های حرف نکنین گپ‌های حرف نگین شیر پلنگو کی اما شده مردم بوز کسی رو خی اکا بیلای اکا جون بودرو اکا جون افیل خوب گایز بریم اکا جون اکا بس لیکن پارتون بود رو بوزی که در خان داشته با çok پول دست من جان daha da افیل بوزی که بود افیل لعنتی پارتو فو نه تونو شیر پلنگو زنده باشین شیرین نه زنده باشین همه کسا خوش آمده دوستان میگه میریم شیرین درسی برش زنده باشین زنده تمام میره شیر پلنگو kuma benim plaka omaday. Ne yazıp vermedim akı. akay afto. Plut omaday şey paçan hazır roy ka akay afto memuna 800 ruble digar. Ana ha me jangim akajano me jangim. Me jangim. Şey palango aysar ve şurum baro ki efil murda بود شیروینا. رقم 5000 şey palango benim رقم 62. Efil murda بود şey palango aysar میکشم. بریم. شیر پلنگو هم اکثر چون شیرین او بگه میریم در دیگه نده اون کار کنیم کنسکنشی از سر کنیم پلنگو میریم ای زنده و شیرین زنده و شیرین هر جا که سفر داری قربان صدات گردن میگم میریم شیر پلنگو میریم درسی ای تویا دست داریم کارتا هم روز بشم بوا نیایده اینه دا ریفیل رفت شدیم میریم شیر پلنگو شیرین رقم 5 اخیرون زبه رقم 6 بریم خریب شش گل بکشه انا کمیل شیرین او میگلا داو تا کنیم کفون ساکه لا بولگن خود تو بخوام اکل میره رقم 700 اونا اکل بیلان 35200 اونا اکل مجاهد 100 اونا اکل 300 اکل 800 اونا برش پلنگو رقم 6 اکل افتو رقم 6 پلنگو رقم 6 22 انا ها رقم 7 رقم 7 11 رقم 1 12 انا ها رقم 2 خود کنه 20 رقم 3 21 رقم 4 شای پلنگو 20 رقم 5 ریشش برای 22 او 30 او مگه میون 22 رشکست رقم 5 او شامی اکایی بیلاینا میره شای پلنگو نه تو میشوی نه تو میلیون همه کسا شما شیر پلنگو همه کسا شما شیروی نه میریم درسی برش میریم که می جنگیم می جنگیم اکر میره او میگه ای زنده و شیر پلنگ ای نه تو شیر پلنگو ما با شما شیر پلنگو میفخریم ما با شما میفخریم شیروی نه شیر پلنگو همه کسا شما ادامه بیرونه درونه بریم با 50 با همین شاش میریم شیر پلنگو شاشا چی بالا دیگه که میخوایم بریم اینا میریم اکنون اکل میر 100 روبل دیگه داشته بچه اکل بیلن 1600 دیگه اونا اکل مجاهد او اومشی اکل صبر 100 روبل دیگه اونا اکل افتو 600 روبل دیگه اونا اکل کوکو سلام علیکم شما دیشه پلنگو رقم 6 رقم 6 پلنگو 20 رقم 7 10 رقم 1 رقم 1 پلنگو 10
رقم 2 11 شیریناز. رقم 3 20 انها. رقم 4 12 شیرپلنگو. رقم 5 شیرپلنگو 11 شیرپلنگو بو کشیده که یکم 21 نداریم کیلومتر 20 10 همه گیریم 11 همه گیریم 20 همه مونیم 12 همه گیریم این همه گیریم شیرپلنگو وارش ده 300 روبلی اکوی وارادرو مرحمت 300 وارا بعد شیرپلنگو وارش شیرینار وارا میدونیم 300 روبلی وارا او میگه کو وارا جنگو میدونیم همین جنگیم دا وارا می جنگیم چور درو یا تمام شیرپلنگ سخان رکتر شیرپلنگو وارش رقم 6 رقم 3 میریم اکای افت چور درو گفت این نارد بیم اکای افت رقم 4 درو وارده اکای صبر رقم 1 درو وارده اکای صبر رقم 1 درو وارده رقم 5 اکای بلاین درو وارده اکای بلاین رقم 5 درو وارده دو هاف شیرپلنگو دو هاف سویبوش هاف کیای هاف اکای میر شیرپلنگو اکای مجاهید رقم 2 درو وارده رقم 7 شیرپلنگو رقم 7 کیمه درو شیرپلنگو میگن کی پول رو کار شیرپلنگو میگن کی پول رو کیستاد اکای علی جان سوزی خوبه کجا خوش اومدی اگر سوی بش نگرد اکای علی میتون سوی بش که اکای میر گوتای بگی اکای میر گوتای هفت بگی میره شیرپلنگو همه سوی باش گیری اکای صبر 200 دوما شی بچه باتینکو فافتگی وقتیرم اکای میره 300 شما میره شیرپلنگو بچه دیگه تو روز نمیتونی بگو بابا تمام اکای علی جان یکم چختی اکا جان همیش هر دادم اکا خیلی یا وارده کلام بخدمون خوب بود دکمنتر گپو آخره بگی باینی هفت میدید اکا جان تو نگاه باینی خطوری شد که شیرپلنگو یوتیوب دکمنتر گپو آخره که افیر از هر بگیرم تمام اکا جان افیر از هر بگیرم میدونیم دوار او میگه شیرپلنگو بریم اوه همون خطی بودم از ایترینکاتیجی بزا اکا جان از ایترینکا با همین در یوتیوب بودو اکا از ایترینکا بزنه برو میره شیرینار تمام اکا شما اکا مجا بگرم اکا مجا یا آز میبینیم که باشه کارتر کشم میبینیم رقم میشنش نشان دو شیرپلنگو رقم هفت میرم خدم میده 1800 رو آز شوا اکا علی جان نرسیم 300 کنش پریزا 200 چون میشن 300 کنش پریزا چه 300 کنش پریزا دادم شروع شد اکا صبر پلوبه 300 یک اکا جان اکا صبر وارا 300 رو بیار ویگش 800 میشه اون میگه شیرپلنگو اون میگیم یا فشاری نه اکا نظمی شما میشه باشه اکا صبر جان شیرپلنگ وارا 300 روبلی اکا جان ما وارا 300 روبلی 1800 روبلی ویگش شیرپلنگو 1800 روبلی بریم اکا بخ سلام علیکم خوش اومدی اکا مجاهد 300 اختم اومدگی میریم اکای صبر 200 دیگه پارت اکا جان میام شو 100 روبلی دیگه دون اکا جان 100 روبلی دیگه بریم اکای افت رقم 4 اکا جان 300 روبلی دیگه دون اکای بلاین رقم 5 1300 روبلی دیگه دون رقم 2 اکای مجاهد انا 300 دیگه پار اکای مجاهد جوشی اکای مجاهد چند پارت چه باشه خدای 300 پارتی میریم ببین اکای مجاهد چند پارت بود ادامه میدیم 300 تمام اکای مجاهد جان 300 اگه در 100 انا 100 دو اکا جان هم 100 میلیون شه باشه بگیم بریم اکای میر رقم 7 اکا جان
انا 300 گپ هفتی 400 و 400 100 روبل دیگه شی پلنگ میمونا بریم اکادون برگم میخوام افت رقم 4 اکای صبر رقم 1 اکای بلای رقم 5 اکای موجود رقم 2 اکای می رقم 7 هم سلوشن بریم اکای نظمی جوز رقم خالص داو شمس اکای علیه و دانش میریم شی پلنگو شروع نه رقم 6 نشون داده رقم 7 میام 1800 روبل ریش قدم اوش شوا رقم 7 20 رقم 1 10 رقم 2 شی پلنگو 2 اکای مجوهی 22 رقم 3 رقم 3 20 اکای محسوجون نمیشه خوشه بچه بنویسی که محسوجون رقم 4 او 32 اکای افتو رقم 5 20 رقم 6 20 شی پلنگو بور رقم 4 اکای افتو را اوشانگان 1800 روبل میرین اوشک چوا اکای افتو اوشک چوا میرین شی پلنگو دال شگوش بوزم میدونیم نمیشه بله اون میگیم اکادون هم اکتاق شما شی پلنگو هم اکتاق شما دیگه داو تاکنی تفون کفون سا کنیم این نه تون شما زنده باشه شی پلنگو زنده باشه می جنگیم شما نمیشه می جنگیم اکای محسوجو بنا است که من محسوب شی بچه دواسه بده که محسوب یا ادامه پارتو فقط ده آدم میشه که پول پارتو باشه من ندارم کدومی میره شی پلنگو او شوا انا میتاری شوا هم کارتو دارم پول شوا داشتم کیف میکنه پول بزنم او میگن نی برا جون زدیم میگن سال چیکن اکای صبر افیرا پیش کن اکای صبر افیرا پیشان اکای صبر بازی پراسس 300 کنه میگیم نه اکای کانال 100 روبل شه بچا اکای میل او میون اکای بیلانجون 1100 روبل دیگه میونه اکای مجاهد پافتوری شه پالا اکای مجاهد پافتوری بریم اکای مجاهد پافتوری اکای مجاهد رقم 2 نیستا میره شه پلنگو اکای صبر او میونه اکای افت 300 شدی 2100 میشه خطی رقم زگه در رقم تمرین میکنم 1900 دیگه میمونه اوشی چاکا میرین نیست از نچنا اکای مجاهد اکای مجاهد جان جوان دیسا شه پلنگو اکای مجاهد یا برگه میپرسم اکای مجاهد تیز دیس برات اکای مجاهد نیستا اکای علی همینجا در اکای علی اور اکای صبر اکای علی همش داخل میتون اکای علی نیستا اکای صبر شه پلان رقم میده اخیر اکاجو راکت میکنیم بریم دالچی اکای صبر رقم میده ما اخیر راکت میکنیم شیرنا هم کساخ شون شیرنا هم کساخ اکای افت ها ورگت مبارک شون شه پلان مبارک شون خطازه اکای افت پلا پارتو 400 دیگه شونا بریم دالچی او اکای رو ماجون کم تلک دیگه که شه باشه رقم 2 مخولی بگیری سانشا میسه او چلا شه باشه بریم شه پلان رقم 400 رقم 5 بریم رقم 5 او سی و یک شه پلنگو اکای صبر پول دوار رقم 6 20 رقم 7 21 رقم 1 شه پلنگو اکای صبر 11 رقم 2 20 رقم 3 شه پلنگو خاکی خنک 20 رقم 4 شه پلنگو 20
چرا نه بور رقم 5 اکای بلن او شامگیم بریم رقمی 6 نه تومی چرا نه تومینم زنده باشه شیر پلنگو همه کسا خوش آمدین دوست آن باشه که گیر دستی دوست یک کارتا برخوب دیگه بردوست اکای مجوجو خوب پاس رایشه بچه ها بریم او میگیم نه اکای مجوجو خوش آمد شیر پلنگ خوش آمدی زنده باشه شیر پلنگو او میگیم نه کنیم هر کی ما رو یاد کرد شاید ما رو یاد کنیم بریم زنده باشه اکا علی جون ما نه فعال کردم نه بودی اکا جون رقم دو مخوری بود فعال کردم نه بودی اکا گفتم یکم او شبیه اکا جون فعال گفتم اکا علی همیجایی او اجرا کردم گفتم اکا اوش اکا علی من نه بودی گیریشون رقم دا اکایی صبر دادم اکا صبر جون کشیدم با صبر شدم باشه بچه برای گلی دو گل میکشم اکا جون اکا می رقم هفتاد میریم اکا بیلنگ 1500 دیگه میمونه اکای مجاهید برآمدگی ابوزی اکای صبر 200 دیگه میمونه اکای افتو 1700 دیگه میمونه تمام اکای علی جون حوض رقم میسی رقمتون اکای میر در همجا اکای میر اکای میر نباشه رقم 7 میتون در اکای علی جون اکای میر اکای علی رقم 7 میگیری اکای علی رقم 7 میگیری شه بچا اکای علی جون رقم 7 8 دکته میکشه بچا بریم اکای علی جون رقم میکشه پالا همه اکایی که مقصد دوسته بومی جواب نمیتونه شه پلنگو پاس شو میکنه خیلی بوشو بدون نمیته تمام نه توم بدون همه کسا خوشان شه پلنگو همه اکا علی می پارتا بوزه دامتیم اکا که رقمگیر شه پلنگو دا او چلمه ایستین میستین شه پلنگو که رقمگیر دا او چلمه میستین رقم خورش ستیستی زنده باشه رقم خوله همی اکا نوزمی جو هم رقم خوله میشان نیستی و رقم پر میشان میگه رقم خوله است اکا نوزمی دا او چلمه نمیستمون اکا نوزمی دا او چلمه نمیستمون شه بچه ها میره شه پلنگو رقم 15 بود رقم 6 میریم رقم 6 او اکای افتو سی نارد هو گاب نیست رقمی هفت 20 انا ها ای بلیم رقمی یک رقمی یک شه پلنگو 20 رقمی دو رقمی دو شه پلنگو 22 او اکای جون رقمی سه شه پلنگو 20 رقمی چور رقمی چور ای او 31 اکای صبر او چرا اکای افتو بوده اکای افتو رقم 5 20 سیلا 31 60 رقم اکای افتو او شما هر رقم خوش بود میریم شه پلنگو او میگیم این نه کنی شده نه همه کسا خوش اومده دوستان همه کسا میریم شه پلنگو بیرونه او چیراد میگیم شه پلنگو زنده باشه شه نه او میگیم هر جا که سفر داری قربان سفر گردن تو میره شه پلنگو رقم 14 اکایی یک دو گلی گل نیست بچه این اکایون یک دو سخان حقیقت گلی کشیم میریم اکای علی جون 200 روبل گرد میمونه شه بچه اکای بلای 1300 روبل گرد میمونه اکای صبر او میمونه اکای افتو 1700 داشتی 2010 میمونه میریم اکای پوپوره بچه دهانه جان کنه بچه 14 اکای پا میشه پلنگو
رقم 5 12 رقم 6 پلنگو 20 رقم 7 20 رقم 1 11 رقم 2 پلنگو 21 آنها رقم 3 رقم 3 11 خاکی خنک رقم 4 رقم 4 21 پلنگو 21 21 ایران بگیریم ایران بگیریم ایران بگیریم بافکیم ایران بگیریم ایران بگیریم پلنگو گپ تمام من از خاطر شوخی میکنم اکای پوپوریجو جوی شوخی تا بچه‌جون اکای نوزی جوی شوخی اکای پوپوری جوی شوخی تا کامیتارا میرین شروع نار دیگه بچه‌ها بود که بچه‌ها تو اون چیزی که داره هم داره یک پاس داره گاب نیست چشم داره پلنگو وراش رقمی 2 رقمی 4 اکای افتو رقمی شش داره وارا میرین پلنگو اکادون رقصویبو رقم اکوی وراش اگه پلنگو اکای افتو خیلی درو ششا اکای سابر یک پاس کرد اکای بیلاین 3 و 7 اکای بیلاین 3 و 5 شد اکای بیلاین رقمی 3 و 5 شد درو وارد میرین رقمی 7 اکای علی میریم یک کم درو باشه فیش کپای من نیست که اکای فیت پیش گه اکای پوپا وارد هم دوری اکای پوپا اکای روما رقمی یک دوارم دوری اولی سول میکنه کجون 2100 داشتی کارتو تامینش کنم 1800 اون کجون بریم او اکای روما رقم یک شه بچه خیلی رکت هم میکنه شیری نه رقم یک خیلی بریم کارو چکدمو دو نشون دو در رقم 3 میریم اکای علی رقمی 7 همه گیر اکای علی شیری پالان اکای پوپوری 5 سویل دو بودی که توسته بچه بود 5 سویل دو را بریم او بگیم شیری نار او بگیم این نار تو میشه پلنگو اکای علی نیست اکای علی هم حسا خوش آمدیم این نار تو میشه پلنگو نار تو بینم ای زنده و شیشه پلنگو زچ اکای علی نیست شیری نار رقمی 7 مون خولی مون دوارا شیری نار رقمی 7 دواره 300 روبلا آنها دواره 300 روبلا خولی مون بریم پلنگو دوباره نشون دو رقم 3 میکشیم میدونه میره شکل چیگم میشه 7 خولی هم میره پلنگو یک دو سه دو بود اکای 7 1900 دگو جکجون هم روده گوش جکجون 300 روبل داشت اکای 300 روبل داشتی ورای ازدی 2100 میشه جکجون ورای 1800 بود کسی 2100 میشه در رقم تمام درو وارد جکجون 1900 میشه همین خیبود جکجون همین خیبود بعد 1900 بود خود گرفتم 1700 1700 اکای 7 رقم زدی 400 دوایی که 2100 این از بوی رقم تمام درو جکجون میشه 1800 باز 2100 درو جکجون دست من اوه اکا بنا جویدو میبره علی پفتون اکا علی اشکا پیش کن بله اکا 2100 افید یا رقم تمام درو مکجون من میمونه 1800 دیگه شه بچه بعد دیواره اکا جون یا بور زدی اکا افتا بعد دیواره یا بور رقمی 4 زدی شاکا جون 6 برو ماده بوده که تو با 4 زدی شبا میریم اکا جونو شیر پلنگو گپ تمام از دیگه کپ سر میکنیم میریم
رقم 6 داره اکه افتو اکه افتو رقم 6 اکاجون 2100 داره 1000 انا میمونه اکاجون 1800 رو دیگه میریم دالشی اکه روما رقمی یک داره واردی اکاجون ما 300 پاسوسی او میشیم میریم اکه بیلاین رقمی یکی به رقمی 35 داره واردی اکاجون اکه بیلاین 1100 1000 دیگه دونه بچه میریم رقمی 7 خوله شه پلنگو او میگه ما رقمی 3 میکفون رقمی 3 شه پلنگو 20 رقمی 4 اکایی افتو 20 رقمی 5 اکایی بلاین 20 اکا علی فیل قفای وارش اگه بود نبودی شه بچه رقمی 6 22 رقمی 1 20 اکای کارتا تمام شد چی میگه رقمی 2 شه پلنگو 11 شه پلنگو فیل پیش میگه بول رقمی 6 اکای افتو با اوشانگی مو بسیزاد مونه کارتای شه پلنگو سه کارتا دیگه بود او میگه میگه رقمی 7 او او اکا علی 200 دو داری تمام اکا سابجو اکا تمکنیم اکا علی 200 دو داری شه باشه 200 دو داری ای نه تو می رفت گلی اکا سابجو این دو گل کشیده نمیشه شه باشه اولی اکا جان اکا تمکنیم با دیکم گلش میشه فعلا چه ممکنه است شه فلان بریم او ای زنده باشه شه فلانگو بریم رقم 6 رقم 7 میشه فلانگو بریم اکا جون حالا میگوش شانس داری 1800 پلوسی 1500 1800 پلوسی 1500 3300 شکر جون اکای افتو دو رقم داری 3100 دون شکر جون دو رقم دا بزرگ دارون اکای افتو خود 64 داری شیف فلان یا رقم داری شکر جون بریم اکای سب رکتا اکای بیلاین 800 دیگر دونه شده بچه بریم اکای علی 100 رو دیگر دونه 1 2 3 4 5 6 اکای سب رکتا میکنیم اکای سب شه بچه 400 رو دیگر دونه بریم رفت اکای سب جون رقمی 7 20 اکای افتو ویگش 1500 اکای جون ما 6 رقم درو مدد اکای 2900 سو کردی ویگش همه پر باشه اکای جون 1800 میشه یا رقم خالی باشه 1500 میشه دو رقم خالی باشه 1600 میشه سه رقم خالی باشه 1200 میشه اکای جون بریم ورس صدای اکای جون 10 تا دوستان شه بچو رقم 1 رقم 1 انا 31 او رقم 2 12 رقم 3 11 رقم 4 شپالنگو 20 رقم 5 10 رقم 6 11 اکادونا بو رقم 1 اوش شوا شپالنگو میرم رقم 2 با 31 زد میون پیون شکست ای نه تون شپالنگو نه تون هفت گلی جامعه زکه علی هفته و دیزوش میکشه میتیم هیچی میشه میده شروع او میگن شپالنگو همه کسا خوش آمده شپالنگو گلد او تا کردن کفون از تا کردن شپالنگو میده من شروع من یک زد با رقم دومه شروع اوش شوا کردن میزنن او میگیم
Tamam Akay Afton men sen düğünüm hazır akı tamaşa şey başa. Akay Ali bilin golü tabi dinak ha bakılı promoş edip o düğününe. Akay Bilay Sey Punch Şaşta diğer düğününe. Akay Sabur Çorsa dışı Haşta diğer kartat zat. Akay Afton Sey hazır saat dışı Menota dı hazır nefsay diğer. Mene darşi. Rakami dı 20 Rakami 3 şey falan go 12 Rakami 4 11 şey falan go Rakami 5 21 Rakami 6 10 Rakami 7 şey falan go 20 Rakami 1 11 21 داشتیم şey falan go bu rakam 5 rakam bilayim ben 21 şey maço 20 da 11 20 11 o şahane şey falan go ben rakami haf eşaş döyüş au ey ne konuşuyor falan go ha makasa hoş olmadı şeyler ne kasmeden o şaşı falan go kasmeden o şava verin akay altı da var tabi önce raket el bekakacağım akay altı raket el o akay baba bakıyor akay Ali Pıl Takov verin şey falan go سه تقسیم شدیم یا بور چرا در رقم 5 رقم 6 میگیم 5 اکای بلاینه 7 تا گل افتادن دو گل چکه شد دو پروموش شد بریم بریم از ببند کی پل پارتوفت ey çok çok aka Ali şey falan bakayım da sadr bir part takas sadr bir geldi ona vereyim aka bilen şaşsadı hazır geldi ona aka sabır haşsadı şaşsadı geldi ona aka aftu da hazır nösa ona giren akım ona hazırı hafsa digar vereyim darş او میگم بریم و کلیام پولم و کای صبر رو وقت میکنم اکای صبر پول تا اکای صبر میگم اکای هفت پول تا اکای چه بچرا من شروع رقم هفت شش میکشم رقم شش ده انا قل باز بابا رقم هفت اکای علی مو گل هم کشم ده رقم یک 23 رقم دو 22 رقم سه şey پرانگو ده رقم چهار ده رقم 5 şey پرانگو 11 چرا bu رقم اکای صبر او شما میگه او اکای صبر benim رقم دو ey نارد بینم اکا نارد بینم ای زنده باشه مو boş boş پرانگو روحان جسمان همه طرفا باشه Akadonu ispandut mekanın ki ona şov olarak kartop bızana. Torat Torat mekan akadonu gusül mekanın ki kartop bızana. Au mekan şerin ha. Zinde başı şey parango. Gap tamam yakam yazı aygı gap sanık şerin ha. Gap tamam aygı gap sanık şerin. Gap tamam. Akay afto şey falan ya bu bir prızgızaş merin Akay Alijon o Akay bilen 800 دیگر ona şey bacha Akay sabır 800 bu hazır دیگر ona Akay afto hazır hafta ana 2700 şey bacha
2,500 طلای کدوم تا او میره شی پلنگو او میگن شیرو نه گلا دا او تا کدین کفون از سا کدین میریم دالشی جواب میسه کجون از کمی دو او سه تا پیستای دنقره اوش شوا رقمی سه 20 رقمی 4 21 رقمی 20 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 11 شی پلنگا بو رقمی دو او شانه اکایی کی اکای صبر شی پلنگ او شبو با کمانچه نمیزنیم و سه تا پیسته دنقرچه بزنیم و سه پیسته دنقرچه میون پیونشو مایده کدی این سه پیسته دنقره قبل از که علی جون شی پلنگ خشون شیرنا او میگه حجم چرا نه رقم 7 و خولیمون شی پلنگو رقم 7 خولیمون بریم جالب سکه علی آفتوپا آفتوپا شی پلنگ نه ببینم شی پلنگو رقم 6 رقم 4 رقم 7 خولیمون بریم شی پلنگو رقم 6 رقم 4 رقم 7 خولیمون بریم بریم اکادمی ما اکه علی پاس کرد تو دانش که شی پلنگو اکادمی رقموی خولی دورن شیروی نه رقمی انا 6 4 7 خوله میریم اکه بلاین رقمی 35 ایخته کجون انا 800 600 دیگه نمونه شی پلنگ میریم دارشی اکه صبر دو یک ایخته شی بچه رقم 2 در کجون 1200 دیگه نمونه میریم اکه افتوبر اومده شی پلنگو 6 4 7 خولیمون شی پلنگو رقمی 6 4 7 خولیمون اکادون یک میتونیم میرسیم دو سیلکه دو واتساپ دیگریم سیلکه پادیلسا کاری نیست اکادون یک پادیلسا چه میکنیم تموم گپ تموم میشه و گپ تموم از دیگه گپ سر میکنیم شی پلنگو گپ تموم از دیگه گپ سر میکنیم ای نه تومی هم اکساق شما شیروی نه هم اکساق شما دیم شی پلنگو رقممون خولیمون 6 4 7 شیروی نه رقممون خولیمون 6 4 7 میریم اکو رقم درو رقممون خولیمون 6 4 7 او میگه شیروی نه او میگه رقممون خولیمون 6 4 7 ای نه تومی شی پلنگو نه تو بینم اکوی رقمگیر اکوی بوزینگارو بیرونا همه در رقم دورا آدم بیرونا شی پلنگو رقممون خولیمون اکای باربارا شما شی پلنگ
اکای برابر گفته 7 تا بی. اکای برابر رقم 7 اخیر شه باشه رقم میکنیم 6 و 4 خالی مون شه پالانگو رقم خالی 6 هیچ تیر میگن کو بارسی. اکای پایلا و سلام علیکم کجو. شما کجو رقم 6 4 خالی مون اکاو رقم 6 4 خالی مون. اکای برابر نکن 7 تا بگیم تو 4 یا هر چا چخالی. اکای پایلا و شما اکای پایلا پرتابونی موشه خنده چی. بله شیر پالانگو. اکاجون اومد دوره رقم میگیره من بلاگه. شیر پالانگو رقم 6 4 خالی اشیرنا رقم 6 4 خالی مون شیر پالانگو. میریم رقم میگیریم اکاجون رقم میگیریم. او شیروی نرگله دا اوتا کردیم و با شما سخت میفخریم میگم کو. میریم شیروی رقم میگیریم. بوجه دوام میتونیم 6 4 6 4 خالی مون. رقم ها اکای وارورا رکت میکنیم شیر پالان اکای وارورا. اکای آدم جو پارچه گاب نیست. تمام رقم چول اکا رکت کدام میگیره شیر بچه. رکت کدام میگیره میکروفون میشه. شیر پالانگو گپ تموم ای دیگه گپ سر میکنیم گپ تموم. گپ تموم. اگر شد چوره اکای ادام چی بیاد اکای شش مخولی اونا همه اکو پارت اکای وارورا همجی اکای وارورا. اکای وارورا. اکای والجون رقم چورا میگه شیر پالان رقم 7 اکاجون رکت میکنه شیر پالان. افرا پیش میکنه اکاجون اکای والجون افرا پیش میکنیم. اکای والجون رقم چند میگه اکاجون رکت میکنیم لوگ گذاشت. اکای رقم 4 دادم گذاشت اکاجون اکای ادم رقم 4 دادم اکاجون. دو سال دیگه دارم راشه باشه. اکای ولی رقم 7 اگه اکاجون رکت میکنه اکای ولی.
акай нозими рақам меги рақами 6 холиай акай нозими рақами 6 холиай акай вали 400 партов 300 гашн уна о акай вали рақами 7 айхта акай удам рақами 4 айхта шербача мерем рақами 6 холимон шерпаланго рақами 6 холимон ҳеҷ канеса шахса меги мерам акай нозими рӯзи дароз бо вақти занг мезанад рӯзи дароз намеги рақам мерим далши шерпаланго рақами 2 охир дадам мемай рақами 3 рақами 3 шерпаланго барбара рақами 3 10 рақами 4 20 рақами 5 20 рақами 6 11 рақами 7 21 рақами 1 21 рақами 2 11 шерпаланго гап тамом адия гап сар мекунад шерина гап тамом ҳоҷибово ҷанг кардост вара шуд шерпаланго мерем акадимо вара шуд вара мерем шерпаланго ду пас акай сабур ду пас гап нест ин ако тетидам пас даго пас бакин ҳеҷ ка намедонад чида вара байни ҳамин ҳар шо мекашем одамои бозингаро чиҷошин шерпаланго ау шерои на акай билан 35 гап нест мерем ако хати акай билан ки медонад шерпаланго як ҳафта вара буд мерем акай билан 35 дроварда мерем ак 4 пас шерпаланго 2 6 4 холимон 6 айхедому 2 пас кард 4 пас кард акай биланҷон ягон кас давара намедонад акай рақамото надорум ҳеҷ ка намедонад шербача ҳеҷ ка надорем акай надорем чор акай удамай 4 акай удамай 4 акай удамай шерпаланго о акай биланҷон ҳеҷ ка надорем намедонад шербача мерем мерем шерпаланго давара ҳеҷ ка надорум агар одам ду одам хатар медорованд ё одам хатар акай билан медороварде меша акай билан 3 рақам доровад ки ҳеҷ ка надорад интерес мешавад мерем акай бис нест 4 акай одам 7 акай валӣ мерем ҳафта акай варвара шояманку акай чӣ ки ҳафта гирифти шербача мерем рақами 7 айхта як ҳафт нишон дод рақами як мерем 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 акай 15 гирижа шидем охи ҷавонду 4 дод рафт 7 нависи 4 нависи 7 давара акаҷон 4 ама дава акай дагирдум мерем рақами 1 11 минус суда кардам як рақамта минус кардам акай рақами 7 11 хати барои иштагӣ рақами 7 дох мекашӣ ау шерои на акадимо рақами холӣ дорем рақами 6 давози пурартои холиай кадоми жилан акай дорам мегирем шо бигира бозӣ кунад шерпаланго мерем акай сабр хушом оде нарӯз акай рақами 6 мон холӣ акай сабр рақами 6 холиай мерем
رقم 7 20 رقم 1 11 شیر پلنگو بو رقم 7 اکای ولی جان اوش شاشه باشه میریم رقم 1 او شیر پلنگو رقم 6 خولیم شیر نه رقم 6 زبولی پلاتو خولی های بریم باربارا صبر یک دو گلی گابل سکای صبر یک دو گلی شیر پلنگو رقم 7 خولی های شیر نه رقم 6 مو بخشش رقم 6 مو خولی مو رقم کسی که رقم خولی شیر پلنگو شیر پلنگو 7 رقم 1 دو را گفتن گلی که شیر نه گاب نیست اکا سخنو تو رکته میریم میریم شیر پلنگو اکاجونو شیر پلنگو اکای بیلین 400 دیگر نونا اکای صبر 1200 دیگر نونا اکای ورا 300 کارتا 800 دیگر نونا رقم 7 خایختای اکای اودام او میمونا شیر پلنگو رقم 6 خوله هیچ کلمه میگیره شا اکاجونو شیر پلنگو رقم 6 کنگه میریم رقم 1 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 7 22 اکا بو رقم 7 اکا ولی اوش میرم رقم 2 رقم 1 او شیر پلنگو رقم 6 بوزیمو خولی از شیر نه رقم 6 مو خولی یای اکای بوزینگا جرلی اکای بابا جون شما شیر باشه رقم 6 خولی اکای بابا جون ay silka farkına giriş açıyorum. Pozulanga. Gabriel, nereye? شیر پلنگو 7 رقم یک میریم با گلی بتن شا اکای بابا جون رقم 6 بگیر بود اکای بابا جون آهه گریش نمیره بریم اماکا اکای بابا جون دینا افیر سر داگی نبودم شیر بچه ها دینا افیر سر داگی نبودم اوی 6 مخوله رقم شبتون تا اکای بیلاین 200 دیگر نونا اکای صبر 1000 دیگر نونا اکای وارور 1200 نونا اکای اودان چی اکای اودان پافتور اکای آدم اکای آدم پس اکای وارورا 1100 نونا بالا کجونی ما اکای بابا جون و بلنسی شاخه بابا جون بیارن سکجون اکای بابا جون اکای بابا جون افیرا اش اکای بابا جون میری تو اکای جون
رقم 1 32 رقم 2 11 رقم 3 شپلنگو 10 رقم 4 شپلنگو 31 اکای بابا جون رقم 5 20 6 4 مخوله بتون دکا جون رقم 6 11 رقم 7 20 شپلنگو بور رقم 1 او شامگه من رقم 2 او بله اکای بابا جون جو اما 700 روبل هست اکای بابا جون 700 روبل داشته بچه ایفی هم از سر نداد بودینا میریم باته گابره تکا جون میریم شروع او نگیم رقم 64 اکای بابا جون اکای صبر روشی شاشه بچه تمام 64 اکای بابا جون های میریم اکای بیلنگ او اکای صبر 1400 گرد اون اکا جون اکای ورور 1200 گرد اونا اکای بابا جون رقم 64 اکا جون 500 گرد اونا بریم و زنده باشه شپلنگو میریم رقم 2 21 رقم 3 22 رقم 4 10 رقم 5 شپلنگو 22 رقم 6 شپلنگو 20 رقم 7 شپلنگو 21 رقم 1 11 22 اکو 300 روبل براش شپلنگو 300 روبل براش دار میره شروع نه شپلنگو براش 300 روبل هفت پاس کرده شروع نه او میگه شپلنگو شروع نه براش رقمی 3 رقمی 5 میریم اکو داوره اکو کسانه داره شپلنگو اکو براش رقم 3 و 5 براش 100 روبلی اکو براش رقم 3 و 5 چادر اکو خدی با وجود هیچ کنه داره شپلنگو ولی اکاجو اگر تو بودو روز یک دو پاس کرده 7 بودو رو اگر 1000 روبل ویش میشوه گیر شپلنگو 1 2 6 دواره خونیم و ادامای برنا 1 2 6 دواره خوله شپلنگو گپ تموم 1 2 6 خولی ها میریم شپلنگو رقمی 3 نشان داره چون میریم 1 2 6 دواره 300 روبل خونیم و شپلنگو برنا اکو رقمای خولی داریم 1 2 6 کدوم میده 1000 روبل اوش شوا بریم گپ همون شپلنگو حاجی بابا جان خلاص علیزه گپ سر میکنیم بریم او شپلنگو رقم 1 2 6 خوله همون کسی برم ادامه برونه از شپلنگو بریم ای دوبرو پجالا و نگانکو هم تری بریم شروع نه او کش او ای زنده و شروع نه بریم دارچی گازوار نکنه پول نکنه گازوار من خمیستیم
سه تقسیمش کردم. بریم. شیپلنگو سه نشون از 4 بریم. 5 دوباره بود. 7 تا رو آوردم. یک دو سه چهار پنج شش هفت هشت نه. بریم شیپلنگو. اکای بابا جون. اکای جون شیپلنگ ما 2 سال دیگه میمونه. اکای ور. میمونه تا 1200 رو دیگه. بریم. او میگم رقمی 4 نمیشون اکای بابا جون. رقمی 4 21 بعد نیست. رقم 5 20 رقم 7 30 رقم 3 11 شیپلنگو بو رقم 7 او شانگو 1000 بود. بریم. مونده کارتو اوشا رقم 1 بریم شرینا. بله اوشا اکای بلنجون شیپلنگ پافتوری اکای بلنج او میگه شرینا. پس گانا تکای بلنجون شیپلنگ خشم اکایون او میگه بوزی یک گریمبی چرا راکیتا نمیتونه سوایا آدمای وارادرو بیسو شما. بریم شیپلنگو اکو رقمون خولی باشه 3 و 5 ما خولی باشه رو نه رقم 3 و 5 خولی های. بریم. شیپلنگو رقم گم نیست. شروع رقم 7 رقم 1 می شروع رقم 3 و 5 ما خولی های. بریم. اکای بیلن نیست. اکای صبر 1400 شکایو 1200 گل اونا. بریم. اکای ور 1900 1800 گل اونا کجون. اکای بابا او بریم. شیپلنگو رقم 3 و 5 خولی اکو رقم 3 و 5 خولی های. بریم. اکاجونو رقم 3 و 5 خولی اکاجونو. هیچ کیسه خیلی کوبی خود بریم. میشه پلنگو رقم 1 3 و 5 خود میگیریم. رقم 1 21 رقم 2 20 رقم 3 شیپلنگو 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 شیپلنگو 11 21 21 21 اینا میبروریم. شیپلنگو گپ تمام دیگه کم سر میکنیم. حاجی جان کدو اکاجانو رقم برش 200 روبلی کی بدونه اوبش پاس صبر دو پاس کارو چند پاس سر میکشیم ده هستیم گپ نیست. اکای ولی بنای سکتر میکنیم 2 6 شو برای کردن 2 6 شو. ببین ادی شبیم 1 4 6 رقمی 4 میکشیم. شیپلنگو کنم بگیش برونه کی میزنم. او مگه شروع نر او مگه هم اکتاق شو شیپلنگو هم اکتاق شو مدین شیپلنگو دا بوزه بیشی 3 و 5 مو خولی های 3 و 5 مو خولی های. بره شروع نر بره شروع نر رقم 3 و 5 مو خولی های شیپلنگو رقم 3 و 5 مو خولی های 4 میرم 6 دا بوزی فرانسو رقم مو خولی های شیپلنگو 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. بریم شیپلنگو رقم 4
20 رقم 6 12 رقم 1 20 با پایین هر همه بکشن میره شیخالنگو 20 تمام بیو مرد میره شیخالنگو نه کس دیگه نمیشه شی باشه میره شیخالنگو 1 4 1 4 1 4 رقم 1 21 رقم 4 20 شیخالنگو بو رقم اکای سب روشن میمه رقم 2 شیخالنگو 2 3 5 2 3 خولیای 7 هم پاس لگیای 2 3 7 خولیای تمام اکا جون این مقام برمیتون گام نیست اکا جون 5 رقم یک کبرا خولیش شیرون 5 رقم خولیای میرین دارسی شیخالنگو اون مگین هم اکساق شون شیخالنگو هم اکساق شون دیم اکای والیو یک میتای من پاس اکای سب من پاس کرده 1200 اکا جون دو اصاب نسید اکا تو میکنم هم اکساق شون اکو رقم میگیم همه رقمو خولی هست شانسون رو نکه ولی 800 اکای صبر جون 1200 کارتا اکا جون 1800 اپشید اکا جون ما بریم اکا من نویسی اکا تا میکنم شیخالنگو هم ما رقمو دا بازی خولی ها شیرون ها میریم بریم اکا روی کردم اکای صبر جون اکا جون ما شیخالنگ گذاشت اکا جون 1000 اول سهار قدر باید شب و شب کردیم برو مدین زنده باشی شیخالنگو شما شیرون ها هم اکساق شما دیم بریم دال شی شیخالنگو شیرون ها رقمون خولی داریم همه رقمو بریم
کسا خوش آمده نهارتون بخیر. آکاجونو شیرپالنگو هم کسا خوش آمده رقم خولی داریم. آکاجون رقم خولی یا شیرون رقم خولی هم میریم. ای یار بیا که باز آباد شود. ای یار بیا که توی آباد شود. شیرپالنگو شیرون هم کسا خوش آمده. Asov tata. شما آکاجون سلام علیکم. تا بگه میریم. برگاه بگو دمت. نه که آدمای کشیدن ندارم مجبور نکن شیرپالنگو که پای کاری خوبه نیست. همش خولی ها شیرپالنگو همش خولی ها. هم اکثرشون شیرین رقم میگیریم آکاجون رقم همش خولی های. میریم دالشی شیرپالنگو میریم دالشی. تمام اکثر چور اخیر شه بچه چور اخیر. چورا گیری کن شیرپالنگو چور زنی چید میریم دال شیرین 1 2 3 7 6 5. آکاجونو شیرپالنگو گپ تمام ایگه گپ سر میکنین شیرین گپ تمام حاجی بابا جان کدس گپ تمام. اوه ای نارتون شیرپالنگو. هم کسا خوش آمده شیرینا. هر جا کی سفر شیرپالنگو شیرینا میدونیم رقم میگیریم میجنگیم. شامبه هزا با اولی خوش هم برکارد چی. ای زنده باشه شیرپالنگو زنده باشه.
Aka میگه اومدی. Aka pulu doma, aka pulu doma. Gel başa pulu doma gel. Akamo خالی یا شیرینم بدون akam gireyim şer palango akam gireyim bejangim şerinden bejangim. Aka aso Aka aso rakami çora giri takacağım 300 falan doz xaviş minus ne xeyse çıkarmış vereyim. Ya o da cam kim yar rifi de din rifi de ne benim o da onun neyiz? Ya ya Rus klienti görüşten değil. Klienti yok coş din şimdi. Şer palango rakamı xoldore medure mejangim şerinden. Au, narton şey parango, narton bilmem. Ama kısas şuna değil. Gab neyse ki aso gab neyse şey başa gab yok. Şey parango laygunu man blogi. Gab neyse ki amicon gab neyse şey başa gab neyse. Hariç. Ham bak ah şam omadin. Şey parango rakamı kholi. Şerine rakamı kholi ya. Medure rakamı gel mejangim şerine medure rakamı gel mejangim. Au şey parango gab tamam hocbo can kaz şerine gab tamam. Gab tamam haydi gab sanırım şerine hocbo can kaz. Partofel samakanı çıkam şöyle. Bakıdo dinle efire mahkam kalıyoruz cuma bölgesi hakkında şöyle. Boğa ki dine zan zadagi hast ama bakıdo ki aka efir aka efir aka efir aka efir. O inimuz efire sarı şunu. Hakime esmaka barajı kolip. İyi ama kere mardum hasar neyse. Onu saat cümle baktı. Şu şey.
میشه پرنگو گپ تموم. شیرین گپ تمام یک هفته. Акаҷону овои силка полисия самширпалангу ку чӣ мешуд чӣ немешуд? Ку чӣ мешуд чӣ немешуд? Бебахта даиш повонид рафт ку ишаш зад мекунад даиш фартон мекунад. Ая дамак мерасем ширпалангу дамак мерасем. Ширпалангу гап месака. Ширпалангу акаҷону шерина рақаму холӣ дорем рақаму холияй. Рақаму холияй. Шерина рақамуи холӣ дорем акаҷону рақамуи холӣ. Акай валиҷон вай кин шуд. Та ватсап месакаҷон аксад. Охи на силка партасам акаҷон мавотам гум шуд. Бере шерина акаҷон рақам мегирем ширпалангу рақам мегирем меҷангем шерина рақам мегирем меҷангем. Гап тамом ай дигар гап сар мекунем ширпалангу гап тамом. Бо ҷон кадос. Ака аминҷон салому алайкум ширпаланг хушом акаҷон. Ака аминҷон шукри Алло соус хуб худ ширпаланг саломатиро соус динҷон аст. Чо кали чол доред ак девор акаҷои ма.
پارتون پلا پارتون şey falan pula parton. Parton parton acapulta. Akajun هم اکثر شما ده همارا همون خوله شروع نه همارا همون خوله میریم نه بود اما بودن چیکاری که هم من کبرا بودن akajunu. سه هفت میریم şey پلنگو رقم میگیریم akajunu. حاضر سیلکه پلیل سکر که چی میشه نمیشه میدونم. چور میریم. نه اکا اساس خای بود رو رقم گیری چور تا گیری تنکو پاس کردی. میریم. یک دو شش پنج şey پلنگو یک دو شش پنج. akajunu رقم خوری یک شش یک دو شش پنج. میریم akajunu رقم یک دو شش پنج مخوله شیر پلنگو گپ تمام حاجبو جنگ کرده شیر نر حاجبو جنگ کرده او میگه شیر نر میریم رقم میگیریم akajunu رقم یک دو شش پنج مخوله شیر پلنگو راکت هم بکنیم خواهیم چرا چی گپ شد بخدا حیران میشم دی نداری فیلم نبینیم باور که زنگم زدم بخدا زنگم زدم میریم انشالله بخیر akajunu انشالله بخیره akay şey رقمی شش شوی تگای akay şey رقمی شش چور şey falan 400 par topda rast olmaya istihar میریم akay امین اجداد نکنی şey falan گو رقمو خوله چخیلی که ایروز فیلمون سوز akay şey falan رقم هفت چور اخته akajun رقم هفت چور اخته şeyler شیر پلنگو akajunu رقمو خوله شیرنا کی جوشن شیر پلنگو رقمو خولی دوریم او akay اینجا 500 şey falan akajunu ki جوشن بازیگرمون کی جوشن
برین شیر پالانگو برین شیروی نار گب نیست اوز میان انشالله او پروسا یه روز افیر نکشی کودم یه روز افیر گیرو نکودم اون چه که میگذم او یک جمعه دیگه هم فافشوی نتمیگم توغرا اکا اوز نه دیده ده افیر روزای جمعه افیر سر نمیتونیم که اگر سر بتونیم باید ساعت 7-8 سر بتونیم دیدم وابشوی سر دیدی رفتم دیدم دیدم خشی استراحت و برو وارده بگه بفرگاه و برو وارده با کمینجا ما خیلی سمانده گفتیم دیگه که ساعت 10 سر می اودان شده بود چه که برو مدام اولا کمینجا رقمی سرم بگیره کمینجا روزی شیر پلنگو شیروی نار همه قسم بدونیم از کدوم رقم میگیریم میریم شیروی نار گم نیست کمینجا گم نیست گپ yok شیروی نار گپ yok میریم اکاجانو شیروی نار شیر پلنگو اوه بلین چوی خیشی روز وقت پشتی میشه خیلی آقا پشتی نخیزیم بخونیم تعریف کنیم دا ای اکای ساعت مرد اوه شیر پلنگ شای شیر نار انال بیم اکا همه کساک شون شیروی نار همه کساک شما دیم اوپا اکای ساعت مرد رقم دو رگیری سای میره شیروی نار رقم 165 شیر پلنگو رقم 165 میره شیروی نار شیر پلنگو رقم 165 خوله رقم 165 خوله شیر پلنگو
رقم 1 6 5 خلیای. Hoppa, akay soadmuz ben pilish avtomatik zera. Akay soadmuz raqam dira giritayi pilish avtomatik zera 300 rubl. Merim. این بازیگرای چیو شدن یک روز اکای ساعت مرود یک روز دای فیلنسی پاگه کلاوداوز کنی کوی کنی میوی نری یک روز گپ تموم شیر پالانگو های دیگه گفتار میکنی اکاجونو شیر پالانگو رقم خولی شیر پالانگو رقم خولی های اکاجونو شیر پالانگو میره شیروی نار میریم اکا الماجون خشون شیر پالان اکا المات خشون دی میره اکاجون رقمای خولی دون شیر پالانگو او مگیم شیر پالانگو رقمای خولی دارم شیر پالانگو گپ تموم شیر پالانگو رقمای خولی دارم اکاجونو بریم شیر پالانگو دارشی میریم دارشی شیروی نار اکاجونو شیر پالانگو دار اکاونت رقمای خولی داریم میریم دارشی شیروی نار او میگیم شیر پالانگو او میگیم اکا ارما گفته 5 6 اگیر میریم اکاجون رقم یک مون خولیمون رقم یک مون خولیمون میریم شیروی نار اکاجون رقم یک مون خولیمون اکا درماده سیان یک اگیرفتان شیر پالانگو شیروی نار میریم دالشی میریم دالشی اکاجونو میریم دالشی اکای امین جون همیجا دایی اکای امین جون برین شیر پالانگو اکای ارمات
Aka elma aka pan şagit akadyon aka tamekin şey falan. Yerim. Aka asu. Aka miya. Böyle şey falan go. Raket tamekin şeruna raket tamekin şey falan go. Gap tamam azize gap sarmekin şeruna gap tamam. Gap tamam şey falan go gap tamam. Aka sesa doma akacağım. Yerim. Aka elma aka tamekin boza devam etsin şey falan go. Aka elma aka tamekin. Aka elma hazır doma akacağım. Aka elma hazır bu doma şey falan. Merin dalşı. Aka çanası parçası aka minjon şey falan çanası parçası aka minjon. Şey na çanası parçası. Ne aka şerjon sapşönüş mü koysan şerjon ne var? Aka minjon pulu doma şey falan go. Aka minjon pulu doma şey ne var? Aka amin pulu doma. Merin. Aka amin yakami se. Sesa doma akajon. Me ona disad. Ana aka akajon iso tom mekin tom merin. Aka minjon disad me ona. Aka aso rakam yak disad me ona. Aka elma 800 میمونه. اکای سوال مرو 200 روبل میمونه بچه. اکای 6 4 200 روبل دیگه میمونه. میریم 1 2 3 4 5 6 7. هم اکسا شون شیرین الان تو سوال میکنم ای تو میکشون شی پلنگو بازی نه کارتگا. او میگن شیرین نه تو میشه پلنگو نه تو مینو. هم اکسا شون شیرین هم اکسا شون دین. زنده باشه شیر پلنگو. اکای نظمی همیشه دارم کی باخر سحر ساعت 8 سحر بزنید دیگه چونی سحر بزنید در خوف میگم ما بودی سحر میشه رقم میگی چه پلان بریم ای نار تومینم چه پلانگو یاد سوال میتونی در کدوم رویا رقم 4 چه پلانگو میکشین رقم 4 میکشین شروع نه میره چه پلانگو بودی ما نمیتونیم اکادونو هم اکثر شون شروع نه هم اکثر شون دیم زنده باشه چه پلانگو زنده باشین اگه داو کار کنیم کفون ساعت کنیم میرین داوشی نار تومین شروع نه هم کساخ شمالی شد پلنگو هم کساخ شمالی برین شروع نه تقسیمش میکنیم 4 میرین 4 تو نشون داد پلنگو انا هاکل باز بابا انا داغ و داغ من شد پلنگو گپ تمام حجبو جان کرد شد پلنگو از گپ سر شد پلنگو اکای اصلا جو نمری خالی شد بچا نیست کجونی ما نمری خالی نیست شد نه نمری خالی نیست برین خالی اکا داوش شب نیست تا یا برگه نه وایت ما بخونم اکای 6 4 200 اکای سوال رو 200 اکای ارماش 5 6 800 اکای اسو رقم 1 200 اکای امیجون ظهور 200 گردون میشه پلنگو رقم شورا میکشون شیگا خبر دورا رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 او سی ای نارد بینو شه پلنگ رقم 6 20 رقم 7 21 رقم 1 شه پلنگ او 32 انا گلباز بابو رقم 2 20 رقم 3 22 شه پلنگو بو رقم 1 او شامل رقم 1 کی بود اکای اسو ای نارو ببینیم رقم 2 او میگن شیرو نار او میگیم ای زنده باشه شه پلنگو هم وقتا شما دین
Gap ton ندارم. Gap tamam şey پلنگو gap tamam. Hadi دیگه سکافسا میکنیم. بریم درسی. او اکر اما خشون شه بچه اکر اما خشون آده یه نار تومیو هم اکتا خشون شه پلنگو هم اکتا خشون آده زنده باشه شه پلنگو زنده باشه بله شه نار رقم یه ازده بر رقم دومه شه پلنگو او شانوی اکای اسوا چند فامیلش خونده میتونه نموشه بله دارشی اکای شیرم او به اونا اکای سوال مرود سال دیگر به اونا اکای ارماد 600 دیگر به اونا اکای اسوا 600 دیگر به اونا اکای 600 700 دیگر به اونا اکای امین جون 100 دیگر به اونا میره شه پلنگو رقم 2 11 اکای رمانجو جو خونس داد او شبنس یکم ودان خد میشه رقم 3 20 انا ها رقم 4 12 رقم 5 شه پلنگو 10 رقم 7 شه پلنگو 11 رقم 7 شه پلنگو 20 رقم 1 شه پلنگو 11 اکای اصلا جون بنویسم هو بگو بنویس بخم میگم جواب نمیده شه پلنگ میره شه پلنگو 20 11 11 11 11 20 11 هم میگیریم اینم میگیریم اینم میگیریم شه پلنگو وارش 300 روبلی شه پلنگو وارش نمیدونی وارش نه اکوی وارادرو میره مکانو وارش شه پلنگو شه پلنگو وارم ای وارش شه پلنگو وارش شه نه وارا جون شه پلنگو وارش دای چور پاس چورا پاس کردن شه نه چورا پاس کردن چورا پاس کردن اکادونو میدونه وارا او هلی شه پلنگو پاس کردن تموم بریم هیچ کنه نداره شه پلنگو داورا هیچ کنه نداره رقم دین شما رقم 3 شه پلنگو 5 6 پاس دو چند وقت بر پدش نبود ای پلین مرخجون اکای بخاک شما مرخجون اکو داورا هیچ کنه نداره شه پلنگو داورا هیچ کنه نداره شه روی نار خیلی که وارادرو روز وارادرو کم شه پلنگو وارادرو کم میره شه روی نار روز وارادرو کم اکاجون وارا چند کرگی بود 3 قدم بوده قطعی رقم چند بودیم شه پلنگو 3 قدی که رقم چند بود رقم 37 میره شه پلنگو 3 نشود و 7 میره شه روی نار 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 میره شه روی نار رقمی 7 رقمی 7
دا رقم 3 22 اکا بو رقم 3 او شامگه می رقم 4 او میگه شروع نه همه قصه شما شیپالانگو همه قصه شما دیم شیپالانگو رقم 3 نه رقم 4 می شروع نه همه قصه شما شیپالانگو اکای رمانجون اکای رمانجون شیپالان حوز اکادون او چیز رقم 5 پرای شیپالان رقم 5 پرای میرین شروع نه اکادون رقم 3 زده بود یک میرسن یک کدوم پول کنم ما میبینیم شیپاچو میره رقم پول اکاد روی کنم نویسه ما میرین شروع نه دالشی او میگه شیپالانگو میریم اکادون ما دالشی نه تومین شیپالانگو نه توم بینم گله دا او تا کردین کفون سا کن شیپالانگو بریم اکای شیرجون پافتوری اکای شیر اکای سوالمرود او میشی اکای علما شیباشه 400 رو دیگر میمونا اکای اصوبا شیباشه 600 دیگر میمونا اکای امیجون شیباشه 600 رو دیگر میمونا اکاجونو اکای شیر 64 پافتوری داور اکای امانجو یک میسیم پافتورمون داخل میسیم اکاجون داور بعدی کمک پس اکای رمان 64 خولی شیپالان 64 خولی یای اکای رمان بعد دیکم پاس میکرد حوز 64 خولی اکای شیر جون از دیستار چورا پاس کرده چورا پاس کرده شیپالانگو چورا پاس کرده اکای رمان گفته که رقم شاشا بگی لیری کما میا برگه اکای همون باید پرسیم اکای شیره چورا پاس کرده تموم اکای رمان شیپالان اکای شیر همیجه ده اکای شیر شیپالان اکای شیر همیجه ده اکای شیر پنج شش پفتو تموم اکاجونو شیپالانگو شش چور خولیان اکای رمان ده شش همتون چور خولیمون شیره نه رقم 4 خولیمون اکاجونو رقم 4 خولیمون نستن میریم خیلی کمیریم 4 خولی شیپالانگو رقم 4 خود میگیرم رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 5 تا پافتور شیپالانگو رقم 7 22 رقم 1 21 رقم 2 22 رقم 3 خاکی خنود شیپالانگو بور رقمی 2 اکا اوش شامگن شیپالانگو میریم دالشی بوشه رقمی 3 او میگم اکای رمان دا پارتم 100 روبل دیگهش اید 100 روبل دیگهش میمونا میریم او میگم شیپالانگو
акай аманҷон пули дом акаҷон як худрафту рақами 2 заршед баша. چیکار وارش акаҷон кӯя бинӯш акаҷон 7:22 бу. ҳамин камераи ма соз нишонеса акаҷон чеки хира нишонеса дахидум. акаҷон 2-7 вара карагируд блин 22 фурӯшам дида. Мерем. Акой варадуро шер паланго гап тамом аз дига гап сар мекунем шер паланго мерем. Акаҷоно вараш дар шер паланго 7 рақами 2 7 нишон дод рақами 1 мерем шерои на. Мерем шер паланго 1 а 1 мерем шер паланго ки мегира рақамо 1 пас гуфтай тамом. акай раман рақами 6 дро вардай гап тамом. акай раман гап тамом шед баша гап тамом. мерем рақами 6 акай эрма 2-7 дро вардай акай эрма рақами 2-7 ду соҳиб мушкия 2 акай соатмурод ҳама дурури шед бача на дурури 2-7 метр акай эрма мерем. 2 хиш даварая 7 даварая 2-7 дурварги нест акаҷон гуфтага ки 2-7 варая мерем. акай амин 3 дро вардай мерем. акай амин рақами 3 2-7 хиш даварая шер паланго 2-7 даварая 6 дромад 3 дромад. акай эрмад рақамои худуд 5-6 агон тишанамидур акай эрмад 5 сеохи акай эрмаҷон 5 سه وارا گاو نیست همین شیر خوش هفت بلی من جا چه خطو خرگم میره شیر پلنگو اکا دیگه هیچ کلمه داره شیر پلنگو اکا جانو همتون بخشم جا خطوگیش لگه شیر پلنگو بلند ما اکای شیر خموش هفت چور بودگی های فهمیده شیری نه من اینجا جو بجو کنم با شیر پلنگو یک نشک میسیم تموم 6 در پراسپه بود دکرم акай раман шада варнамид оз бес акаҷон ҷа хатогиш ага шей паланго акаҷоно акай соатмурод рақами 2 акаҷоно мерем давачи акай эрмад акай эрмаҷон худ даҳамҷа шей бача худ 5-6 шей акаҷон бахши 5-6 мерем акай асов рақами 1 мерем давачи ҳамҷа хатогиш шуд акай аминҷон рақами 3 шей паланго мерем давачи акай раман акай раманҷон шер паланҷон худуд акай раманҷон худуд 7 акаҷон акай раман худ 7 фаҳмид акаҷон рақаму даварая шер палан рақаму даварая рақами худ даварая худ рақами 7 акай раманҷон шер палан мерем акаи аминҷон ҳиш ка намедуроя қатишон медурои шер палан ҳиш ка намедуроя
Akay aman hiç kanamadı. Budur onu. Gamle saçı falan go. Aman ne. Akay aman çine kacon. Dostlar ne fahmdi Akay aman con. Fahmdi mi? ما ترى كيرمان باجود بگم کی شیر پلان رقم 7 4 خوله 6 4 گون تو 6 گیرو 6 سول دو شکجون 7 ایت اکجون 7 دا بودی پراسم اخته حوز 7 دا وارای فهمیدی اکجون رقم 7 ایت کی بوشو بریم شیر پلانگو 7 نشون داد رقم 2 میریم کیرمان نفهمیدم اکیرمان رقم 6 نه رقم 7 اخته دو دا بودی پراسم فهمیدی اکجون دا بودی پراسم رقم 7 اخته 7 تو وارا کلاگی شش اکای ارمت شش 5 میریم 2 3 7 2 3 7 2 3 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 میره شیر پلانگو دالشی میره شیر پلانگو دالشی اما اکای سوالمو او یای اکای رمان اکای می هفت اکای شیر باشه تو 200 روز دور دست شیر پلانگ فرض نکنید 200 روز دوری میریم اکای امیجون ظهورو اکای امیجون دیلدور فکجون ما بخشیش 600 و 300 دیگر نمونه بالا داده واردی اکای اسو و 600 دوری شیپالان اکای علما شیپالان 400 روبل دوری بره شیپالان و رقم شو دو خول بود به کفو و رقم دو کجون میذاره کجون ما 800 روش ما گاب نیست رقم دو 20 رقم 3 20 رقم 7 شیپالانگو 20 20 20 اکا باید هر شب باید بگه ارسال میکشون ای دو پای رقم 3 او میگن شعر اینا او ای نکنی شیپالانگو ها مکسخ شما شیپالانگو ای زنده باشه شعر اینا زنده باشه میریم دارسی اکا اسواجو ben برای بگذارم نپرتم بچه yani میگن شیپالانگ صحبت کنم بوجه زود کنم مردمان اب بچه یکم جلو میگیریم تا کمیریم و میریم دو واکا اسمه شیپالانگو 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 میره شعر اینا رقم 3 12 شیپالانگو رقم 7 11 رقم 2 20 شیپالانگو bu رقم 2 akayı ساعت مراد بود او شامگه میره شیپالانگو او میگه رقم 3 نکنون شیپالانگو نکنون بینم همه کسا خوش اومده شعر اینا همه کسا خوش اومده میره شیپالانگو دارشی زنده باشه شیپالانگو زنده باشین شعر اینا رقمای خولی داریم رقم 4 مو خولیه شیپالانگو دوزه رقم 3 میره شعر اینا رقم 4 مو خولیه میریم اکای سوال موجون کارتا ازاد 700 دیگر نمونه 800 بگیریم اکای ارما شباشه 200 روبل دیگر نمونه اکای اسو حرکت هم بکنیم اکای امیجون 200 روبل دیگر نمونه اکای رما شباشه 100 روبل دیگر نمونه ben اکای اسو پولش حرکت کنیم که باور کن شیپالانگو رقمای خولی 1 4 اکاجون 1 4 مو خولی یای Baxdı üçkeli ki kors ganda size coştan yodamayı verin. Arkadaşlar durun. این arkadaşlar o zaman herkes kuntak acı pul da kartan pile bozma kita arkadaşlar.
یک منطق اکاجون یک منطق شیپالان یک منطق اکاجون رقمو یک چورمو خوله شروع نار رقمو یک چورمو خوله شروع نار شیپالانگو رقمو یک چورمو خوله شروع نار رقمو یک چور خوله اکو کی جوش دیم شیپالانگو بوزینگاروی مو اکو شیپالانگوی مو کی جوش دیم اکا 600 روبل تا رکت کردن شه بچه ها شیپالانگو رقموی خولی دارین شروع نار رقموی خولی یک چور شاش یک چورشم یک شاش یک چور اختویز شیپالانگو رقموی خولیمون دو رقم خولی دارین یک کبار دو رقم خولیش یه روز چکل بیت چوبه خلیج ما حیرون میرین شروع نار میرین دارشی یکا جنور میرین دارشی شیپالانگو اکاجونو شیپالانگو گپ تمام ایدگه گپ سر میکنه اکاجونو یک رقمو خوله شیپالانگو رقمو خوله شروع نار اکاجونو رقمو هفتمو خوله رقمو یک چورمو خوله شیپالانگو اکاجونو اکای رمان مستر یکا بگی میرین چورمو خولیمو شیپالانگو اکای ایرمaz مثلا چورا بگی نردیم اکای ایرمaz اکای ایرمaz سایدی گرد موشه بچه ها او میگیم میرین شیپالانگو او میگیم میرین شروع نار او میگه شیپالانگو میرین شروع نار رقمی اکای رمانجو شی بچه خطه میمونه او شروع نار میرین دارشی اکای ایرمaz میمونه سایدی گشت میرین شیپالانگو رقمی 3 اکای امینجان دیلدارو میرین رقمی 3 دادم رفت اکاجون دا رقمی 4 رقمی 4 شیپالانگو 21 رقم 5 11 ای 21 11 شیپالانگو رقم 6 20 شروع رقم 7 20 شیپالانگو رقم 1 21 شیپالانگو رقم 2 21 ای بچه 21 21 21 21 اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اکاجونو 200 روبلی ورا شیپالانگو 200 روبلی ورا میگه میرین شروع نه 200 روبلی ورا اینا ها ورا درو مرحمت ورا میدونین شیپالانگو ورا درو مرحمت ورا میدروین میرین اکوی ورا درو 200 روبلی ورا میدونین شیپالانگو هفت ورا پاس گپ تمام اکاجون هفت ورا پاس به شیپالانگو هفت ورا پاس میرین شیپالانگو هیچ کلمه داره دوا شروع نه هیچ کلمه داره اکاجونو هیچ که نداره میرین اگر اکاجونو میرین دالشی بیزه کو شیپالانگو هیچ که نداره اکاجونو ما ورا درو کی جوش دین شیپالانگو ورا درو کی جوش دین او اکای بیروز 200 هیچ که نداره اگر ادریخشون در اومدن نمیتونین شه بچه هیچ کاری شما در اومدن میرین
آخه چوی خیلی شی پلنگو میدونن شروع نه. او میگه میجنگیم شی پلنگو میجنگیم شروع نه. خواهیش کنه ده هست میتونم ده هست چوک میکنیم شی پلنگو. ده همین چوک میکشیم. میرن شروع نه. والا اکم دو سادیا هیچ کنه در اومده ادریشون هیچ کدوم اومده نمیتونه اکم چهار نشون شی پلنگو اکم پنج میشه شروع نه. پنج یک دو و چهار پنج میرن شی پلنگو هیچ کنه در اومده وارد دو سادر بلا. ها تریشی یک دو سه چهار پنج شش هفت هشت نه. گپ تمام شی پلنگو گپ تمام میرن یک کدوم اکم پنج. همین سوکتور اکم پنج. 20 رقم یک 22 رقم دو او سه تا بوش خلیف رقم سه 20 شی پلنگو بو رقم دو اکای فرمود او شمیه میره رقم سه این نرد بیم اکا میره دارشی اکا جانو شی پلنگو رقموی خولی دارون شروع نار شی پلنگو رقموی خولی دارون شروع نار رقموی خولی دارون میره شی پلنگو میره دارشی این نرد شی پلنگو زنده باشین شروع نار زنده باشین میریم اکا رقموی خولی نرد خولی چند نرد خولی شی پلنگو 100 روبلی شی پلنگو میریم او میگم 2000 رقم سه میکشین شی پلنگو ای زنده باشین ای گلا دا او تا کدین شی پلنگو کفون اکا سای کدین میریم دالشی شی پلنگو میریم دالشی ای نه او اکا علمد رکت ای زنده باش اکا علمد او بوزینگار اکا کیف میکنه بودم اکا ما میریم اکا جانو یک گو رقم خودتون میخونم اکای سواد مرود همینجا شی پلنگ اکای سواد مرود 700 و اکا 1000 انا 1200 دیگر میمونا میریم اکای ارماد 100 دور کجوم انا 1000 پارت تو بچه 1000 پارت افتی میمون تا کجون ما که باشی اکای ارماجون دگم اکای موسیجون رقم میوشه بچه یک منتر اکای ارماجون دگم رقم تا پاس میکنی اکای ارماجون میریم اکای امینجون زهو اکای امینجون 100 دیگر میمونا اکای ارماجون 200 دیگر 400 پارت تو بچه میریم 4 پاس گاب نیست اکاجون 100 داشتی میمونن 100 روبل دیگه بریم اکای محسین رقم 4 خوله میگیش اکای محسین جون اکای محسین رقم 4 خوله شی پلان رقم 4 خوله یا بگیش برا تمام اکای محسین رقم 4 میتون تکجون اکای محسین رقم 4 اکاجون رکت میکنی یا بولا رقماتون خون نکردن اکای سوالمرو شیر پلان رقم 2 اکای علمت رقم 5 6 اکای محسین رقم 4 اکای امینجون رقم 3 اکای رمان رقم 1 7 تمام شیر پلنگو اکای محسن اجرا میکنیم بازی را دوام میتیم شیر پلنگو بازی را دوام میتیم اوه قربان جان براس خوبی شیر پلنگ سلامتی و صحت سین جوان چوکای بچه چه داری سلامتی خوبه بچه شا شیر پلنگو میایم دو اوج شرمه ایستیم بخشدو برای دکو با بچه نوخی دواره ما ادام نیومی شیر پلنگ دواره صدرو ادام نیومی بچه بریم اکای محسن جان رکت هم میکنه شیر پلنگ اکای محسن اکای محسن جان رکت هم میکنه شیر اینا
بریم اکای موسی جون. بریم شیر پلنگو گپ تموم. بریم شیر نه گلا داو تا کن کفون سال کن شیر پلنگو اکای موسی که جوشید گل هم اختیش دکتن شیر بچه ها. چرا نمیگی قربون جون. اکای موسی جون که جوشید اکای محسین 3 saat var dışarı gelin ona. Merin. آدم اکاجونو بو کفونوشا اکی سال میکنه رقم استانا چند بود تو 2000 بشه پلنگو رقم 3 میلیون شرینا رقم 3 رقم 3 شه پلنگو رقم 3 11 رقم 4 گابنش میلی رقم 4 20 نار کومبینو رقم 5 رقم 5 11 شه پلنگو رقم 6 رقم 6 11 رقمی 7 رقمی 7 رقمی 17 شرینا رقمی 1 رقمی 1 21 انا گلباز رو رقمی 2 رقمی 2 12 انا که شی پلنگو با این وارا نشده باشه سوز رو بوار کنیم نه حالا که 21 داریم شی پلنگو حالا که 21 داریم 21 10 11 20 11 11 اکادو bu رقم o şamagi memar رقم دیگه یکی بود شه پلنگو اکای رمانجان شه بچه او شوا مرین دار شی شروع دار مرین دار شی او میگن شه پلنگو او میگن هم کساق شما شروع دار هم کساق شما دین او شواکه رمانجان شه بچه او شوا او شواکه شه دار مرین دار شی شه پلنگو مرین دار شی زنده باشه شروع دار زنده باشه رقم 11 رقم 2 میریم قربان جان بچه ها چک جوش شه پلنگ مرین دار شی نار کومبینو زنده باشین شیر پلنگو با پیش میگیم بریم اکای سوالون 1100 نمونه اکای الماس شه باشه 5 شخصا کجون 700 دیگه نمونه اکای موسی 100 روبل دیگه نمونه اکای همینجا اومشین اکای رمان شه باشه انا 200 روبل کارتا 800 کارتا داریم 600 روبل دیگه نمونه بریم شیر پلنگو رقم 2 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 پلنگو 20 آها رقم 6 رقم 6 پلنگو 20 رقم 7 رقم 7 شرینا 11 رقم 1 رقم 1 پلنگو خود کشنه شیر پلنگو بو رقم بو همین وراش چی بالو 21 21 اکادونو 11 همه گیریم این همه گیریم 20 همه گیریم شیر پلنگو 20 همه گیریم این افاق همه گیریم شیر پلنگو 300 روبلی وارا اکوی وارا درو مرحمت نکن 300 روبلی وارا این نار تومینو شیر پلنگو نار تومینو برین شیروی نار
Hama pas. خرج با باین میام کشین شیر پلنگو هما پاس باشه باین دو باین سه گفت تموم اکر بیروجون هیچ کنه در اومده تا شیر پلنگ هیچ کاری دیگه هیچ کا نه در اومده تا شیر نه هیچ کنه در اومده تا میریم زنده باشه شیر نه زنده باشین کسا خیر شیر پلنگو رقم دیدی شده رقم سمن شیر پلنگو یادگانده بونم بله یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده سیزده چهارده پانزده شانزده یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده سیزده چهارده پانزده بله سپاه میریم چرا نه رقم دو نشان رقم سه یک شو اکای امین جان رقم سه دوازده رقم دو او سه تمامی خفک میرم رقم سه او میگه شیر پلنگو گل از اول تا کردین کفان از سا کردین شیر پلنگو چرا اینا ما با شما روحان جسمان میفخیم روحان جسمان ما با شما میفخیم میریم در شید در تا میرم زنده باشه چرا نه زنده باشه همه کسا شما شیر پلنگو همه کسا شما دیم میریم چرا نه تا توانین دوستان رو گم کنین دوستان مهربان گم کنین اکا امین جان پفتوری اکا امین دیلدار و پفتوری شیر پلنگ اکا امین دیلدار و پفتوری اکا جان میریم دارشی میریم اکا امین دیلدار و پفتوری اکا امین دیلدارو اکا امین جان جان پرتش دست میکنه اکا جان اکا ساعت منو جان 1700 دیگر دونا شه بچه اکا ارما شه بچه 500 رو دیگر دونا اکا محسین او مشی اکا امین جان اکا رمان جان 400 رو دیگر دونا اکا امین اجدال میکنه شیر پلنگو میریم بریم شیر پلنگو میریم او میگه میریم شیر نه اکا امین جان جان شیر پلنگ اکا تا میکنیم اکا امین جان جان اکا تا میکنیم شیر پلنگو اکا امین جان اکا تا میکنیم شیر نه بریم شیر پلنگو اینا میپرتیم تمام اکا امین جان جان اکا تا کشه بچه بریم اکا امین جان جان کجا شیشه بچه میکفون شیر پلنگو میکفون خد میگیریم شهر رقم دیزه به رقم سه میریم خد میگیریم شیر پلنگو رقم سه 20 رقم 4 22
رقم 5 شیپلنگو 20 آنها. رقم 6 10. رقم 7 11. رقم 1 شیپلنگو 21. رقم 2 شیپلنگو 20. شیپلنگو bu رقم şu arka yapmışsınız. O şamaya benim değerli şey rakamı inim yok. Hamı. Böyle şeyler avum game. بریم او بگه شیپلنگو زنده باشه شیرین زنده باشه بلده او تا کردیم شیپلنگو کفون از تا کردیم میره شیرین دال شی زنده باشه شیرین میره شیپلنگو او میگیم رقم 14 پا میریم اکا همینجا پول شیباشه نمیمده اکا همینجا پولت نیومده اکا جون ما نشوه رقم بزنیم برو اکا همینجا بریم میره شیپلنگو اکا جونو اکا همینجا پولت نیومده فکرم با زبیر بانگ بدونم پولت نیومده میریم اکا ساعت مرود 1000 شیباشه 600 دیگه بمونه اکا ارمان شیباشه رقم 5 شیخته چورای دیگه اکا ارماجون 300 دیگه بمونه اکا موسیجون اوشا 500 دیگه اوخیش کرده زد اکا همینجا نسته اکا ارمان شیباشه 200 روبل دیگه بریم دارچی اکای پوپوری رقم 3 خوله میگیری اکای پوپوری رقم 3 مون خولی مونده اینو چیکار کی رقم بیاد خولی بعد اون شیپلنگو به حد خولی بعد اون سای بگی اکای پوپوری رقم میکنه اکای پوپوری رقم میکنه شیپلنگ رقم اکای ارماجون سر دادم اکای ارماجون دادم اکای خیلی رقم داشته بچا تو مونده دارکوری میریم اکای پوپوری رقم 3 شیپلنگ رقم اکای پوپوری رقم میکنه شیرنا رقم میکنه او میگیم رقم میکنه شیرنا حالا اکای موسیجون 500 دیگه داره شه بچا او اشتبی رقم بوده 500 دیگه اون کارت دوازی میره باشه فلان رقم 4000 او شابالی او اکای موسی مفکر موزی رقم کسایی او اکای موسیجون رقم 4000 شه فلان رقم خیلی شه نه اکای پوپوری رقم میکنه موزی باره باخدو اکای پول شما دیگه میمونه 100 روبل دیگه شو پوپوری بریم دالشی فهموشه فلان اکای پوپوری همینجا اکای پوپوری همینجا میکافونو او پول رقم 5 شیپلنگو 10 رقم 6 10 رقم 7 21 شیرینار رقم 1 او 31 رقم 2 11 شیپلنگو رقم 3 12 شیپلنگو رقم 4 21 شیرینار بو رقم 1 اکر او شامگه میره رقم 2 ای نار کنو شیپلنگو یا مکسا خوش اومدین هم مکسا ای زنده باشین زنده تو توانین دوستان رو بکنین شیپلنگو میریم سهلیچ گاب نه سهلیچ میکنین شیپلنگو سهلیچ میکنین میریم دارشی
زنده باشین شروع نار زنده باشین. اکا گفته که سه لیچ یک زن رقم دو میدیم سه کون لیچ کردیم شی پلنگو سخن اکا زدن چه ما سخن اکا شکستن گردن شیطان مشکنه شی پلنگو میریم. اکای ساعت 9500 دیگر نمونه. اکای ارمان شی بچه انا 100 روبل دیگر نمونه. اکای محسن جان 400 روبل دیگر نمونه. اکای پوپوری اکای رمان جان 206 دیگر کارت زد شی پلنگ میریم دارش. رقمی 2 21 ana ha. Rakami 3 11 شی پلنگو. رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 20 شی پلنگو بور رقمی 7 کرد. اکر منجا برگاش چاشه باشه باید که با 7 بوده گذاشتم میره شی پلنگو داش پراوی نفرام میره رقمی 1 نه تو میدونم سن dobro pajalovat au میگه شروع نه گلی کتاگی انا ها وای خالی شد بیار گلی تریزه باز گلی کتاگی من هیچ چی نفهمیدم خب بریم او ای زنده باشه شی پلنگو زنده باشه هم مکسخ شما شروع نه هم مکسخ شما دی بریم دالشی آمد اکا 200 شی بچه رقمی 7 رقمی 1 میان شروع نه بریم هم مکسخ شما دی اکای سوال موجون 1400 دیگر میمونه. اکای ارمجان پافور هر درخمو شیر پلنگ اکای ارمجان هر درخمو پافور شیر نه tamam. اکای ارمجان 100 دیگر اکتا میکنه شیر پلنگ بریم. اکای محسن جانا شیر پلنگ که بوش اکا جانی من که بوشش 300 روبل دیگر میمونه بریم. اکای پوپوری 100 دیگر میمونه بریم. اکای رمان شیر بچه 1000 دیگر میمونه بریم درس. اکای ارمات 18 که بوده دوام شیر پلنگو ای او میگه گلا داو تا که ای کفو سر کده ای زنده باشه شروع نه همه کسخ شما دی همه کسخ شما اکا جانو همه اکا ارمات 18 میکنه مقصد بیا بوزش تماشا کنه اگر پول پارتی هسته باشه مقصد بیا بوزش تماشا کنه کی میشه پلنگو اکا ارمجان پول دومان اکا ارمات پول دومان شی بچه میمونه تا 100 روبل دیگر ای نارد بینو اکا میره شی پلنگو رقمی 1 رقمی 1 شی پلنگو 21 رقمی 2 رقمی 2 شیرونا 20 رقمی 3 رقمی 3 شی پلنگو ای او 31 رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی 5 11 رقمی 6 رقمی 6 شی پلنگو 11 رقمی 7 رقمی 7 22 شیرنا بو رقمی 3 او میگه میرین درس رقمی 4 شی پلنگو ای نارد شیرنا اوشتون شی پلنگو اوشتون شوا گلاده او تا کردن که خوفون از کار شیرنا شیر پلنگو زنده باشین شیر پلنگو سلیچه دام نه سه کنگا لیچ نکنین شیر پلنگو هم لیچ بازی نکنین شیر پلنگو اما واسه کایفه و دامون می پرونید بریم می دامونیشان شیر پلنگو می دامونیشان اوشتون شوا نه اوشتون شوا ترس میدن اوشتون شوا نه ترس میدن اوشتون شوا میان شروع نه تقسیمو تا با تقسیموش میکنیم شروع نه رقم 3 رقم 4 میریم انا ها گلبال بابا انا دلدار دلدار میان شیر پلنگو او میگیم
گلیت رضا کسی کارتم میخواد 600 بسته گوش رضا اکای سوالمون 1300 دیگر نمونه اکای ایمان شبکه 700 روبل دیگر نمونه اکای محسن جون 200 روبل دیگر نمونه اکای پوپوری 600 روبل دیگر نمونه 100 داشتی اکای رمان جون 800 روبل دیگر نمونه شد کنم بریم درس رقمی 4 رقمی 4 22 آنها ها رقمی 5 21 او رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 11 şey palanga bu rakam çok o şangın ben bispizat ne şeyler rakami 5 ve au mege şeyler au mege zinda o şey palanga zinda o şey me şey palanga o şava o şey palanga gap tamam hoca boy can aylıga gabe o şava bana o şatakay muhticon o şava falan zinda o şey şava şey ne ama ki rakam 4 rakam pay me mayda بریم داشی اکای ساعت مرود 1200 روبل دیگر نمونه اکای ارمان شبکه 500 دیگری اکای اگه مرمید باشم اکای محسین انا 700 روبل دیگر نمونه کار تازه اکای پوپوری 500 روبل دیگر نمونه اکای رمان شبکه انا 800 شبکه 600 دیگر نمونه دکتم میشه میره شروع رقمی 5 رقمی 5 23 او رقمی 6 20 رقمی 7 او 31 میون 20 شکست رقمی 1 20 رقمی 2 20 ve 21 بخشش رقمی 3 şey palangو 20 رقمی 4 رقمی 4 şey palangو 10 اکالیمو bu رقمی 7 اکالا o şamage میره درس رقمی 1 اکای رمانجو o şaşe falan o şaşa rakamı zat benim ders benim ders ve zinda o şey palangو zinda انا گلباز و باغ انا دیلداز و داغ میره شی پالانگو اون مفتاحش میکنه شی پالانگو رقم 7 رقم 1 انا که داوندا میره کدوم مثلا o şişava 800 روبل بریم اکای سوالمون بونا 1100 دیگه شونا اکای ارما تیمور شی پالانگ انا 300 روبل دیگه شونا اکای محسینا انا 600 روبل دیگه شونا اکای پوپوریا 400 روبل دیگه شونا اکای رمانا 1000 o شونا میری دانش رقمی 1 رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 12 رقم 6 20 رقم 7 22 şey palanga bu رقمی 7 اکر o şamage میری درس رقمی 1 اکر رمان o şaşe باشه o روزم 12000 boy davli javed hasta kadar ma bak gufti boyutun fotoğrafı yok ne yine şey palanga اکای رمان şey palan 800 şakacım ima خود kadar 600 اون правильно akacım اکای رمان 600 جمع 600 1200 دمه شکجون دو کارتا 12 رویا 1000 دمه شه بچا بریم او مگه چه پلانگو می او نه کوم شه پلانگو بریم دالشی
بله 600 داشتی 600 1200 شه بچه دو کارتا که دوازه بدوری 1000 دیگر بمونه آش هم میگیم 7 بله 7 شه پلنگا رقم یک میشه روی نه دارشی زنده باشه شه پلنگا زنده باشه باز اکاجون 1000 داشتی 600 داشتی کارتا از اکاجون 1200 میشه کارتا دوازه بدورم 1000 ولی با کارتا بازن بازی سوز میشون 1400 میشه با دو کارتا دوازه اکاجون بریم دو کارتا دور اکاجون اکای ساعت مرود 1000 دوری اکای الماجون 100 دیگر نمونه اکای محسین انا 500 دیگر نمونه اکای پوپوری 300 دیگر نمونه اکای رمانجون او دو 600 داشتی کارتا از 1000 میمون اینو 1000 دو 1400 میشه بچا دو کارتا تا میوز کلا یکی تا بوز بدوره 1400 دیگر دوری شه فلان بریم رقم 1 20 رقم 2 12 رقم 3 21 رقم 4 شه پلنگو 11 رقم 5 22 رقم 6 10 رقم 7 20 شه پلنگو بو رقم 5 اکا البته اوش میگیم نه یکم رو کارتاش میزنه اوش شارکای ماجون اوش چاوا ببین شه پلنگو داوسی سه گلی همون شه پلنگ سه گلی سه گلی نه گلی همون گلیش هم میکنه یک هفت پاس یک هفته پاس کردن 1400 دلار اکای رمانجو من چه شه باشه رکت میکنیم اکاجونو یک هفت مو خالی موندگی های هفتگی او اکای زیادو رقم 1 سلام علیکم اکاجون جوی خالی هست شه پلنگو میریم اکای پوپوری رقم میشه تا پاس میگی هفته میگیری اکاجون میاد یک کمگی پاس میگی بیاد بچه‌ها بتیم اصلا بازی کنم 5000 رقم شش میریم Ola ke popurijon odamı berine aval raqam va durumlar haftam gir burada. Ne akadino şerma. Ako adamı berine mete ba odamı durumuna da. Akay popuri yo odamı durumuna gire ay berine gide va vaqt metmuş mali. Akay popuri ya komet ba diyim kompas mikda. Kimet hol ya gün beşe falan verim. Akay soğanı raqam idi akajon sa digar mimuna. Akay şeyh şoma di verim. Akay ziyomudi raqam yak axtar raqam akajon. Akay irmat. Raqam 5 6 اکاجون ما که باشی انا 600 100 داشتی 700 500 دیگر نمیشه پلان میریم دارشی کارتا از اکاجون اکای موسین رقم 4 اکاجون 400 دیگر نمونه همون 7 دو بوزو دیگه هم همون کالیشن اکای پوپری حوزش رقم 3 انا 200 دیگر نمونه کوز اگر خاطر میتونم بریم اکای رمان برومات اکای زیومیدین اکای چه بسیار نه اکای ماکسیم رقم 8 اکاجون رقم 7 اکتر اکاجون بریم اکای زیومیدین رقم 1 اکای ماکسیم شیپان همجا دایی اکای شیر خیلی بعد اکای ماکسیم نیستگی دا او چمه منتشه بچه خیلی بعد اکای ماکسیم نیستگی یو نه اول بسه شیپالانگو نه بسه اکادونو تمام بله اکای زیودلو او میشه شه بچه میرین دارشی اکای ماکسیم جو هول نه اکادون یکم اکای شیر نیسته شیپالان یکم اکای شیر باخده اکای شیر رقم هفت ایخده اکای ماکسیم شیپالان یک مون بیسیم بافکه ما دمی کنه کارتا خالی میشه اگر رقمش نزنه بیسیم اکای امینجون 500 پارتوفتی اکای امینجون 500 روشه بچه پارتگی دا او چه باید اکای ماکسیم یکجون اکای ماکسیم خیلی شه بچه میره او چطور میخونم
Akay Maksim yakın odam xitmeş xoli çaxta bütün ba deyim Akay Aminjon. Akay Amin Dildorov. Mesin şey falan go Akay Aminjon hoca devam etin. Akay Şehircan Akay tamekin Akay Şehir. Hama kasa xşoman şey falan go. Akay ki o çal mesela ise rakamı test etmek. Setuxa. Bale Akay Populjon setuxa Akay. Sad ana سه دیگه دیگه دوندگی های میریم اکر اکتا میکنم بوزیا دوام تنشی پلنگو اکا جونو او دوام که داو چتا میرسن او چتا گاندا کمی بدا شی پلنگو گاندا کمی بدا میریم دالشی او اکای بهروز شما دی اکای شهر پول دوماد اکای شهر پول دوماد اکای بهروز میرسن باید دو دام ختی رقمو تست خودش اکای بهروز شما دی اکای شهر 100 روبل دیگه دونا میریم شی پلنگو 5 تا رقم شاش هم میرسن ان شاء الله باسوس میشه رقم شاش رقم شاش 21 رقم 7 20 رقم 1 21 şey parango رقم 2 glada o takan dra groarın dah buday رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 20 şey parango gap tamam baraşit 21 21 20 tamam gireyim İrem'e gireyim 21 İrem'e gireyim şey parango du sadibli vara Akoy varadro marhamat sadibli vara mı dönüşüyor ne Akoy varadro marhamat sadibli vara mı dönüşüyor parango umedurun cangin şey parango du sadibli vara Akay amijon holi ko agar odamo shona duran rovarda shanatun mukhakajon şey parango varaşa raqami 1 raqami 3 raqami ana 6 6 6 7 verin odamo duruna yago kazavarna da odamo berib jammış biken şey parango haftaki varda Akay populi هاف اکای شهر نگیر خدمتتون تداریم اکای شهر برای افتاد اکای شهر رقمی هاف میرین دار شهر پلنگو تمام قبل نیست تمام 5 soy buj اکای elman davara نگیش اکای elman شهر پلنگ رقم 5 اکای بیرون نمیشه شهر پلنگو میرین چورا اکای امیجون قد نمیشه گکن اکای elman نگیر رقم 5 میتون اکای بهروز اکای elman در سالبری وارد تمام اکای elman میرین دخولین سن نمیدونم اکای امیجون رقم خود نمیشه اکای elman نیست اکای بهروز اکای بهروز اکای 5 şey başa میرین اکای soy bidu kişi soy bidu اکای salmur nestay اکای امیجون رقم 2 میرین رقم 4 خلیمون اکای امیجون دو را گیرسگیم تا اکای پوپوری رقم 4 را بگیریم رقم 7 میشه پلنگو اکای پوپوری رقم 4 بریم دارشی پس میزن او شما 1100 رو میشه پلنگو او میگیم بریم گلد او تا کنیم کفون کفون تا کنیم بریم دارشی اکای شیرجون حرکت هم میکنیم نمیستیم من تمام اکای رمانجون نویسته بوشت کنیم şey falan hoş hazır çorta da hareket etmek şeyler. Ya insan komuza mı diyor ki? Tabii ki mutlu. Canlı. Şey palango meşem akai onlara kâr. Akai Maxim damjay akai Maxim. Na boşa ba akai Aminay. Verin. I have me akai şehir hareket etmek şey başa. Akai şehir sadr güzel hareket etmek şeyler. Gabiniz akacağım. Akay Behruz pulu doma, Akay Behruz o hoş diyeyim. Akay şehir hareket etmek diye şey başa. Akay şehir sadece gel hareket etmek şehir ne vereyim. Akay amigão 500 şey başa 300 دیگر نمونه بریم
Akay populi raqami 4 رو وادی او میشه جون. بله او آشنیم شه falan o آشنیم بریم. Akay şehir جوشی akay şehir. Akay şehir جوشی akay şehir hozi. Tamam akay şehir اجدال میکنه شه falan میکنه falan بوزه دوام میتین. Akay rama انجام 1400 روز کردم akay rama. Nar to'mi shaypalango ham makasa qishovada gulada o'tar shaypalango sheri na lak vay mekin ya like man bloge shaypalango ba man like munit mega ku man bloge ba cho like man bloge ama akay shay raketa kaki buzda davom etini shaypalango تا akay ramajo shaypalan zinda boshi shay nar zinda boshi khishomade nar binum akay shay hamje akay shay ho bugma bu kafonu shaypalan ho bugma me kafonu Benim alakam yok. Akay şehir hamca dayı. Aytan çok. Nerede mekke Beyrut. Akay şehir hamca akay şehir. Oz bu kafondan boşu bu pretende ne kadar bakıyor. Bir hafta şey falan go. Rakam bir haft. Au! Set set Ankara. Rakam yak. Bistiyat. Rakam 2. Bist. Rakam 3. Bist. Rakam 4. Bistiyat. Rakam 5 akay Beyrut. 12. Rakam 6. خاطی خمه شیر پالانگو بور رقمی هفت اکای شیر دارم جواب سنسه نمیده بخیزاد میریم اکای شیر همیشه ده اکای شیر شیر اکای امیجان همیشه ده اکای امیجان میریم الو اکای جان کفان نوشا کارکازا او میریم آساش میدونم ای بلین شیر اکای امیجان زو اکای امیجان همیشه اکای امیجان سه پاختو اکای پوپولی سه پاختو اکای پوپولی سه پاختو باشه شه باشه اکای تمکین اکای پوپولی سه پاختو باشه اکای تمکین میریم شیرون دارسی اینم تقسیمات میکنه شه پالانگو رقم 17 اکای شیر او میگیم او شیر الان او میگیم از زنده باشی شیری نه میریم دارسی Günlerde o takipten kafana takipten میریم اکای سوهدان من 800 رو دیگه شد اونا اکای ارمات من 300 رو دیگه شد اونا اکای موسی من 300 رو دیگه شد اونا اکای پوپولی راکتا اکای زیومدین رقم یک خلیش دیگه شیر پالانگو اکای ماکسیم دامجا اکای ماکسیم نباشه اکای امین دمیتون اکای امیون دامجا ای اکای امین رقم یک اخیده اکای 300 دوشی 200 دیگه اونا اکای شیر 1200 داده 1000 دیگه اونا Bu defa tartışma müspetini vereyim. Akay populi şey var. Sadece bir diğer ona. Akay Behruz hamice de Akay Behruz. Akay Maksijo ay khona hış mumena ba jawmet takajom vereyim. Rakam ya.
12 رقم 2 20 رقم 3 20 اکه مکسیجون میرسیم حوض خوریش هم میتون تکه مکسیجون میرسیم همون میگه تا اکه جون فرار نرسیم کاملا نشه باشه افرا کم پیش کنه رقم 4 22 رقم 5 20 رقم 6 پلنگو 10 رقم 7 22 شیر پلنگو ولادرو مرحبا 300 برا چرا بگی مال بگیش مال بگی اکه موسیجو خب ادامه اوچت هم تو شیر پلنگو بره 300 برا او میگه 300 شیر پلنگو برا میتونی چرا نه برای رقم 7 رقم 4 نشون رو 4 نشون رقم 7 بریم بره شیر پلنگو ولادرو 300 برا اکجونو اکوی ولادرو شیر پلنگو 300 برای هیچ کنیسه نباشه پس کنید اکه امین یک گفتای اکه امین رقم 1 میریم شیر پلنگو او اکه بخار روزی خوبه اکه مخ شو اومدیه نرد بینم دو شش اگر نگه داخل میتوکم اینجا اکه بخجون میریم صاحبای دو شش کیای اکه ارمات نمیدونه با فکرمو صاحب دو اکه سامون سر اکه بخار روزی خوب رقم 2 شش اخیر شه بچا 2 شش داوره اخیر اکه خوش اومدی اکه مقسیم رقم 5 اکه مقسیم رقم 5 داوره تو خایخ که داوره راکت میکشه بچا راکت میریم رقم 3 پوپول نمیدونه رقم تا میریم شه پلنگو اکه مقسیم رقم 5 اخیر اکه بخد 2 شش اکه همینجا رقم 1 شیر پلنگو 300 روبل راکت میکنه شیر پلنگو وارد پاس گاب نیست شیرونه رقم 3 داوره 300 روبل خالی مونده سر میریم اکه مقسیم 300 روبل که اکه بخار روزی خوب شیر پلنگ شما یا بردی اکه جون 600 دیگه اکه همینجا سر دیگه میریم شیر پلنگو 4 نشون داد 5 بریم اومد اکه کاک سیگدو اومد بریم دارشی اکه بخجون دینا بخدو زمان زد روسی افیر از سر ندارم نشه بچه دینا افیر از سر ندارم شیر پلنگو رقم 3 خوله دواره 300 روبلا او میگه شیرو نه او میگه می زنده و شیر پلنگو رقم 3 هیچ کنگی رکنیم هزار بگیش سرگی تمام اکه پوپو رکتا میریم 1800 رو بگیش شیر پلنگو اکه پوپو رکتا انا ها میره شیر پلنگو گپ تمام از دیگه گپ سر میکنه شیرو نه اکه پوپو رقم 3 میریم اکه همینجا 100 رکت میکشه بچه میریم اکه بخا 2000 روی که 1400 دیگه نمونه اکه بخا جون اکه بخا 1400 دیگه نمونه شیر پلنگ میریم رقم 5 اکه مقسیم او مفلت او بشیم اکه پوپو رکت شیر پلنگ اکه مقسیم جو پول دوم اکه جو میرسید داوش شد اکه مدام خطی تصرف اوچیا تا برمی خونم اکه مقسیم اکه بیروز اکه بخا اکه پوپو پولشون او رقم تا برمی خونم شیر پلنگو اکه همینجا یک اکه بخا 2 6 اکه مقسیم 5 اکه پوپو رقم 3 او میگه من شیر پلنگو 7 چو برای اکه میرم رقم 5 هم اتایا شیر پلنگو میکه خون شیرنا میکه خونموش میریم او اکه پوپو جو ای پول رو کردیم تا میریم رقم 5 100 بودی پراسو داشته باشه رقم 5
حالا کدام میره که ما فراموش گفتم شه بچو درون نفرقم 5 اکای ماکسیم 22 رقم 6 10 رقم 7 اکای سوال موجود خشان اکای 800 روبل دور شه فلان رقم 1 10 رقم 2 اکای باخا داورا 11 رقم 3 11 رقم 4 12 شیپالانگو بور اکای 5 او شامگا اکای ماکسیمم میمونه رقم 6 اکای سوال موجود داداش ما 800 روبل دور شیپالان داورا اینجا وارا دکاجون نبودی داورا رقم دوباره راه میریم هم کسا خوش اومدید او میریم شروع نار زنده باشه شیپالانگو اکادمی ها برای چه تمی خونو کلیسی نه اکاد سوال موجود فریب خیلی رفته سنتی باشه میریم اکادمی اگر ما خطای اسم بکنم او تو اوش تبدیل اکادمی میرفتیم شیپالانگو 15 رقم 6 میریم او میگیم تا جاکای سوال موجود تو مینوس بدی تو رای خفایه کن جواب نیم تا کارتای تا بودگیم میریم اکای بخانون تا اوش تبدیل میرسیم اکای سوال موجود 700 دیگر اونا اکای ارماد 100 دیگر اونا اکای محسین 200 دیگر اونا اکای کوپوری او میشین اکای امینجون رقم 1 همینجا اکای امینجون رقم 1 اکای امینجون رقم 1 همینجا دایی اکای امینجون رقم 1 شیپان همینجا دایی اکای شیر میمونه تا 900 روبل دیگر نریم اکای ماکسیم رقم بزن اکاجون 1800 دو دست باشه بچه اکای امینجون دیلدور باشه شیپالانگو رقم شد دقیقا کسمت میره وا دقیقا کسمت اکای ماکسیم تیم اکای ماکسیم همینجا دایی اکای ماکسیم اکای ماکسیم رقم 1 کبوتون تا اکای ماکسیم رقم 1 کبوتون بود او اکاجون جواب بده موضوع دام بده شیپالانگو او اکای ماکسیم رقم 1 اکاجون 1700 دیگر میمونه میره دالشی دا او شبکه بیروز اکای بخار روزی خوب اکاجون ما میره شیپالانگو 5000 رقم 6 میریم اکای بخاجون میشه رقم خودش میتونه تشه بچا رقم 6 11 رقم 7 20 رقم 1 او 31 رقم 2 20 رقم 3 22 رقم 4 31 ana ha رقم 5 خوکی خنوک شیپالانگو با وارش دار پس گم نیست شیپالانگو 300 روبل وارش شروع نه اکاجونو شیپالانگو 300 روبل وارش ما وارا اکای بخاجون خولشو تا داورا بدرو همیا اودام شمو درو یا رقم گم نیست اکای بخاجون یک اودام شمو درو واردن میتونم شیپالانگو وارش رقم 1 رقمی 4 اکاجونو دگو تا داورا بده شیپالانگو اکای شیر اکای کوپری خپا اکای محسین اکای ارماد اکای سالمرود شیپالانگو افراس پیش میکنیم شیپالانگو جوکر اکای جوکر خوش اومدید شیپالانگو سلام علیکم اکاجونو هیچ کدا داورا بده شیپالانگو ایودامو درونا
Акаҷону эфира ҳич ка намедона шерпаланго. Чӣ шуд? Акаи шер вараш агар рақам дода вара медонӣ акаи шер. Акаи шер рақам дода вара медонӣ шерпаланг? О. Шерпаланго 1-4 вара кара буд. Правильно? Правильно. Акаи шер 7 дуро вар. Бере шерпаланго. Акаи беха, акаи баха 2-6. Максим чорники қатӣ гаталкаҳо кор мекунад. Берем. Шерпаланго 3-5 давара холиай. Акаҳо 3-5 давара холӣ мун. Шерои на рақами 3-5 давара холӣ мун. Акаи Максим рақами 3 гирифтай. Акаи Максим якум рақами 3 гирифт шерпаланго. Рақами 5 холӣ мун. Акаи баха рақами 5 холӣ мун. Мерем. Тамом. Ау мегӯяд шерпаланго. Натон бинӯм ҳама каса хушом омадаи шерпаланго. Акаи баха 3 рақам дуроварди бахаду нивик наета. Як 2 табас буд. Мерем. Зинда боши шерпаланго. Ау мегӯем. Гавне. Мере шерпаланго. Як нишон дар рақами 2 мере шерона кас мезан 1800 бош шавад. Мерем. Мерем. Акаи баха 1400 3 рақам дуроварди 500 дигар мебошад бача. Мерем. Акаи шер рақами 7 дуроварди 900 дигар мемонад. Мерем. Акаи Максим рақами 3 дуроварди шерпача 1700 1400 дигар мемонад. Акаи Максим 1 5 акаи баха гирифтагар эфира пеш мекунем. Мере шерпаланго рақами 2 тоист. Рақами 2 шерпаланго. Рақами 2 30. Рақами 3 20. Рақами 4 11. Рақами 5 акаи баха 22. Рақами 6 10. Рақами 7 12 шерпаланго. Рақами 1 ход кунед. Шерпаланго бу рақами 2. Ош шамага акаи кияду. Акаи баха шерпаланг ош ишава 1800 3 рақам дошти мерем давши. Акаи баха монда набош. Акаи баха сурат дидум. Ош шава. Бемо акаи бахаҷон бемо. Рафтаи сай. Ау мегем шерпаланго. Ау мегем. Ҳама каса хуш омадед шерпаланго. Ҳама каса хуш омадед. Акаи Эрмат. Ҳаминҷода акаи Эрмат. Дузан рақами 3 мере шерпаланго. Зинда боши шерпаланго. Мерем. Акаи Фазлнур 600 дигар мемонад. Акаи Эрмат 5-6. Акаи Эрмат ҳаминҷода акаи Эрмат. Акаи Муҳсин 100 дигар мемонад. Акаи Пурпурӣ акаи Максим 1300 дигар мемонад. Акаи Шер 500 дигар мемонад. Мерем.
بعد اکای بخجان بود خیلی بود اکجان خود رقم تونتون بجنگن اکا میرین شیپالانگو اکای سوالمون رقم دو شیپالان 600 گز موندگی های میرین اکای علمات نیست شیپالانگو اکای علمات نیست 100 روبل است مدار رقم شما درو اکای علمات رقم 5 شما درو 6 شما درو 5 خوریم اونا میمونه اوش میرین شیپالانگو دارشی اکای بخا رقمی 5 بتمود رقم 5 اکای بخا رقم 5 بتمود میرین اکای بخا رقم 5 1800 شو ای 1800 میگم 1800 500 دیگه 2300 2200 دیگه نمیشه بچا میرین اکای پوپوری هم جدی اکای ماکسیم رقم میاد شیر بچا میاد 1300 دیگه میرین دالشی اکای شیر رقم میها اکا 500 دیگه موندگی میرین یک دو سه چهار پنج کدام خواهمانه است پنج سه نسایه اکای محسین شیپالان رقم 4 شیپالان سر دیگر موندگان بدی این کن پاس بعد این کن قبل نیست دیدم اکا جان گفته سنکو میگم گفت توقع زده شکر تمام اکای پوپوری همجا اکای پوپوری اکای پوپوری همجا دایی شیپالانگو رقم 3 خوله اکای بخا بتمود اکای بخا در رقم خط بزمه 3 هم بتمود اکای بخا رقم 5 3 اختار اکا جان 2000 ساعت دیگر میمونا اکای ولک میرسیم باید این رقمو خولی میشم رقم 3 12 رقم 4 11 شیپالانگو رقم 5 21 رقم 6 10 رقم 7 21 رقم 1 شیپالانگو او 30 رقم 2 21 شیپالانگو بو رقم 1 او شاگه میمونه رقم 2 نرد بیم اکای مکسی گفتی پاس میکنم اکای مکسی میریم او میگه شیروی دار اکای شیر گفتی پاف بعد ای کن پافتور پاف شو فرما اکای شیر پافتور یا پاس میریم هم لکسا شو شیپالانگو اکای وگ رقم 1 خوله میگیری شا رقم 1 رقم 2 میریم رقم 1 خوله اکای وگ میگیری شا اکای سوالمون 500 دیگر نیمونا شش هم خولیمون شیپالانگو و رقم 6 هم خولیمون اکای بخجون 1900 دیگر نیمونا اکای مکسیم 1300 1900 راکت هم بکشه بچه بریم دالشی اکای شیر 400 دیگر نیمونا بابا کجون اکای مکسیم کجون تا 1900 پاپا کجون حال 1900 شه بچه پرتوز پرتو کجون این روز میگذارد شه بچه اکای جو که رقم 6 شایخه اکای جو که رقم 6 اکای جو که راکت هم میکنه شیپالانگو اکای جو که راکت هم میکنه بوزه دوام میتونیم ما پولم اکای پارتو شیپالانگو اکای جو که راکت هم میکنیم رقم 6 اکای جو که شیرینار میرین دالشی
گام اکای شیر پلنگو آدمو اشتاقی میشه بعد یکم هفتم خوری میشیده بعد یکم اکای شیر داداش من انا 400 میلیون شیر پلنگ میرین داش یوز کو اگر زنا تباش میکنه ای باشه مردم کجوش یک آدمو او اکای جو که پول جو داک میمونه اوش میرین دالشی ها هم دا بوربور هم دا موافقه شیر پلنگو یکی چیه که دارم میشه چی اکای ولک اکای ولک اکای ولک جوش نمیشه ولک اکای ولک رقم یک 100 روبل گلونا بره شیر پلنگو دینا دروغ کدیراد اکای بخدو اجو برمانگی بده مردا گورا خجون دیگه دهم یا 6 تمکا بوار که نفر بمبو خزینده رشتگی بده یعنی بوار میکنه که دینا چول کالیان کشیدن بخدو خدم توقع رقم یک زای رقم دو میشه پلنگو رقم دو 20 رقم سه 22 رقم چهار 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 انا ها خاکی کنر 20 رقم 1 اکای ولک رقم 1 22 شیر پلنگو با 300 روبل ورش نمیدونم به جنگیم پس گاب نیست من مخجون ورم میگذارم اکای بخجون روزی اینه خاکی با بواردون در چی روزی من بخیدم برام پیشنه بخون بمو بوزه دوام تو شیر پلنگو بریم شیر پلنگو ورش رقم 1 رقمی انا 2 3 نشون از 4 شیر پلنگو سه ما بله سخته خجون سختی بریم هیچ کار نمیدونه شیر پلنگو بارم یا بریم وقتی که کلاس پیدا میشه میگم سیلکای پارتون همه درواران ناکراکی یه دفعه سست بله اکر بخرون سختی پنج زختای اکر بر رو هیچ کنستای دو بارا اکر بخرون روز کوی اون خبر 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 اکر بخر اکر دیش رو واردن اکر بخر 5 کوارتر دو کشای دو سوی بشه سر که سوال نمیتونه ده بریم اکر درونا اکر اگه خسته میدونه 5 پاس گام نیست اکاجون داوره اگه خسته باشه پلنگو به بچه اکر بخر تو خبر داره ای نار تومون شیر پلنگو شیروی نار گلا داو تاکن کفون سر کنیم میریم اکاجونو میریم هیچ کنیست نه و من بکشم اصلا رقمی چون نمیدونم چند بود اکاجون کنه چه 22 برای شگر رقمی چون خود اکاجون آش دیگه اکای موسین جون آش دیگه اکای موسین لابا اکای شیر همون وای هیچ همون نه برای شگر رقم هم درون دست 100 روبلی ها گاونس گاونس خوب کو شیر پلنگو ما ببینم این رقمی 4 هم 22 بود اگر خطا کردمشون بخشی شیر پلنگو بود ببینم اگر هیچ کنه داره که بخنه نمیدونم تا شیر بچه ها هیچ کنه داره نمیدونم تا ده هر تو میکشم تقسیم میکنم اکای محسن جان رقمی 4 شیر پلنگ اکا جان ما که باشه 20 تا شیر پلنگ 20 دو تا پیک اومده دو تا پیک 20 میشه میره شیر پلنگو هیچ کنه داره ما باین رقم یک کیای رقم یک اکای ولک اکای ولک باین هر تو بکشم اکای بخرج 600 رو چه تقسیم میکنی میریم رقم یک میره شیر پلنگو اولا اکای پوپولی جان میگو چند خوره شیر پلنگ ما جا میرم پیشتر میخونم میمونی
کاش همین شخصا رو شما اوکراین کشیمن اکر بخجو خواهی جان بکنیم اوکو 5 برا چیکار اکر بخا نفهمیدم هیچ که نمیدونه بدونم تا اکر بخا بیو رقم یک سه برا کنم بود اکر بخا 5 درو وارده بریم اکر بخا رقم 5 درو وارده ترا بکاش اکر بخا جون من بدونم گاو نیست اکر پوپوری 7 6 4 لبوش بگی اکر بیرون رقم 6 درو وارده میریم اکر بخا 2 5 هر سه بدونم تا یاد اکر بخا جون اکر پوپوری 7 4 اکر بیرون رقم 6 رقم میکنه 35 ما تمام 2 7 2 4 خلاص پلنگو 7 2 4 دوباره خولیم میریم اکر موسیقی آوش اگه بچه او اکر موسیقی آوش اکر پوپوری کدام رقم میگه اکر پوپوری میگه بدونم اونم بدونم شی پلان بریم رقم 7 2 4 هیچ کنده باید همین 4 تصمیم کشیم شی پلانگو 7 2 4 خولی های اکر پوپوری 4 اگه نیستم تا رکت میگه اکر پوپوری 7 2 خولی مون بریم اکر بهروز پولش اومد دو دو خولی 7 خولی مون شی پلنگو 7 خولی گرفتم اکر دادم سه نشون داد اکر رقم 4 میرم شیر پلنگو رقم 7 مخولی دوباره 500 300 روبل میره شیر نه اینا من گل باز با من دیداز با دو میره شیر پلنگو یک دو سه میره اکای بهروز پول دوم اخجون اکای بخا 5 درو وادی 1900 1300 دیگر میمونه شه بچا گپ تموم از گپ سر میکنه انا اکای پوپوری رکت هم میکنیم پول دوم اکا اکای پوپوری پول دوم او دونه 3 4 5 6 رقم 7 خوله شیر پلنگو گاوله زکای موسیجو شی پلان شما در خجون ما میره شیرون رقم 4 میکشم کادو میزنه رقم هزار اوش شوا میریم اکای پوپوری هم جایی تموم رقم 4 اکای پوپوری رقم 4 او سی رقم 5 22 رقم 6 20 رقم 1 20 رقم 2 23 رقم 3 شی پلنگو 20 اکاجونو bu رقم 4 o şamagin ba sizal memune kartı ona benim raqam pan au mege o şama akai popuriya tamam gabi tu navis saket al bekma akai popuri navis saket al au mege şey palango au mege ay peli Mere şöyle ana gül bozma ama bugün Mere şey palango raqam 4 raqam 5 mere ana ha dur şu an oğlum ne bileyim şaş kolu boşa metin akacağım verin
یا توزنهای دیگه میکنه که بابا چه خودش حساب اکر بخجو یا نونویس میکنه اکر من برام پیشین خونم میو با دوام تیمش که جو بس کم گیری پارتا کی بود روی اکر خود اکر بخا شرپالان شش اکر شش پاس کرد اکر بخا گفته که دو شش آمده دو اکر بخا دو سوی دور 5 6 بود تا اکر بخا 5 6 بود تا اوکی 5 6 اکر بخا میریم اکر سوادو رقم 2 اکر 500 دور مینوس تونا کدام شه بچا اکر بخجون خود 1300 دور مینوس تونا کدام بخجون میون مینوس تو میکنیم میریم دارشی اکر ولک 100 رقم 1 100 دور بخجون مینوس تونا کدام میریم دارشی اکر شیر بروم اکر موسیم بروم 1 2 3 4 رقم 4 رقم 7 رقم 3 خالی مونده تمام اکر بخجون شیرپالان مال اکر bu bucu jak bunu başı jak onu bir tamına parte ki خسارت میکنی اکر بخجون شیرپالان اکر وگ اکر سوالمون نیست وقتی خیول اکرجون ساعت دو شدن پیشین خزون نشد گفت بریم یا بخونیمش ان شاء الله میایم روزا دوام بتین خدون نگهبانتون او میگن چند 10 15 من پاس گاب نیست دو اکر بخجون زنده باشه فلان بچه‌م به پارتم ما بچه‌م بکشیم به پارت اکر پوپوری بخود تو شرمنده مونتلی
Akay bakacağım şu an. Hadi koy kazanmam diye. Şu an şey falan go. شعر نه رقمای خالی داریم 5 6 7 مخوریه 3 مخوریه 4 مخوریه Arka bak akıdo zaten yakın çıkırdım okuyu. Xıta bu arka bak akıdo oşun zadagi şey falan oşun tapit karagi oşun desti. Arka bak akıdo kumersin ya silkap kadli semek şey falan. Vardım da. Bala arka bak hem yarı film ekini ku ganda filsus meşe pagaşda. Yine bakı ganda bir suzan zaman ilk ama udamaya nemiyomi. Haa. Hay sol arka bakacağım. Akı oş numada uşa arka bakıyor yanama. Arka bakacağım. Akı oş meşe yanama. Oş. Nomuş oşağız. Arka nomuş oşağız diriş geçiyor şozi. Böyle arka baka. Oğutya kanalda. Kanal 2 formuş kadar zayıflıktan buru var uşa daha var. Hadarış narat. Ya varayı. Duvunim haz. Hazır haftada durmadı buydum. Nazal. Şey palangam akasa şu akacağım rakami hafse çol mu khura şeru nar. Akay volk hamca akay volk. Şey palangam rakami hafse çol mu khura şeru nar rakami hafse çol mu khura. Aka badidan sev neşe bu khona şo bara. Ya çaşidan dar konat baba devam etin. Şey palango rakami hafse çol mu khura şeru nar rakami hafse çol mu khuri yay. میریم و کوی رقمگی رقم میگیریم و کجونو رقم میگیریم شیرپلنگو رقم میگیریم او اکای ولک رقم میخواد رقم یک اکای ولک یک پاس میکنی چرا میگیره اکای ولک میریم او تمام یک زد خوریه چرا اکای ولک میریم گاب نیست کجون شیرپلنگو هفت سه یک مخوره اکای ولجون نه اکام آدوز بیرسیم پدلیس هم میکنی شیرپلنگو اکجونو رقموی خوری داریم هفت سه یک اکجونو رقموی خوری داریم هفت سه یک شیرپلنگو هفت سه یک مخوره شروع نه هفت سه یک مخوره اکو رقمگی میدونیم رقم میگیریم میجنگیم
او اکه علی خوش اومدی رقم 731 اکه علی جون خوش اومدی اکه جون 731 نه پیری رقم رقمو خورش کرد tamam اکه علی رقم تبریک 731 اخیر شه بچا 731 اکه علی بده شه پلنگو 731 گرد نیست اکه رقم کدام میگم سیکا پول ده همین پارتون او اکه مرودبک خول نظر شه بچا اکه جون نه خولی بود گرفتن اکه جون میسم اکه مشابه نیست اکه مرودبک جون شه پلنگ نه خولی بود گرفتن اکه مشابه نیست شه نه اکه مشابه ختی اکه علی جون اکه تبریک شه بچا اکه علی جون 731 گرفت 731 علی tamam اکه مرودبک جون یکم uçurak şey falan yakın uçurak değil. Benim ama karakterken boza devam etme şey falan. Go verin. O kişilerde yakın oda bakayım mu road back. Gap tamam hadi gap tamam şey falan. Tamam. اکه بخدا شوخی میکنه şey falan şey nar zinde و شکجونی ما زنده باشی بخدا بدنت بسای اکه علی جون بود جمود بخدا ما şey falan بجو بکفونن شا بریم بخدا ما اکه علی یک منتاک زد میکنیم نشه برا خمو خولی از نشی بریم او میگن شروع نه او میگن Ya Kelly Jones her akşam iki tuğla mı Kelly Jones her akşam ya tavuşa kaymak gablı her akşam şey falan. Ve şey falan gol akşam haf seyak mı khula akşam no. Akşam ha akay Murodbek çara akşam gişe va çara akay Murodbek. Ne çi var o zaman kalan ya. Hayır da boş kal. Akay Murodbek. Akay baka khud dur akşam dur şey va çara. Dur akşam duri. Murodbek dur. Akay Murodbek dur ne? Semu khula haf seyak. Akay baka güzel sen bigim. Akay baka sen bigim ta. اکه مرودبک هفت یک خوره اکه مرودبک هفت یک بخدیر شوی خیشه من خیرو یا کجا میدونم به پارتوی بخدیر که تونا میگشه و چون ممکنه سر خونه کاریگری ها پارتوی اصلا میتونه کجا اکه مرودبک هفت یک اخیر داد اکه مرودبک هفت یک اخیر شه بچه اکه مرودبک اخیر تا میکنه ادام شد گاب نیست اکه بخیر گاب نیست ادام شد خانم میتونه گاب نیست اکه مرودبک هفت یک همه گیره کجا راکت کشه بچه اکه بخیر چوی و می اکه بخیر بوزه ما رو فهمی ورگه از جمع پول وقتا کارل بگاه ندارم آدم پگاش همیشه عذاب کشیده بودم خیلی خدا با شکر اکه این روزا همه خیلی اگر از ساعت 10 خیلی اکه بخیر باور میکنی اکه مرود بیگ شی پلنگ جوش اکه مرود بیگ
Akay Murodbek Joshi Şeypalan. Akay Raman Kşon Şeypalan. Akay Raman Jo holi mesin kami Akay Murodbek pula parftum. Kami pula kama da boşa jat jorese yakın oşa mesin ka. Akay Murodbek ne yomade ku? Akay Murodbek be dakado no rakit ka Akay Murodbek. Akay Murodbek pulu domad. Akay Rezmi Kşon Akay Raman yakın oşa da mesin ka. Yakın odan da oşa mesin ka. Akay Rezmi salam aleyküm. Meri. Kısmi so. Akay baxa ala yak or akata pas mekin akay baxa rakami şaşay sera pas mekin akay baxa. Akay Alijon oşe do şey var. Akay Alijon da o çamene süpagan Akay Alijon. Oşe da kamata do Akay Alijon verin. Tamam verin. Bir soğukto. Akay baxa hazır digar ne ona. Akay suadını çorsa digar ne ona. Akay volt o. Akay Murodbek çorsa digar ne ona verin. Badi kon badi kon. Şey palango. چور دو زدگی بود 4 زدگی میگم دعوا کردم زدگی 4 زدگی بود خیلی که کارت اصلا میشون بالا کی آدمای ناو دونا شفالانگو آدمای ناو والا شگی بود رقم 4 زدم بود شفالانگو والا شگی بود رقم 4 زدم بود میری آکای نوزمی سلام علیکم خیلی شما شفالان هم اکثر شما دعوا کرد اکای رامان اکای علی او میگه من شفالانگو او میگه زنده باشه شروع نهار زنده باشین اکای رامان همینجا لبسو بعد دیکن رقم و یه رقم میتون اکای رامان همینجا بسو بعد دیکن یه رقم میتون شفالانگو 4 زدگی بود ایپر من شروع نهار 4 وارد زدگی بود اکای بخه خیلی دعوازی بود میدونم اکای هزار وارد شد اکای زده بود رفت میریم شفالانگو رقم 5 چون رقم 5 او اکای رامان جو بیوز رقم یه رقم میتون رقم 5 20 او رقم 6 20 انا ها رقم 7 12 بگی دیگه رقم 1 دیگه او شکر بخره بگی 20 انا ها رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 شفالانگو bu رقمی وقتی سه 21 20 توری وارا شفالانگو وارا اکای بخاجو 21 ما داریم وارا شفالانگو 21 داریم اکای بلادرو 6 3 وارا که مرحمت وارا اکم جنگیم هم مکسا شون شروع نه میستیم او اکای سوال رو جون 400 رو دور رقم دا وارا درو وارد میریم وارا شفالانگو رقم 3 و رقم 6 نشون دو رقم 7 اکای سوال رقم 3 درو وارد میریم اکای سوال رقم 10 دا وارا درو وارد گاب نیست ماشاشون بله 6 5 3 6 هر جاکه بخیر میریم فهم بخیر بخیر توری میریم شفالانگو وارا میدونیم اکای سوال درو وارد آدمای برنا وارا میدونیم شفالانگو اکاجونو وارا میدونیم اکای مرودبک رقمی 7 یک پاس کرده وارا ای بچا آدمای برنا وارا میدونیم آدمای برنا هر رقمو دا وارا که بخا هر رقمو 5 3 6 3 5 خولیای اکو هیچ کاورا نداره شفالانگو اکو هیچ کنه دروی اگر اکای سوالمون دادم دوره شفالانگو هیچ کنه داره اکای سوالمون دادم دوره اکای سوالمون هیچ کنه داره اکای دوره اکاجو دوارا میرین شفالانگو این رو چی کام چی شفالانگو بالا درو جو شیرین آدمای برنا رقم دوارا آدمای برنا رقم نمیگه برای وارا شفالانگو
او میگه این نار کنیم ها مکتب شما دین زنده باشی شیر پلنگو زنده باشیم هیچ ککی نگه همه کشیم او میگه من شیر پلنگو اکای ساعت مرو یا برگا پرسمود هیچ کنه درم رقم داورم بدیم درو لیون یکا نه بریم شیر پلنگو شش نشون داد رقم 3 6 3 6 3 6 1 2 3 رقم هر جا یک odam اوخی هر جا یک odam هر جا یک odam او شبکه بریم هر رقم ها یک odam همه چو کشیدیم و هر شبکه میره بریم اکه بخجون 3 و 6 حقیقت بخجون من حقیقت هفت بریم 6 دواره نشون دادیم بگیم حقیقت هفت بریم چون پاس گام نیست اکه رمان همینجا ده اکه رمان او میگه شروع اینا اکه رمان رقم 4 میتون تاشه بچه ها بریم اول بی اکه بخا خدو رقم تا پاس میکنه اکه جون اکه بخا گام نیست اکه رمان رقم 4 باید رقم بوز میکنه و دو رقم صد رقم مورخون صد رقم مورخون اکه بخجون 5 3 6 اختا یگم رقمش پاس میکنه اکه جون میریم اکه سوال رو 300 دیگه اونا اکه بول شون شه بچه اکه رمان دادیم اکه رمان رقم 4 اکه تا اکه مربوط 7 یک شه بچه 200 رو دیگه اونا میریم 5 پاس اکه بخجون 1400 دیگه 1000 روش کارت داد در رقم دوری اکای شیپالانگو رقم 5 خوله شیپالانگو رقم 5 خوله اکای علی رقم 5 میگی شیپالان اکای علی اکای برجو برای سبب تمام شد هیچ کنه درماد و محکمش کردیم اکای علی رقم 5 خوله شیپالانگو دوازی پراسو رقم 5 خوله مردم تماشوبی رقم 5 خوله اکای بخایش کنه درم میتونم تو چی شده نمیدونم اکای رمان رقم تکرشه بچه دوام میتونیم اکای رمان دوام پارتیا اکای بحری رقم 5 میگه بگی بریم علی میگیرم اکه علی دامجه شه بچه اکه علی رقم 5 اکه 600 فامیل 500 دیگه اونا اکه بحری جون یا اکه دا اوش شرط کردم من یک ساعت فایل حساب دادم اکه بحری اگر بخوی اکه مدام دا اوش شرط من حساب دا بودی پلاستو اکه با دین بریم اکه رمان پول شما شه بچه او میماشه 400 500 پس 300 دیگه بریم او میگم رقم ها 11 رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 اکه رمان بله اکه علی خیلی 5 رقم 4 20 10 تا است رقم 5 21 رقم 6 22 شیپالانگو بو رقم 6 اوش رایم با 22 اکه بخره میرم رقم ها او میگه شروع نه ها مخصوصا شما شروع نه نه تو میدون ها مخصوصا شما شروع نه ها مخصوصا شما دی گلا داو تا کده که خون از ساکن شیپالانگو او میگیم زنده باشی شیپالانگو زنده باشی شیپالانگو ما با شما روحان جسمان میفخریم 5 6 دقیقه بریم او بریم اکه بخجون 1800 گرد اونا اکه ساعت برو
شیباشه 200 روبل گردیم اونا. اکای رحمان 200 روبل گردیم اونا. اکای مروبک او اکای علی شیباشه مثلا 400 روبل گرد. بریم. رقمی 7 21 رقم 1 شیپالانگو 20 رقم 2 10 رقم 3 11 بوزیدین همه نام ده رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 شیپالانگو بو رقم 5 ایدو رقم 5 بخیر بیشم 3 رقم دارم 21 توغلی او شاکه بخیر بریم رقمی بله پرایه رقم 6 اکه بخیر چون کنه بازردین هم نام بوده پس دار نیست اکه مروبیجون خوشان شه بچه اکه بحردین همه جده اکه بحردین اکه علی رقم دیگه بتون بود اکه علی اکه بحردین 7 یک خوله بگیر اکه بحردین میریم اکه بعد نجا بشه 7 اکه بتون شد فهم اکه بخجون 7 بگیر اکه بحردین رقم 7 اخذ اکه تا بکشه باشه میریم اکه بخجون 2200 اونا اکه سوال مرو 100 دیگه اونا خجون اکه رمان 100 روبل گردیم اونا اکه مروبه خشون شه بچه اکه علی یک کمیتون تا اکه بحردین رقمی 7 اکه جو اکه علی یک 5 اخیر شه بچه میمونست 200 روبل گرده رقمیتون تا بریم اکه بحردین جو اکه تا بکن شه پایان اکه بحردین جو اکه تا بکنیم بلد 5 چیم بی اکه بخجون تو 5 پاس کنه بودی که اکه بخجون اکه بخجون 1600 دیگه اون اکه جون ما تو 5 پاس کنه بودی که اکه علی جون 400 دوشی شیپالان 800 روبل دیگه اون دو رقم دادون بریم ما 5 دستوی پیشنش نمیسیستم بخدو اکه بحردین شیباشه 200 روبل دیگه اونا بریم اکه بخجون تو 5 پاس کنه بودی اکه علی دو دادون که بریم اکه 300 اومد 200 دیگه اونا بریم شیپالانگو رقم 6 رقم 6 10 رقم 7 12 رقم 1 11 رقم 2 31 رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 شیپالانگو بو رقم 10 که سوال مود او شما بگیم بریم رقم 3 نه تو شیپالانگو همه کسا خشون شیرو اینا گلده او تا کنی کفون اصلا کنی شیپالانگو بریم درس یه زنده باشه شیرو اینا زنده باشه تا اونه دوستان رو گم نکن شیپالانگو بریم زنده باشه شیرو اینا زنده باشه رقم 12 شیپالانگو رقم 3 بریم آنها بابا مگه بریم زنده باشه شیپالانگو بریم اکه بخا 1400 دیگه اون خجون اکه سوال مرو 106 800 رو دیگه اون شیپالان اکه رمان او مشین اکه بحردین 100 دیگه اونا اکه علی جون 600 رو دیگه اونا بره شیپالانگو رقم 3 بریم رقم 3 20 نارد بینو رقم 4 31
رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 رقم 1 21 رقم 2 شیپالنگو خاکی خنک شیرونه بو رقم 4 آشامی اکی رامانا اکی رامانجو شیپالنگ آشامی رقم 5 میریم ای نه تونو شیره نه او میگیم ای زنده باشه شیپالنگو زنده باشین همه کسا خوش اومدین آشا اکی رامان میریم ای خوش اومدین ای بلین شیپالنگو که رقم گیرن بین مردم اکادون بنویسه دا آشا بنویسه تا آشا دی شریفت میریم او گلا دا او کار کلوز کسا سامه که شیپالنگو رقم میخواد اکه بخجان 3 و 6 بچه بریم اکه بخجان 3 و 6 5 بود 5 پاک کرده اکه علی داد میشه 5 دا اکه علی دادو 3 و 6 گیفت بچه بریم اکه بخا 1400 شکریون 1200 دیگر دونشه بچه بریم اکه ساعت نور 500 دیگر اکه رمان 500 دیگر دونه او بودی اکه بحردین او شیم اکه علی جون 600 400 دیگر دونه بریم رقم 5 شیپالنگو 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 شیپالنگو خاکی خنک 21 سوزای رقم 2 20 خاکی خنک رقم 3 11 رقم 4 20 شیپالنگو 21 21 20 تا میگیریم 20 تا میگیریم 11 میگیریم اینا میگیریم اینا میگیریم شیپالنگو والاش 300 روبلی اکوی برادرو مرحمت اگه وارا بدون 300 روبلی همه قسم جنگ داوارا شیپالنگو داوارا می جنگ شروع نه می جنگیم میره شیپالنگو ای هفت راسته یک میره شیپالنگو ای هفت نشون ده کنیم اکه علی رقم 5 گفته وارا گاب نیست میریم ما ورد رقم تموم اکه بخار رقم 2 رقم 3 و رقم 6 رو وارد 3 و 6 که بخار او چور وارا بدون اکه رمان اکه رمان 3 سویب داشته بچه اکه رمان رقم شو درو وارد شیپالنگو اکه ساعت نور رقم درو وارد نارد اکه ساعت نور رقم 2 میریم ریش 1800 رو شیپالنگو کس میزن او شوا انا ها میریم کس میزن او شوا بله بالا درو وارد شیپالنگو بالا درو وارد مکتون تا ریش 1800 رو هم درو شیپالنگو کس میزن او شوا ای زنده باشه شیپالنگو ای نه تو بیدونم او میگیم انا که شیپالنگو میکشون هفت نشون رقم یک میرن 1 2 3 4 5 6 7 با 1 2 3 4 5 6 7 با 1 2 3 4 5 6 7 میرین شیپالنگو رقم 5 اکه علی 100 روبل گرد اونا اکه بخا 3 و 6 1200 گرد اونا که جون میرین رقم 4 اکه رمان 200 گرد اونا رقم 2 اکه ساعت مرود 200 گرد اونا که جون شیپالنگو 1800 روبل ویگریش کس بزن او شاشره نمیرم رقم 1 او میگیم 5 خطی 4 500 رفت خلاصو میریم رقم 1
10 رقم 2 22 رقم 3 30 رقم 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 شیر پلنگو بو رقمی 3 او میگه میگه اکی دار شیرونه او شما میگه اکی رقمی 4 اکی بخه او شما شیر پلنگ میریم دار شید شیر پلنگو شیروی دار او شما میگه کدوم بزنن گلد او تا کریم کپوگان سا کردیم اکی بحردی پاس رقمی 7 گابرس اکی بحردی جو شیر پلنگو رقمی 7 و خوله برین ای میدون اکی علی دست 5 پاسور اکی علی میریم اکی علی جون اکی رمان 7 گابرس و 7 اکی رمان میتیم این زاوش شیر پلنگو میریم اکی بخا 600 داشتی 2400 دیگه اونا یس 600 داشتی 2400 بشه دو کارتا میشه که 2200 دیگه اکی بخا جون اکی سوال جو 100 دیگه اونا اکی رمان جون انا 7 4 اختر او اکی بحردی پاس اکی بانجو خوشحال شه باشه اکی علی جون هر رقم پافتور اکی علی جون اکی علی جون 200 دیگه شو اونا میریم میره شیر پلنگو رقم 4 اکی رمان 22 رقم 5 11 رقم 6 21 رقم 7 شیر پلنگو 10 رقم 1 20 رقم 2 11 رقم 3 او با 31 او شیر پلنگو میرم رقم 4 این او میگیم اکی بخه او شوا او میگه شروع نه اکی بخه جو او شوا میریم اکی رمان جو پاختور اکی رمان میون تشکر چور پاس تمام اکی رمان جو رکت هم میتریم میریم دارشی او شیر پلنگو رقم 4 مون خولیمون کارش صدا چون میریم او ای توتاونه دوستانو گم کنه میریم اکی بخه 2200 2600 دیگه دیمون شیر پلنگ میریم اکی سعادو جون او میشیم اکی رمان جون رکتا اکی امین رقم 5 او اکی جون رقم 4 خوله بین ای میدون شیر پلنگو اکی جون رقم تمام اکی رمان جون 7 پافتور ایون پول دومدگر میریم اکی رمان 300 دیگه اونا اکی بخه گفته که 4 آنها بیبته یک نگیرن اکی بخه 2500 اونا میریم شیر پلنگو رقم 4 اکی بخه 12 رقم 5 20 رقم 6 21
رقم 7 20 رقم 1 10 رقم 2 20 رقم 3 اکه بو بخا بو 22 شی پلنگو بو رقم 3 اکه بخا اوش همگه میرم رقمی 4 اکه بخا 3 رقم درسته 6 4 اکه بخا فقط 3 برابر کردی سر میره شی پلنگو او میگین شی پلنگو رقمی علی پاسو ها تا اینجا کلام میگه شی بچا شی پلنگو کی رقم گیرم میگه رقم تاکه بخا 3 رقم داره خودش پاس میکنه اگر رقم دی تو گیفت تام دوستم چرا گرفت تمام میشه گابل همین خدای چرا میدونم شیر پلنگو اگه کس رقم چرا گرفت همین چرا میتونیم شیر پلنگو بریم اکو رقم 4 مخولیه اکای سواد مرد همینجا اکای سواد مرد رقم چیزا رقم 4 میشه پلنگو بریم اکای بخا خواه اکو با هم 3 رقم بزرگ میکنید 2800 گرد میشه بچا بریم اکای سواد مرد همینجا ده اکای رمان انا 200 گرد اونا اکای علی رکتا شیر پلنگو رقم 2 مخوله اکجونو هیچ کنه است اکای سواد مرد نباشه همینجا اکای سواد جون او اکای سواد جون او شگی شیر پلنگ پافتو اکجونی ما داشی تمام اکای سواد جون اکتش میکشه بچا اکت میکنیم بوزا درس میبریم او نارد اکای سواد مرد میریم دالشی اکای علی جون راکت میکنه شیر پلنگ اکای علی جون پارتا بوزا دوم اکای سواد جون تمام راکت میکنه شیر پلنگ اکای علی جون پول دادم 400 گرم میشه بچا اکای سواد جون اجداد میکنه تمام اکای سواد جون جوشی شیر پلنگ اکای سواد مرد سه که 200 گرم اونا بریم رقم 4 رقم 4 شیر پلنگو 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 شیر پلنگو بو رقم کشی نکرد نو معلومه 20 داره گفتم نه 20 11 همه گیریم 11 همه گیریم 20 همه مونیم 20 همه مونیم 20 همه مونیم 20 شیر پلنگو برا 20 20 20 20 20 شیر پلنگو 200 اکاجونو ایواره بیم بله اکاجونو همین صاحبای رقم در صدرولی هفت یک هفت صد روبلی بدون اکاجونو همین صد روبلی داره بازی پرافتا پر کنه دوام کنه بگیم چه 700 روبلی مونه کیه همینجا دا اکر اما بدون اما 5 کشته کاش اکر اما میگه بدون رقم یکیه اکر علی بدون مون رقم 6 مونه اکر الان بازی صد روبلی شما میخواد
او اکرم آنجا صدرولی اون بازی پرسایتون اخی دگم کاز بودم درست باز زیادتا میدار اکر علی رقم یک دواره صدرولا بودون های تمام اگر نداره رقمون شیر پلنگو های پایم بریم سی بریم همه اکر همه صد رو میز بکنیم صد دیگه شما ویروش 700 رو بشه بچه های صد اکر درایه خوش شده رقم 5 او سی رقم 6 20 رقم 7 21 خیلی سیبا که رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 شیر پلنگا بو رقم 5 اوش هم میگه دانش رقم 20 او میگیم 3 تا زایده بدون شغل او رقم 5 که اکه علی جو اوش تا 700 رو بگی شد اون 100 اکه دارن کنه میریم اکه زنده باشه شیر پلنگا زنده باشیم او میگه چرا نه اکه علی اکتیوت نپشین شیر پلنگو اکه علی در بازی پراسه بتموش اکه علی در بازی پراسه بتموش میگوی اکه نوزوش کش نبودون بتونه سی افیروت و قفای شیر پلنگو میریم 5000 رقم 6 میریم افیروت و قفای شیر پلنگو افیروت اکه بخا شیر اکه نوزوی اگه رقم بتون اکه نوزوی اگه رقم بتون اکه کردن چه پایم پس اکه پارت چی بنی اکه هوز کردن اکه گاز دا خوشونتون پایم پس اکه خاطر میگذار شیر پلنگ میریم اکه نوزوی اگه رقم اکه نوزوی رقم بتون اکه بخا 10806 رقم تامینش بکنیم 10500 اونا میریم اکه سوال موجود سر دیگه اونا اکه رما رقم ها فقط جون اخته او میشی اکه علی یک 5 اخته 700 یک جون میشه 1100 رقم تامینش بکنیم 900 رو دیگه میره شروع نه او میگه شی پلنگو او میگیم بریم هیچ کنیسته شی پلنگو میریم رقم 6 رقم 6 شی پلنگو 12 رقم 7 11 رقم 1 11 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 شی پلنگو 20 شی پلنگو گپ تمام با همین گپ تمام میریم شی پلنگو 21 مفهوم زد 4 21 20 12 11 11 11 او شو رقم 4 میریم رقم 5 اکر با خجون ابو میگن که رقم 4 نمیزنه زد کو میریم دالشی او میگه شروع نه گلادا او تا کنه کفون کفونا سر کنه گلادا او تا کنه کفون کفونا سر کنه میریم شی پلنگو میریم شروع نه دالشی گل شد
زنده باشین شیرپلنگا، زنده باشین. بریم. اکر بخجان 2800 ابرا نمیشه بچه ها. اکر سوال جان آد میمونه. اکر رمان جان پافتوری. اکر علی جان یک 5 استک جان 700 دیگه میمونه. بریم. 1 2 3 4 5 6 7. اکر جان افریاد هم پیش کن شیرپلنگا و افریاد پیش کنین. بریم شیرپلنگا. اکر سوال جان پافتوری شیرپلنگ. دو خود بریم بوزمان نشه. بریم شروع نه. رقم 5 21. خب تمام کردیم. اکر سوال موضوع اکر کلام میگه شیرپلنگ رقم 6 20. رقم 7 20. رقم 1 20. رقم 2 شیرپلنگو 11. رقم 3 11. رقم 4 31. اوشا رقم 4 میره رقم 5. این نرد بینم که اوشا همین کارتا دست اومد خیلی شیرپلنگ. بریم شروع نه. اوشا اکر اوشا. هم مکیسا شما اکر بخجای کارتا داشته باشه 2800 باشه 3100 دیگه باشه باشه 3300 اول بشه 3100 باشه باشه کارتا دوازده شینا. بریم چند سال رقم 4 بریم شیرپلنگو. اکر اما رقم 4 را با 31 کوز بیاریم که پاس اکر سوالمو پاس اکر بخا 3100 دیگه نمونه. اکر سوالمو جون 200 دیگه نمونه. اکر اما چند پاس اکر جون 400 پاس 300 دیگه نمونه. اکر علی جون 700 باشه 500 دیگه نمونه. بریم شیرپلنگو 4000 رقم 5 بریم. رقم 5 شیرپلنگو 21. رقم 6 11. رقم 7 او 31. رقم 1 گرم نیست. رقم 1 شیرپلنگو 10. رقم 2 20. رقم 3 12. رقم 4 21. شیرپلنگو بو رقم 7 او شامگه میرم رقم 1. اکر میجو اکر بخجا نبوده واسه میرسه 3100 تا رقم میشه بچا 3100 تا. میره شروع نه او میگیم شیرپلنگو او میگیم 3 5 6 من یک پاس قبل نیست. یا اکر بخجا میره نشه رقم قبل نیست 3 5 شما دیگه اکر بخجا میره نشه رقم شیرپلنگو رقم خولیه ادامه رقمگی رقم باشه رقم شده میریم او میگیم کارو شیرپلنگو 7000 رقم 1 میریم. ای نه تومنی شروع نه تومنی هم کسا شما دیم گل دعوتا کردیم کفون از سر کردیم گل دبوله تریزا کسا کارتا میخواد کم تریزا بروزه میریم. انا اکر بخا برو ماده 3100 دورا اکر ساعت مرود رقم 2 شیرپلنگ 900 روبل دیگر میریم دالشی. اکر رمان رقم 7 اکرون کارتا زد 300 داشتی کارتا زد میمونه 800 روبل دیگر کارتا 12 دوره دیگه میریم. اکر علی رقم 5 3 5 6 رقم
3 5 6 اکا علی اکا 500 200 دیگر نونا بریم دارش یک 2 3 4 5 انا اکا شاşı çamı خوریم şaşı şaşı çoru çoru siyam خوریم ne çoru çoru yak çoru yakın خوریم şey palanggo rakamgi yakın kasese rakamı bütün şey ne akar ama meğer rakam yakatı akar ama hangi 800 şey falan mı hafsa digar او میگه میریم قابل نیست اکر بخجون قابل نیست نوز رکتا میکنم پولم اکر رکتا میکنیم شی پالانگو پولم اکر رکتا میکنیم اکاجون اگه کس رقمی چورا نمیگه شی پالانگو رقمی چورا شی پالانگو رقمی چور خولیا شروع نه رقمی چور مو خولیا شروع نه رقمی چورا هیچ کنه میگه اکاجونو شی پالانگو رقمی چور مو خولیا او میگه شروع نه رقمی چور مو خولیا اکاجونو قابل نیست که بخجون قابل نیست جدو گفتی لسو شی پالانگو رقمی چور خولیا کس نمیگه اکاجونو خواهی میریم اگر این خمو ابو میگیرین خم یک چوره و خونه شد دو رقم و خوره شی پلنگو یک اگیر شدن چوری خولی میره شی پلنگو رقم یک اکی رمان او 31 رقم دو 20 ده رقم سه 31 رقم چور 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 31 اکوی بلندرو 300 روبلی کی دارم دو شی پلنگو اکاجونو بالایش 300 روبلی شی پلنگو رقمی سه و یک برای کلا هیچ کنه دو رقمی سه دوانی هر چومه کشون موزه ما نکنیم از موزه 100 روبلی افتا خطابی میریم پس تمام قبل نیست بره شروع نه رقمی یک سه برای کار سه یک نشون ده رقم سه میره شی پلنگو باید هر چومه کشون شی پلنگو هیچ کنه درو دای بریم میریم شی پلنگو خیلی رکش فعالمون اگه کسی دوارم میدونه شی پلنگو یک سه برای کار شروع نه شی پلنگو غیر رکش فعالمون رقم دو اومده 4 5 6 7 خوله شروع نه اکوی برادرو داگون کس دوارم میدونه شی پلنگو هیچ کنه میدونه اکای سوال مروز هیچ کنه داره رقم پبدور رو اکای سوال مروز اکای سوال مروز هیچ کنه داره بدور رو تشه بچه ها
Akay sağlama şey başa iş kandırma sarakat amcanım. Akay sual murud. Akay sual murud şey palaman. Ho. Ho boşa akay sual murud. Du saat dur gel aktar ki şey başa. Verim agani. Jak, dy, se, çor, pan, şaş, haf, haş, nı, da, uza. Akay Safiyaxun. Çi Safiyaxun nazır. Safiyaxun dıxsamışım şunu narmışım. Akay Safiyaxun şuna değil. Nazır şöyle en tıxtara bakıyorum başa. Akay Safiyaxun şuna şer falan. Akay suadmuro du saat diğer aketa. Tamam. Merin. Bale akay xolya sar akay çor mu xolya şer falan da bozi prastoy. Ansarov Aliyev şuna şer falan salam aleyküm. Çortoka. Bale o'zlari çortoka xolya ka. Böylece çıkış şer falan. Akay suadmojon akay tabii ki şer falan akay suadmuro. Gir aka ne yapa? Gir aka ne yapa? Aka ne yapa? Safiyaxun nazir şoyva. Şigrik gir aka ne yapa? Ha aka bu da. Oxi ba familya dikkat edin aka jon. Mereyim. Ha aka nes apa bugu. Ha apaşka. Welcome. Rakam çok xola megrun da aka sunşa. Giriş. O giriftmiş. Bu giriftmiş aka. Akay suadmurod kijoshi akay suadmurod. Akay suadmurod kijoshi aka jon. Akay suadmurod kijoshi akay suadmurod. Akay suadmurod kijoshi şeva akay suadmurod. Rafti. Ham pul ihtaj dado akay suadmurod jon. Akay suadmurod kijoshi şeva ça. Akay suadmurod 100 rubl digar ona şeva ça vereyim. Kas bezan o şava. Rakami 2. 20. Rakami 3. 31. Au. Rakami 1. 22. Şefalango bu rakam mesela akay alera o şava mu vereyim dalış kartı. Rakami çok. رقم 4 ماه گرفتگیان رقم خلول نیست رقم خلص های میشه پلنگو رقمی انا 4 یا دخترا که همون یا اپاشه گیتگای نمه پاس گاب نیست میشه پلنگو اون بگه میری دارشی صافیه همجه ده که صافیه اپای صافیه همجه ده نفهم اپاجون چو کدای میشه پلنگو
Barbara سلام از چند بود دیگه ویگش 800 رو بود اوه یه تلفن می‌خوام aynı şam Safiye خون Safiye نمیدونم دخترم شنو گفته بریم aynı şam استیپل گذاشت نمیدونم هول اپای صفیه میبینم اپای صفیه رقم یکم خوله بتمود میریم 3000 رقم 4 میریم او میگیم رفتیم کد بریم که پشم یادشم استیپل گذاشت چه ای بلی اکای واجه خوششه بچه بریم اپای عادی شام استیپل نمیاد اپای صفیه خون بریم اکای ساعت منوز شه بچه آقا میشی اکای رمان 500 رقم یک پاس کردن اکای رمان 600 دیگه نمونه اکای علی جون اکای علی جون 200 رو چکدم کارتا زد نشود 900 میمونه تا که 600 رو دیگه بریم درچی ای 900 برای 600 دیگه نمونه اکای جونو اپای صفیه پولت نیومده دختر جون پولت نیومده پول تا داره موشین زده گای مالا تا جون منو سان که چک فرقو ممکن کام تا دیر بیاد چک دا واسه ما پاردا ادی شمسی اپاجو کام تا دیر میاد برام خودی بریم اوجلاش رقم دایم قسمتون شی پلنگو رقمو یک چور خوله کی میگه شیرون رقمو یک چور خولی ای شیرون رقمو یک چور خولی ای اکای باروا رقم چور دادم تا رقم تک کجون بریم اپاشکت یا چک شده واتساپ روی کن بریم شی پلنگو اپاشکان چک شروع کن به چند سوز دارم دیگه اوخی چک شروع کن اگه گز دارم داشتی دابشه پریجیوانا که من میام ممکن داشتم استکان تا دیر میاد شیر پلنگو اکای باروا رقم تا میکنی شیر نه رقم تا میکنی اکای باروا صدر رو دیگه کنونو رقمی نه اپای صفحه خونه ماده رقم یک مخوله شیر پلنگو رقم یک مخولی های اکاجون رقم یک مخولی موندگی های ممکن هایش دست شد اکاجون اومده بگم تا به اگون چی رقم یک هر کنفون مگه من شیر پلنگو رقم 3 رقم 4 میریم رقم 4 12 رقم 5 22 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 شیر پلنگو او 22 رقم 3 خاکی کنه 22 شیر پلنگو باراش 300 روبلی
акои барадурои бачаи канали мо чӣ фалокат рӯи кар ба худо як рӯз ки эфир намекунем ба худ гаванда ки кор мемудаи дида эфир накарда будем ин одам базора ёфтисем шепаланго 2 5 баракалай 5 нишон дар ашаш берем акои барадурои ягон кас ҳастай шепалангои барадурои ягон кас ҳастай набоша баъди ҳар шекаи кашем берем чӯ пуля ваш платёж назбек ман номери телефон чӯ намудай ҳеҷ канеста байни ҳар сишон ҳар шо мекашем шепаланго 5 нишон дод аман се вара акай раман утай хеле ман сера медорум ако хати раман ягон каса медора шепаланго акай стош тринка акай баҳрдин бараш рақам медори рақамо холӣ акай баҳрдин як рақам холӣ дорем тамом мерем 2 5 барак агар шепаланго раман сера гириб али се ҳама дура гир оха акай алиҷон будориша бебудориша надора акода бутем бира охири ҳама надора сесади вара чора гир гуфтаа берем рақами 4 ҳама акай раман рақами 7 вара сесади 7 пас акай раманҷо ҳоли соҳиб бигира пас нагуфта охи рақами хутама бигирен шепаланго ӯ ака мега агар одамо будора ман рақамо ҳар ду рақамо медорум барои ҳамин рақам агар ту будорӣ акай баҳрди як рақам дига будора 36 акара медорем 1800 фикриш бимонем намешава акай раман 7 будро акай баҳрдин омад акай баҳрдин омад акапуд 7 пас агар акай 3 4 дома тамом заши 3 4 мерем 3 4 ки дома набоша шепаланго туғрия мерем 3 4 ки дома набоша акай раман се гири 4 акай баҳрдин 1000 рубл виеш мемон шепаланго ай шаш рақами 6 мебошад ё на рақами 6 мохола рақами 2 мерам мерем шепаланго аву мегем мерем пашка пул нагузаштай мерем дар шепаланго 4 6 холия 7 холия 1 холия ай 2 3 4 5 2 3 4 5 2 3 4 не мерем шерё на акай рамон шеваҷа сесай дигар мемона акай во рақами 400 паф сакаҷоно мафкунам о 400 пафи 200 рубл дигар мемона шеваҷа не ҳай кас мезанам виш 1000 рубл ошай рақами 1 мерам рақами 1 рақами 2 шепаланго да рақами 3 да рақами 4 20 рақами 5 21
شیرپلنگو بو رقم 5 اوش میگه میره رقم 6 موله کارتون من شیرپلنگو اکای علی اوش شاشه باشه 5 اکای هو اکای علی 1000 روبل اوش شوا او میگه میریم تمام چرا گل میشه شیرپلنگو رقم 1 دبودی خوری اشری نه اکادونو شیرپلنگو رقم 1 مون خوری اشری نه رقم 1 مون خوری 7 فاکتور جا میشه شیرپلنگو 7 فاکتور ای او میگه میره اشری نه او میگه زنده باشه شیرپلنگو زنده باشه شروع رقم 15 رقم 6 میریم او میگیم بره شروع نه انا ای نخون نسبت جنسه کلاتی فکر باید بکن تی تا تو مرا خفه کردی کپ تمام تو مرا خفه کردی بره شیرپلنگو اکای سوال مرود همینجا اکای سوال مرود اکای رمان اکای جون ما 200 دیگر اونا اکای همینجا 600 1300 دیگر اونا 1000 زدی بریم اکای ور شبچه بلین گل گفتی بخو فراموش کردی دو گل بخش اکای جون بره شیرپلنگو رقم 1 مون خوله شروع نه رقم 1 مون خولی یا شیرپلنگو رقم 1 مون خولی های اکر اما میگه بگیش اکر اما جون 100 رو میگه نمونه بریم ای کجا تو جیسو میشه تو بره شروع نه رقمی 15 رقمی 6 رقمی 6 انا ها 22 گرا دا او تا کنیم رقمی 7 تا شدن سر کنیم دا رقمی 1 دا رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 دا رقم 5 22 شیرپلنگو بو رقمی نه 5 نه ای بو بارا بو 22 تایی بارا کویا باید گل سوی کن همین کبوتا با گل سوی کن میره شیرپلنگو اکادونو شیرپلنگو گپ تمام بارا میدونیم شیرپلنگو گپ تمام بارا میدونیم اکادونو بارا میدونیم هیچ کنیستا شیرپلنگو داورا هیچ کنیستا شیرپلنگو هیچ کنیستا داورا هیچ کنیستا بریم 4 بارا 7 بارا اوپا میریم 5 6 بارا که شیرپلنگو میریم ای نه تو میلیون بودوری وارا جو فیزیکی بوده بخدا او شیرپلنگو وارا که رقم 5 رقم 6 اکه رمان رقمی 7 درو واردای میریم اکه وار رقمی 4 درو واردای میریم 7 4 یک دو سه خولیمون شیرپلنگو یک دو سه خولیمون میره شیرپلنگو همین ترا اوتاد اوچستا نمیشنیق باشینوس شینوخی اودان باشینوس میشه و یک کبرو اینجا شینوس میشه میره شیرپلنگو اکاجونو یک دو سه شروع نه یک دو سه مخوله شروع نه هیچ کنه میگیرش اکاجونو نیستای میدریم همین سه دو دان درو ما
هیچ کنار دا همین دو کات شما که همین طرف داده بگیم ای شش میشه پلنگو و رقم 6 او میگه شروع نه آره زنده باشه شیر پلنگو زنده باشه اما کسا خوش اومدین این نه این نه بله بریم گلا او تا کارین شیر پلنگو کتون سا کارین تموم گپ تموم از دیگه گپ سر شیر پلنگو گپ تموم او میگه شیر پلنگو گپ تموم انا ها اکوکن سه تقسیم سخن ترکتا هفت ولد رو ورگیون نو چهار ولد ای بریم بلیم خطو کشیدیم اکادون خطو که باید رقم 6 میکشیم شیر پلنگو همین نشونه که باید رقم 6 میکشیم شیر پلنگو دو سر وقت میگی بعد کشیدن کپامو میسوزه بعد کشیدن کپام میسوزه نه شیر پلنگو هوز می برو اگه خطوگی میشه بعد ندادن کن بگم شب سوسو میشه شیر پلنگو چهار دواره اخلا جورا شگفتا اکا نجمی لگم رقم دواره میگیری اکا نجمی بریم بریم شیر پلنگو 6 7 4 5 6 7 4 5 6 7 4 5 1 2 3 4 5 6 7 8 9 او میگه شروع بریم دارشی اول 5 شد بریم اول 5 شد دوباره دفعه اول 5 داد شیر پلنگو اکای رایم جون شیر پاچا اکای رمان جون تویست 400 پاسدی رقم 700 رو وارد شبکه 200 دیگه میمونه اکای برد شانس پرفاز رو ببینیم چند شد اکای برد 100 200 دیگه میمونه هولی من بگم چند اکاجونو ما رقمی بله راست میگه ای اون نشد 5 6 کشته بودیم کو بله بله یکم 6 نشون داد بودی بله تو همون دو درست کشته بودم 5 نشون داد ای 6 نشون داد بولا بو 7 میرفت نشون شیر پلنگو اکاجونو هم تو روزی بکش ای اکرا تمام گام هم نصیب چیزی باشه شیر پلنگو بریم رقم 6 نشون داد بود راست میگم بریم رقم 7 اکای رمان روزی رقم 6 میکشم اکای رمان روزی اکای رمان شیر پلنگ روزی اکاجون تمام رقم 6 11 اکای سوجون شما شه بچه رقم 7 20 رقم 4 20 رقم 5 20 6 پاری شیر پلنگو 20 هر نشونه اکثر میکشون شیر پلنگو 7 نشونه aynı atmak میریم شش که بودی اکا علی اکا یوسف دوازی پراسای رقم یک مخوله میگیره اکا یوسف جون میریم شیر پلنگو او میگه شیر نه او بریم
نه ما فهم و کرمانه ما خب اکا پاس میکنه برای که ادامه نسته برام گفتم میره شی پلنگو رقم یک دا رقم 5 اکای علی 22 رقم 7 دا شی پلنگو بو رقم 5000 رو بگه او شد اکای علی میره و رقم 6 بو اوش شو اکا بریم او میگیم چون خاک کنی بود بریم اکا یوسف همینجا اکا یوسف اکا بگی اولی بیا پاس میکنم اکا رمانجا رقم یکو رقم تا پاس میکنی اکا رمان رقم یکو پاس میکنی اکا رمان نه اکا علی سه رقم دو نگاه کشه پاس میکنی اکا جون بریم شیپانگو او میگیم رقم 6 دار رقم 5 رقم 6 بریم بلد گلی گفته بود بلد گلی بوزنه شکل گل گو میکنی شه بچه بخدو اینا دو مون خوله اکای یوسف رقم دو خوله بگیرشم اکای یوسف ای دو گلش میکنه اکای والی اکای یوسف رقم ده اخد اکالیو رکتش میکنه شه بچه اوخه اکای وارغران اوجه اموختش اگه وقت دانو مورد اکای یوسف جان رقم ده اخد شه بچه رکت میکنیم اتات کن اتات کن گامله اتات میکنیم اکای یوسف جان رکت میکنیم بوزه بده اون شه پران بریم اکای رمان جان دو رقم داری او اکای علی جان 1300 داری 2300 دو رقم 2000 دیگه اون اکا جان اکای ور شیپالان 100 روبل دیگه اونا بریم اکای نظمی همه اکایان ساعت 8 سحر بخدا زنگ میزنه میگه افیر تا گیرون نمیکنی 8 سحر دا اوخه گیرون هم رقم نمیتونی بازی کنی اکای علی جان زمین اودان پولا پارتا بوزه دامو تیم به شروع نار اکای یوسف جان که جوشی شیپالان اکای یوسف جان در رقم صدقه اکای یعنی بیام اکای پولا پارتا و خیلی اگیرتن بدوشتم رقم اکای پول شما اکای یوسف پول شما شه باشه 400 روبل شما بریم دالشی
Aka Yusufjon pulu doma şeypalan pulu doma. Merin. Şöyle de rakam 5 rakam 6 merin. Rakam 6. Bistiyak. Rakam 7. Bistiyak. Rakam 1. Da. Rakam 2. 12. Rakam 3. Da. Rakam 4. Bistiyak. Rakam 5. 20. Şeypalango bistiyak. İrame gireyim. Şeypalango du sadruli varasha şerö na. Ako du sadruli varasha. Şeypalango varasha du sadruli akajono. Varame duro şerö na rakami 7, rakami 6, rakami 4. 6 7 meram. Akay Yusuf şeypalan rakam drame durum. Akay Raman gufta ki drame duru ya kame duru. Akay Raman ya ki duru raketa akajon adil raketa meşe şey bacha. Akay Ali 35 me duru orada. Kas bezan 1200 rubl oş var şeypalango umerim. Nar tomiyum hama kısa şon şöyle na. Şaş nişon da haf me şeypalango. Bale ya Akay Raman ar. Au. Zinde olmuş şeypalango. O 35 Akay Ali merim. Au şeypalango. Nar tomiyum merim. Ay rakam 6 şöyle rakam haf me şeypalango. Kas bezan 1200 rubl oş var. Ay au me merim dalşi. Nar tomiyum. Merim. Akay Raman pulu doma şey bacha. Akay Raman pulu doma verin. Akay Yusufjon 200 rubl geldi ona. Akay Raman 800 rubl geldi ona. Akay Ali 35 dole 1800 geldi ona. Verin. Verin ala kami haf. Akay Raman hamce Akay Raman. Akay Raman hamce mekafonun. Rakami haf. 11. Rakam 1. Akay Raman ho. Rakam 1 şeypalango. 20. Rakam 2 Akay Yusuf. Da. Rakam 3. 20 ta. Rakam 4. 20 ta. Rakam 5. 22 ta. Rakam 6. 22 ta. 22. Şeypalango varasha 800 rubli. Şöyle na. Varasha 800 rubli. Au 5 şeker kodam var. Veri. Çorza mişal çorza. Bese akajono. Ya gün tak bese akao mega ki çorza. Ya günü bese ki çor çambı. Çor aka 20 ta. Çor çıkacak. Çor ya 10 ta domaş. Veri şeypalango varasha. 5 rakam 6. 5 şonda 6 me şeypalango merin. Akay Ali rakam 3 mega vara. Benim dalşi. Akay Yusuf rakam 2 me duru varday. Benim dalşi. Akay Raman pas kaday. Ve şeypalango rakam 1 haf ço. Şeypalango varayı
اکو والا 600 روبلی اکو نمیدونه وی بدون شی پلنگو اکو او میگه شری نه odamı برنه اکو کسا بدون شی پلنگو سه و دو ما اکا یوسف جان 4 سال دیگه رکت هم که شی باشه خدمت میریم قاب نیست ندارن سه پاس بکنه که از درست خوش اکتر خوی میریم اکا جانو شیر پلنگو گاب تمام دیگه گاب سر میکنیم اکو رقمی یک هفت چهار موگه دوان خوله نیسته او درجه اکا نوزمی دامی شما چانس رو هم دوره یک نوزمی میریم اکا باربارا 100 روبل دوری میریم شیر پلنگو میدونه اینا دونه کارتا نمیکشم بعد کارتا کشی دیگه درو وارد کنم نمیتونم شیر اینا بعد کارتا کشی درو وارد نمیتونم میریم هیچ کنه دونه بلای من دو دارو بزن او اکا بلانجا خوش اومدی میتونی بیو اکا جون بیو اکا جونو بالاش دیگه 5 6 میریم 5 شده 6 میریم در اکای یوسف درو وارد اکای بلای دوباره میدونه بالا 600 روبلی رقم 1 7 4 مخولی های اگر یکان کسی گپ داد سه میدونه یا یک هفت اکای بلای رقم 1 7 درو وارد میریم میریم اکا علی جان رقم درون اکای باربور رقم شو درو وارد اکا علی سیاگی میریم شی پلنگو اکای و رقم 4 اکای علی رقم 3 تمام آدمایی که پاس کردن یک کارتوش ابران نمیتون برای کی آدما ما دیرتون اکای بلان شی بچه رکت میکنیم اکای بلان رکت میکنیم 1200 روبل میریم ای شش میریم شی پلنگو اکای باربارا گرفتمون وی گرشت 1600 بشه باشه شی پلنگو میریم اکای باربارا 500 دیگه پرتاکای باربارا 500 دیگه پرتون میریم شیرین نه شش میریم 5 شوندم دوباره ولی اکای باربارا ادام ازدیواز از دور میگی بو برور میگی اوخی چون اگه تو اکای یوسف جان چون اکای شی باشه بریم دا اکای یوسف اون شی پلنگو اکای یوسف گوتا دو چا اکای یوسف چانس رو رکت کردی خیلی دوز من میگم وقتا می ادامای که میگن چون درو میگن اوخی بریم اکای بیلاین 500 دیگه شی باشه میمونا میریم داشی اکای یوسف رقم 2 رقم 4 اکای یوسف 500 دیگه رکت میکنه اکای یوسف جون 500 دیگه رکت میکنه او اکای بخجون خوشوینی بودینگار و همین هم بیاد بودیم دوا اکای بخجون خود دوا شد یکم اودا میشه بعد اکای بلای خود تویش میریم اکای همینجا رقم 3 1600 شه 1000 دیگه اونا میریم یا برگر اکاونت همین خو اکای یوسف 2 4 اکای یوسف 500 دیگه رکتا اکای بلای رقم 1 500 دیگه اونا شه باشه میریم اکای همینجا رقم 3 اکای علی رقم 3 تا 1000 دیگه میره شه پلنگو
Akay Muhammed Akay Yusuf sadr bilgach اونا میره شی پلنگو اکاجون یا بو چتامه خون شی پلنگو یا بو چتامه خونو میره دالشی تمام اکاجون میک خونشا او چت یا بو خونو یکم او چه دبوزی پراسو اکای بلاین و اکای بخا روزی کو انا یا کو برا دروی بازبینن دالبون برام دوران اکم تو قطو بودی اکای بخا اکای یوسف ان سپریکو تیم اکای بخا اکای علی اکای یوسف بیا اکای bilgan ganda var odama dura. Mereyim. Rasami şarşe palango. 3600 aşağı 3600 میگم. 1200 بود. چند تومان؟ 6 ضربی 6. 3600 شه palango رفت رقمی 6. اکایی kız da var bu taşı. 12. رقمی هفت اکایی vara اکایی bilay. Au siviyak. Rakami yak. 11. Rakami 2. 20. Rakami 3. 11. Rakami 4. 21. Rakami 5 palango 20. اکایدونو بو رقمی هم اکای بیلاین او شما میگن باسیراک میون پیونا شکاست میرم های رقمی یک او میگن با رقمی ها بسیراک دستوید میریم اکای بیلاین 3600 رو شه بچه او شوا میریم دالش تمام اکای بیلانجون یکو اوچیات تمام به رقم خودش خستی و اکای بخار روزی کمپای میرسه یکو اوچیات خستی اکاو ما پیش از سوق ما برو اگر برو میشی رقم یک این هفته رقم یک میشه پلنگو بریم سلام و اکا حرکت کردم اکای بیلا بخادون پول دادم اگر ما یک دوباره تو میکنم اکای یوسف جون او اوشریم اکای رمان 600 دیگه دون اکای علی اکای علی هر سه بود رقم تا بازه بود اگر 700 دیگه دون بریم اکای وارور او میشیم از یک متر میرسیم شه پلنگو یک میرسیم اکای بخا شه پلان 1000 دست ما دور اکاجون پول نا اومد میریم دالشی اکای بیلاین 4100 دور اکای بیلاین 4 وادا اکای یوسف خود گفتم البته اکاجون میریم شه پلنگو انا اکای بیلاین 3600 دادی 500 دیگه داشتی 4100 دیگه دست میمونا بریم دالشی اوچیا اکای بیلاین اکای بخا اکای سلام سلام خو احمد اکای سلام خو برات جون نست اکای دو اوچ بنه تا شه بچا سلام علیکم شو اکای بریم او میگه شه پلنگو و رقم یک میریم اکای سوجو رقم 4 اخیر دو شه بچا 4 اخیر گفتم البته ما دو تا بریم رقم 1 برای هم پول پرسیدی برا رقم 1 20 گاز اکای سلام جون خوشون شه بچا بود رقم 2 10 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 23 رقم 7 پلنگو 20 شه پلنگو بو رقم 6 اکر اوشاین با 23 زد میاد رقمی اول به اکر اوشانش میکنیم شه باشه داد چیزی تو میشه سوسی چرا داد بریم او میگن شه پلنگو دالش تمام اکر یوتیوب راکت هم میگن دالش رفتن میگن شه باشه دالش رفتن میگن اکای وارور پافتور اکای وارور بریم اکای وارور پافتوری او میگن چرا اینا
من اکای برگور ایکون پاس تبود بریم پاس تگیاد اکای بلاین همینجا اکای بلاین همینجا چه پاشا بله او شاش پلنگو شاش با 23 زد میرم رقمی ها او اکای بلاین رقمی 4 خوله میگیره اکای بلاین رقمی 4 خوله اکا پاس تگیاد میریم اکا یوسف 500 پاس 400 دیگه میمونه او تموم اکای رمان 400 دیگه میمونه اکای علی رقم زد اکجو 700 و شیباچه 1000 od میمونه اکای ورور کشون شیباچه اکای بلاین رقم 4 4100 و 4000 od میمونه میرین دالشی او اکای فخردین خولادار کشون شیباچه اکجو دا او چرا میرسونه شیباچه بعد اکای سلیم او خوکی اکای فخردین کشون شیر نرد بینوی اکای فخردین میرین شیر پلنگو بوزه میدونیم رقم ابنی چند زد بود رقم چند زد رقمی هفت میشه پلنگو حتی بجام رقمی هفت دا او بگیم رقمی یک 21 نه اسم که فخر اینجا شی پلنگ رقمی دو او 20 رقمی سه 21 رقمی چهار 21 رقمی پنج او 31 اونا شو برا رقمی شش خاکی خنه شی پلنگا بو رقم 5 او شانگه رقم 6 این نار تومی شیرو نه او میگیم گلا دا او تا کنه که کوکاکولا سا کنه او چه همه خون شی پلنگا اکای بخا اکای سالمو اکای فخردین بریم اکای بخا اکای سالمو اکای فخردین او میگه شی پلنگا من دا نار تومی شیرو نه گلا دا او تا کنه که کوکاکولا سا کنه 5000 بریم زنده باشه شیرو نه زنده باشین هفت پاس اکا هفت پاس باشه شی پلنگا دا اکای بلای میتون دو رقم خاطی باز میکنم بعد اکای بخا میتون دو رقم دیگه میرین ایو اکای دو رقم هم بگیم پاس تموم اگر هو بگا اکای بلای رقم هفت هم بود هفت و 4 خاطی باز کنی بود اکای بخا دو رقم دیگه میتون میرین اکای یوسف شی باشه 300 دیگه میمونه اکای رمان هفت پاس رقم یک اکای 300 دیگه میمونه اکای امین جون 1000 کارت لک 1300 دیگه میمونه اکای بلاین هفت و 4 اکای کجا 4000 3800 دیگه میمونه بریم اکاجونو من در رقم برا تمام اکاجون در رقم میدرم تو یا تمامش میدرم خولشو بو میگیم میتون تو میخید خیلی اکای کلیسا میره شی پلنگو رقمی 6 20 انا ها رقمی هفت 20 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 11 22 اینم میگیریم شی پلنگو 300 روبلی برا اکوی برادرو می جنگیم دا 300 روبلی شی پلنگو دا برا می جنگیم او میگه می جنگیم شی پلنگو می جنگیم گاب نیست شی پلنگو وارش در رقمی 3 و رقمی 4 سه نشون از 4 میریم اکای یوسف رقمی درو واردای میره شی پلنگو اکای علی 5 6 درو واردای میریم اکای بلای رقمی 7 درو واردای میریم اکای رما رقم 1 اکای رما شی پلنگ رقم 1 کمی دو کجون ما میریم او میگه شروع نه او میگیم اکای رما شی پلنگ رقم 1 کدا برای 300 روبل دو اکای رما جون پاس بچه شی پلنگ میگه کی پاس نه اگر نداره اکای بخا نمیسگه که اکما میگیم اکای بخا نسی ما وارا نداره دا اکای بخا میتونه شی بچا
قبل سکه علی جون قبل من چه میتونی سکه میبرم سکه جون بریم قبل سکه علی جون قبل دو رقم داوره درواره 1300 بافی خود دورشه بچه دو رقم تکی بدون 700 دیگه من خیلی میبریمشون چند کش شد بریم اکای رمان داوره درواره شه پلنگو سوی بوش داوره درواره بریم شه پلنگو سه نشون در رقم 4 میریم 1800 اون کدوم بزن اوش شاشه روی 1800 رو اوش شوا بریم دارسی پلنگو بریم دارسی شروع اکای یوسف رقم درا درواره کجون او میشه شه پلنگ اکای علی 5 6 درواره کجون 700 رو دیگه میمونه اکای بیلای رقم 700 درواره کجون 3500 دیگه میمونه اکای رمان رقم 1 درواره اکای رمان شه پلنگ او میشه او میره شه پلنگو اکای رمان درواره تا او میشه کجون افرا کم پیش میکنیم افرا کم پیش میکنیم بریم رقم 4 اکای بیلای نه رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 12 رقم 2 21 رقم 3 11 دو کی بود شه پلنگو دو اکای یوسفای شه پلنگو 21 11 20 20 دا 20 توغری او شامه اکای یوسف جو با 21 شه پلنگ 1800 رو اوش شوا او میگه من شروع دار او میگه گلا دا او تا کنه کفون تا کنه شه پلنگو بریم درس بورجی میشه زنده باشی شه پلنگو زنده باشین همه قصه خوش آمدین یارو میاد دوستان بریم اکای یوسف جو اوش شوا او میگیم بریم نه شروع نه تالشی هر کی ما رو یاد کرد از اون وقت دور بود اکای یوسف 1700 دیگه اونا یک کارت بدون 1700 اونا اکای رمان جون اکای رمان پافتور اکای رمان اکای علی 4 کارت 3 کارت دو رقم چه کارت دادو 400 دیگه اونا شه بچا اکای بلاین 3000 رو 3000 انا 300 دیگه اونا بریم شه پلنگو اکاجونو اکای رمان پافتور اکای رمان بریم دارشی abone ki peşin koka he honka tamam ça sat koyacak bu Rahman ay fiş kafa akay Yusuf hamca akay Yusuf akay bilayn ha akay Ali Bruman akay fakhdoz mesela kamışametun akay bakay bakta khalu mesela kamu kholu meshametun şey falan go med dalış akay Yusuf jo گفتون کارت زدی یا او نگفتی شانس پارت ما کنه دیم بلی akay Rahman از 100 رو دیگه شما شه پلنگو منم شه پلنگو کاس میزنه او شوا او میگن رقمی 3 رقمی 3 11 رقمی 4 11 رقم 5 21 رقم 6 20 رقم 7
20 رقم 1 11 رقم 2 20 شی پلنگو بو رقم 5 چی با 21 زد 21 20 20 20 20 11 پرینه او شامگه رقم 5 می و رقم 6 او میگیم زنده باشه شی پلنگو زنده باشه ما با شما شی پلنگو روحان جسمان همه گلی تریزه کسی کارت سردوبلمو کارت میخوام پلا سر بشون برایز کنه شواره میره شی پلنگو او بگیم گپ تموم شی پلنگو از گپ سر بکن شروع نه گپ تموم واجبو جان هنوز گپ تموم بریم اکا یوسف جون 1600 دیگه اونا اکا رمان او مشین دین خود افسر اکا علی جون 700 دیگه اونا سه رقم دوری اکا بیلاین 3300 شکلی اونا 3100 دیگه اکا علی جون 400 داشت کارتا تا 700 دیگه اونا شه بچا بریم سه رقم دوری او نار تومدو رقم 6 21 رقم 7 20 رقم 1 12 شی پلنگو رقم 2 11 20 رقم 3 رقم 4 20 آنها رقم 5 21 شی پلنگو 21 20 همه گیریم 12 همه گیریم 11 همه گیریم 20 همه گیریم 20 همه گیریم اکوی برادرو مرحمت قرار میدونم رقم 7 6 شد 300 روبلی برای شی پلنگو برای 300 روبلی می جنگیم ما برای تمام اکای بخلو رقم خولش جنگ برای اکو اون خودی که باشه میریم شی پلنگو برای رقم 5 رقم 6 اکای بیلای رقم 4 هفته درو واردا جوش دا نیستودا میریم اکای علی رقم 3 درو واردا جوش دا نیستودا میریم اکای یوسف رقم 2 درو واردا جوش دا نیستودا رقم 1 اگر اکای رمان بودو را میتوشه نداره دا اکای بخا میتون اکای رمان جون شی پلنگ رقم پاستورا کجون اکای رمان رقم کارت دا داری جواب نیست میره شروع نه همون بگیم اکای رمان که جوشی شه بچه اکای رمان اکای رمان بریم بریم اکای رمان شی پلنگ رقم یک کنه میگیره اکای رمان نگیره در اکای بخر روزو خوب بتوشه شی پلنگو بریم او بریم 4 هاف شی پلنگ اکای بیلاین 4 هاف صدر ولی شی بچه 3100 شکلی مون 2500 دیگه است بریم اکای علی جون 400 دیگه اون 700 داشتی اکای یوسف جون شی بچه 1300 دیگه اون 1600 داشتی بریم اکای رمان جوان داشت شی بچه اکای بخا رقم یک بودم تا اکای بخا 700 دیگه اونا بریم اکای بخا جون رقم تمام شی پلنگو اکای بخا همه در برد بوری ویکش از 800 بود رقمی 7 اکای بیلاین 20 رقم 1 20 رقم 2 23 رقم 3
20 رقم 4 10 رقم 5 22 رقم 6 10 شیپالنگا بو رقم دکه یوسف جون آشو شاشه باشه میرم رقم 3 او مگین نه تومینون هم وقتا خوش آمدین زنده باشین اکه رمان همیجا اکه رمان اکه رمان همیجا شه بچه او نه بینیم شیپالنگا کس میدن آشو شوا او مگین شیپالنگا زنده باشی توتا مونه دوستان رو گونه کنی سری پاورتان بریم یه برای شد اکه رمان جون برای بوز کشه بچه دو ساعت دو خود رفتم دیگه خود برای شکر جون فرق کردم نابیدی رقم ده ادام دونم که رقم میده زاد فرانسه دامه دور اکه یوسف جون بریم اکه رمان جون اکه یوسف 1300 بچه 3300 بشه اکه یوسف جون دو رقم یه رقم تا دور 3000 آد میمونه اکه رمان جون پافتوری بریم اکه علی جون 100 روبل دیگه دونه اکه بیلاین 2700 دیگه دونه بریم اکه بخجون میسم زنگ در رقم خوری شاید بالا میتونیم رقم میتونیم بعد خیلی اکه فخردین جون اکه رمان شیرپالان پافتور اکه رمان یک بکور تموم یک بکور بوشه شیرپالانگو اکه بخا همینجا ده اکه بخا رقم یک اکه بخا جون میتون توضیح شه بچه بریم اکه بخا رقم یک خدون پاکجون ما اکه جون ما 700 دوری شبیه 600 دیگه دونا اکه رمان اکه تا میکنیم بلا ما همین اکه دو بیاد رقم شمیتون خیلی سویا بریم اوشیا دامه بیوز یا رقم دیگه اگه اکه فخرده اکه بخا میتون بده اکه فخرده رقم دیگه اکه رمان جو اکه تا میکنیم اکه رمان ایفیلا پیش یک بکور کدوم اوش دیگه 200 روی کنه اکه رمان پس گفت نه اخیر اما درست خم دوره بله توغری پاس کرد میریم یا دسته چون پنجتا شام اکر اما جو شی باشه شما در کجا ما خیام که در خضرا بریم اکر اما جو شی باشه ما زیخ شدم میگم اکر در رقمی مینوس کردیم میریم اکر اما جو شما شی باشه میریم رقمی 3 اکر بخار رقم یک اختای رقمی 3 او 31 رقم 4 20 رقم 5 20 اکر جو شما در کجا رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 اکه جونا جون خوبی سازی رقم 2 22 شیپالنگو بول رقمی با همه اکه یوسف جونای اکه یوسف شیپالنگ او شاب با 22 میون کنی همش کسی میریم بخشی شی با 22 اکه الجا او شاسی میریم سیاه فراموش کردن تو 4 7 پاس گام نیست اکه بیلنجون 4 7 پاس میشه شیپالنگ 4 7 پاس میکنیم میره شیپالنگو اکه بیلنجون میره 3 هفته چند سوری 2300 رقم ما جت 2500 بود بریم
Hacım akay bilen minusun plus var. Ben de bir çorafta. Akay boğaz akay bilen akay Fahrettin Can. Ya rakam da akay bakam etin. Ben bugün daxil bu rakam etin. Meşe hayat şartı bakın. Ya şam etin bakacağım hozi. Sezar rakam çoğmayın. Akay bakam ya rakam basa tabi o dur rakam gir. Akay bakam. Tut marketakın bad bozun. Tut marketakın bad bozun eknu. Çıkı akay bilen ho batara bugün 3000 saat doşu bir rakam da var. Doğru 2500 bu rakam da var. Bakın 2300 rakam. Çıkalıklı o zaman rakam. Gabet akay baka akay bilen akay bilen. Hoz matara bozsa devam butum 2000 tarakit çıkalıklı ona fahmid bakacağım. Merin. Akay sujon 3000 doşu kart ana 2900 şey falan. Akay alijon saat doşu şey var. Çorsa diğer ona. Akay bilen 2100 çıkalıklı bakacağım. Merin. Akay bakacağım. 600,500 milyon rakamı 500 milyon bakacağım. Olya balı raket takın devam ediyor. Gabmez. Dura raket bakacağım. Sadur bilgen ona bakacağım. Sadur bilgen ona. Akay bilanco baya burga bu tamam bu hatına fahmi akay bilanco ba divara 2000 doşma bacı ta 2000 200 minus kın 200 plus kan 2700 ta 2300 akay minus çekinun ve mesela sadur bilgen. Akay bilan davasa menesi raket bakın. Mele daha şey falan var rakamı çok. Rakamı çok. Da. Rakamı panç. 23. Rakamı şaş. Au 22 daha. Rakamı haf. 20. Rakamı yak. Da. Rakamı 2. 20 yak. Rakamı 3 şey falan go hoki kını. Şerena bu rakamı pan o şangı ba 20 milyon piyon şikas kumere rakamı şaş. Au megen şey falan go au megen. Ve gılada o ta kale şey falan kafon gananda saht ba sağ kalesi. Gablet akay bilanco da WhatsApp ne şey var çara akay bakın. Bilanco akay bir 2000 tıkati. Akay Bahardin. Akay Bahardin. I have to çol kadar mişe megi. Akay bakın. Akay baka. I have to çol kadar mişe megi. Akay baka. I have to çol kadar mişe megi şey falan. Benim daha şey. Çora tamam. Rakami 15 rakami 6 milyon şey falan go. Verin. Akay farklı diyor, ha farklı şey başa. Ha farklıdır. Akay farklı. Ola bakay bilanco şey falan. Ha bakay diyorum ha. Gablet şey başa gablet şu ne? Ha bakay diyor. Verin şey falan go. Akay Yusuf. Aslında da ne şey mi? Akay Yusuf rakam idi. Akay aktar 2800 diğer numara şey falan. Verin daha şey. Akay Amin. Rakam ise çor ve rakam ise 5 Se 5 akay. Çorsalış karta 1700 diğer numara. Verin daha şey. Akay Bilayn. Vurmalar akay Bahka. Akay Bahkajon rakam یک rakam 4 اختار کجان 500 تا 300 روبل دیگر بریم دارشی. Akay Fahrettin. Şey para rakam 7 rakam metin. Bilayn saat dorat ku. O akay nozmi hamı dora na dora okuma na guftan ki hamı başına amara zan inem na oşin kakon ga ina bu men nişon sana bu var kına ina. Ga zaten bu saat tamam ama medro bozum metin. Bu çalışkın oki. Ha başa ha hala çıkıyor mu akay nozmi. Akay Fahrettin 400 دیگر اون akacım planı akay raket takın şey falan ama bu 2000 raket takın bu devam edeyim. Takatoma tam lazım bak.
Akay Faxrijon pul doma Shevacha pul doma. او bayda pasredika. Akay baxdo ku boğan saat 5 saat 5 saat ne astagfirullah. همین 9 سحر بگیم و 8 سحر 8 نیم سحر همین اکای نوزمی من زنگ زدن که باور که گیری جمع کرد خواب نمونه بخواد خوب حلال برام ایفیل که گیرو میکنی من نویسا او ایفیل گیرو میاره کانو میگیره بخدا میدونم یه پست تگ میشینا او بوغا میتا bir buğalter edeceğim o da. میره شیپالانگو اکای بخد اکای بلنجان پول تاکیدم 100 رو داری شیپالانگو 15 رقم 6 بریم رقم 6 20 رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 21 شیپالانگو بو رقم 5 11 توگوری 20 او شامرگه رقم بی صدا خراب شده بله رقم 6 دیگه بکنم صدا رقم 6 او مگه میریم زنده باشه شیپالانگو زنده باشه گلنده او تای کده کفون تای کده بریم شیپالانگو رقم 5 رقم 6 میدمونیم بزیرا همه کسا خوش آمده یارون خوش آمده خوش آمده دوستان خوش آمده بگیم بریم شریران او میگیم اکای یوسف جون 2700 دیگر میماشه بچه ها اکای امین جون رقم 12000 دیگر میمونه که جون اکای بخا 100 دیگر میمونه که رقم دوری اکای فخری جون شیباشه 300 رو دیگر میمونه او میگیم تمام گذاری بریم رقم 4 رقم 4 20 رقم 6 20 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 12 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 شیپالانگو 10 شروع نه بو رقم 1 اکای بخره او شامگی میریم رقم 2 او میگن شروع نه او میگن هم کسا شیپالانگو خوش اومده زنده باشه شیپالانگو زنده باشه ما با شما روحان جسمان میفخریم شروع نه ما با شما روحان جسمان میفخریم زنده باشه نه خونم زنده باشه شیپالانگو بین برو از زمین عجب گلیم نازنین دل که وزد ما تر باید باز درمت بر زمین رقم 1 زد رقم 2 وزد شوی میچکنه شا هوپا یک مزه گریزونک هم بگیرده یک مزه هم مرا گریزون میریم دارشیم اکا یوسف 2600 دیگر نونشه بچه ها اکا امین جون 700 رو دیگر نونا اکا بخا شبچه کارتا زد اکا جون انا 500 رو دیگر در رقم دو رقم ما اکا فخردین شیر پالان نمونه 200 روبل دیگر این رقم 7 قسم خونه گرچه رقم کارنا میزانم سگه رقم 2 20 شیخار رقم 3 10 رقم 4 شلنگار 11 رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 رقم 1 21 21 اینم میگیریم اینم میگیریم شیرپالانگو بالاش تصادفی می جنگیم شیر اینا دوباره می جنگیم که بخاطر چرا درو واردار تمام گپ تمام یک اثر میکنیم بریم
شیپلنگو بارش رقمی انا 7 رقمی 1 7 نشون رقم 1 میریم اکای بخر رقمی 4 درو آردای اکای یوسف رقمی 2 میریم اکای این 3 رقم آیک ادامه اما اکا دا بوزی من اگه بوزی پیش باره خودش نیستن یکی مقصد من ایره درواره دواره نمیتون شیپلنگو نباشه خودش میریم 3 6 5 خولی مونگای نباشه دواره دوارش نمیتونم مونگه که پرام درکس کن تمام شکل نظر کارتر جای خنده چی ما بریم دو اکا درو تمام بریم دارشی یک گلت دادی دستم نشکا کتی دستم بریم اوه زنده باشه شیپلنگو زنده باشه بخدار اما کمی شما هست اما کسی دستگیری میکنه شیپلنگو زنده باشه اینا زنده باشه من دست خوبه گپ تمام شیپلنگو رقم 1 میکشم 2 4 7 1000 روبل büyük شیپلنگو کاس میده اوشا 1 2 3 7 8 9 بریم اگر بخجون شیپلنگ گپ تمام ای دیگه گپ سر میکنیم دو ساعت دیگه دون نکجون اگر یوسف شیپلنگ گپ تمام 2300 آت میمونه ولی خواهد شیپلنگو همه در بول بول رقم 1 10 رقم 2 21 بعد نیست رقم 3 او رقم 4 او 32 رقم 7 20 شیپلنگو بول بول رقم 4 اوش هم میرم رقم 5 مونه کارتون 7 اوش چواکایی بخواه میره شیپلنگو میره دارش این نارتون شروع نه اوش هم اکای بخواه اوش هم میره اکای فهمیدون خریب کارتان زده اون زده اکای یوتیوب خریب کارتان زده که اکای بخواه هم مرا کارتان رو شکشت کرده 32 برو آلت بک اوش هم اکای یا اکای ما کاکی دهان بودن میکشیم اکای نوزوی من رو خاندوری که دهان بودن میکشیم اکای نوزوی نیستن که برو بخواه که پون رو بگم میریم اکای 14 اکای 5 میریم ای نارتون بیدون ای زنده باشه اکای یوسف 2300 شکرم 2200 دیگر نمونه اکای همینجون 300 400 دیگر 700 داشتی اکای بخا 200 داشتی 1000 زدی 1200 1000 میمونه کجا میریم اکای فخردین انا 100 رو دیگر نمونه اکای فخردین رو هفتاده نمیشیم دیر اویدو چون شیر اوید رقم 5 همین شویم 11 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 32 او رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 خاکی خنده 11 رقم 4 رقم 4 شیپلنگو 20 شروع نار بو رقم 1 او آشتما یک اکای بخره میره رقم 2 یک اکای بخره اوج اکای فخردین دیدی اوج رقم 1 خطی رقم 7 اوج همسایش تا که زن دست دتا میوخی میریم زنده باشه شیپلنگو زنده باشه هم مکتب شمای شده دا اینم تاری نگه تو اینم تاری این تاریاش خطی چقاش خطی صاف چقاش خطی رقم 1 زن رقم میده شده دا
هر کو بینم ایدوف کی برآمد میکنه که قطعه کارتا چیه هیچ که نمیدونم غیر ای کارتا خودشی اکای یوسف جون 2000 سال دیگه اکای 35 انا سال دیگه اکای علی اکای بخا 1400 دیگه اوش اکای فخری 100,000 دوشه که آوت کنه از گویی اکای فخری 100,000 دوشه آوشی اکای دو 11 اکای 3 10 اکای 2 الیاس جای برامی رقم 4 22 брат Ильёс извиняет это узбечный не знаю брат ака русский английский рaqam 5 узбеки вообще да рaqam 6 20 рaqam 7 20 рaqam 1 21 شیپالنگو بو رقم 4 او شامل می رقم 5 اوکی ده چند سو رقم بریم شیپالنگو اکای علی دامجا اکای علی بوزا تماشاگرسی اکای علی بریم او میگه شیپالنگو افافو کنش ها اکای فخری اگه رقم دیگه بتون اکای فخری ایسه و شاشه تا برات اکای فخری ایسه و شاش بریم شاش تمام اکای فخری شاش ایسه بریم اکای علی دست های افکرم برای کی نباشد پرتاش می‌نویسه 14 اکای پرامه اکای فخری او شاش کردن بریم اکای یوسف 2000 سال شدن 2000 آد بمونه اکای بخا 1000 دوش شیوچا 1400 دیگه بمونه ها اکای بخا میگم 1000 دوشی اکای بخا 1400 دوش 1800 بمونه انا اکای امین نستا 3 و 6 میگم بوزیش او میکنوش اکای فخری 6 7 اکای اکاجون راکت میشه شیر پلنگا گاب تمام رقم میشه خولیای اکای فخری 300 دیگه بمونه شیپالنگو گاب تموم از یک سر میتون رقم سوم خولی شیپالنگو رقم سوم خولی مون اکا الیاس نومر 3 свободный انا رسیدم میخوش کلمه رسیدم میدونم خودم زو میخوش مثلا او اکا یوسف ده سر بگی اکا یوسف جو 1900 دیگه اونها میره شیپالنگو رقم 5 رقم 5 او 31 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 کلا داو تاکن 3 شدنش تاکن 22 خوب کنه رقم 4 هیچ ناشیگری دو شیپالنگو بو رقم 6 او میگه شروع رقم 4 10 بود فکر ای 11 بود برای دیگه داو سازی گفتن رقم 4 را ایزونا تیم میریم او میگه کار میشه صدا او میگه میریم شروع زنده باشین شیپالنگو زنده باشین هم نفسخ شما شروع نه هم نفسخ آماده بیارم گل دا آخر کردیم کفان ساعت کنیم شیپالنگو اینم تاریوش کردیم من شروع نه توپا شیپالنگو گاب تمام رقم 15 رقم 6 میریم او میگه میریم رقم تمام اکای یوسف شیپالان 1700 دیگه اون نکنیم ما اکای امین جون انا 500 دیگه اون اکای علی جون توی 500 یک کارت زد اکای بخا جون 1600 دیگه اون او اکای فخری جون 100 روبل دیگه اون او بریم
شیپلنگو گپ تموم. رقم 6 میریم. رقم 6 11 رقم 7 20 رقم 1 او 31 نرمالی. رقم 7 رقم 2 او 31 رقم 3 20 خوب کشنید. رقم 6 خوب کشنید. رقم 7 11 گپ تمام. شیپلنگو بالا شیرین 300 روبی برای گپ تمام. اگه گپ میشین شیپلنگو حاجیو جان خرید. اگه گپ میشین شیرین حاجیو جان خرید. برید سر بگی تمام. گپ تمام. گپ تمام. شیپلنگو بالا جان رقم 1 رقم 2 توش نماندمی اکا فهمید بالا پس گپ نیست. دل کات است. اکا یوسف گفت رقم سر بگی تمام. شیپلنگو الیاس برات вара стоит 300 рублей. شیپلنگو دیگه هیچ خبر نداره. رقم 1 2 2 2 2 2 6 سوی اکا فهمی. اکا ردمی رقم 6 گیری تای. اکا ردمی جان 300 روبل اکتا مسون درون. اکا جان رقم من رقماتا پاس کرد. رقم 3 و رقم 6 تا اخیران پولت بود. رقم 5 تمام بود که اخیران سومی آوده. رقم 15 تا 500 روبل داری. اکا علمی رقم 6 دادم تقریبا انا 600 رقم 300 روبل. اکا علی رقم تا بدونم. اکا علی رقم 5 بدونم 500 روبل داری. نری شیپلنگو اکا علی رقم 5 نری 7 4 اکای بخت داریم. اکای بخت هم جا هست کجون. نری هر جا که سفر داری خودبان. اکای پیش اونجا گشتی. اکای بخت همجا. اکای بخت شیپلنگ اکای یوسف جان سوی بیش نگیرم. ایت تا گام نیست. اکای یوسف 7 بود. 7 پاس کرد سوی بیش. 7 پاس بود اگر یک کردن تو کشته مگر اون بوگا بود. 7 پاس بود اگر بچا. نری اکای بخت رقم داره نداره. اکای بخت نداره. اکای یوسف میتونه یا چور وارا تمام. اکای بخت تا چور وارا شیپلنگو. اکای بخت تا میگیره. اکای یوسف جان رقم 7 خوله شیپلنگ رقم 7 تمام. یک نشان داد از این شیپلنگو هم رقم تا وجود داره. 1800 روبل بگیر کرده بده اوشا. انا بیتاریوش خالی صبح چیکارش کنی شیپلنگو. بله شیپلنگو کدوم میده اوشا. اوش میگیم. اکا یوسف رقم 3 و رقم 7 شیپلنگ 1700 و 1100 اونا. اکای ریالمی اکا تکجون. اکا امینجان رقم 5 اکا امینجان رقم 5 شیپلنگ اکا امینجان رقم 5 شیرینم رقم 5 اکا رقم 4 پانیک گیرید. اکا امینجان اکا علی جان رقم 5 اکا جان اختار میمونه تا 200 روبل دیگه. انا ها اکا بخت رقم 4 اکا بخت رقم 4 1600 و 1300 دیگه اونا میری دالچی. اکای ریالمی کجا شد. اکای ریالمی اکای ریالمی یا برگه میخوام. اکای یوسف 3 و 7 اکا جون 1100 میونا. اکای ریالی رقم شو که حرکت کن.
اکه امینجا رقم 5 اکه علیجا رقم 500 نونا اکه بخیر رقم 4300 نونا اکه ریالمی کشی شیفرا اکه ریالمی اکه ریالمی همه خوبی که او اکه دو خیش داماره بود 3700 رو آرد اکه یوسف جون 3700 رو آردی اکه ریالمی شیرپالان تی گیده براد موی اکه جونی ما که جوشی شیرپالان اکه انا ریالمی نیست ای اکه ریالمی بوار کن همون خیلی میکنه که دیگه چکارش میکنی کنم اکه چوب کنم حوز میره پارتوکتان کرا نیستای رقم ششم میشه دو اکه بخا اکه بخا جون 1900 بچه رقم میشه خوش میکنه رقم 4 6 یک اختای که بخا اکه بخا 4 6 یک اختای مرا گیری برا اکه جون دو دورا اکه علی بشه بچه میریم رقم 2 رقم 2 20 رقم 3 10 رقم 4 اکه بخا 20 رقم 5 اکه علیمون 10 رقم 6 اکه بخا 22 رقم 7 11 رقم 1 شیپالانگو 23 اکو بو رقم 3 رقم 1 و 23 هم 22 هم اگر میزه همین سوی به رقم 1 بود 3 رقم داشت که بخا میره شیپالانگو او میگن شیرو اینا اوش شوا اکای بخا میگن اوش شوا ای او زنده باشه شیپالانگو زنده باشه اوش شوا بله هم اکسا خوشان شیرو اینا هم اکسا خوشان ولی گلا دو پاک کنید که فوتوفون ساعت کنید انا ها زنده باشه شیرو اینا هر جا که شش هفت چند دیگه شی باشه میری رقم 1 رقم 2 میریم او خیلی خیلی برام کردن که بونه زد میریم اکه یوسف شیپالان نیوان انون 100 روبل دیگهش اکه علی امون 100 روبل دیگهش اکه ای بخن 2800 2600 دیگه مکه بخن اکه فخردین 70 هر دم میریم دارشی او میگیم رقمی چند زد یک زد رقمی 2 میره شیپالان رقمی 2 12 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 شیپالانگو گپ تمام حجبو جان کسی 11 همه پرانیم برای که 20 داریم 12 همه پرانیم 11 همه پرانیم 11 همه پرانیم 20 همه شیپالانگو گپ تمام وارد صدربولی شیرونه وارد صدربولی هم میدونیم وارد همه جنگیم اکجانو نه دوباره بدونیم بجنگیم چی بریم دارچی شیروینا شیپالانگو وارشدای رقمی 7 رقمی 6 رقمی 4 اکه یوسف شیپالانگ دو سه دروازه این نارد بینو شیپالانگ میریم نه اکه بخیر رقمی 4 تو خیختای 6 دوازی پرسه صاحب دار که بخیر جون میریم
رقم 5 اکای علیای تک بالا اکای بخیر رقم یک رو آورده بریم 5 خالی ممکن شه پلنگو همین مردم تو من داوره 10 روبل قرض میتونم داوره بریم شه پلنگو او میگیم بالا جوی من باید چست دیگه بوجه کنم یا روبل دادن نفت داوره نمیدونم شد نمیشه بریم او میگیم شه پلنگو او میگیم اکای نوزمه چاش نشه پایدو شدیم او دا غیبت تخته خیلی اکای نوزمه جون غیبت تخته بریم او میگیم شه پلنگو او میگیم شروع نه رقم 7 6 4 وارد کرد آیه دو رفتم بیرون 4 نشونه داشت رقم 5 بریم بیا کمی اکای سو دو سه شه بچا 900 500 دیگه میمونه انا ها اکای باخا 2600 2400 دیگه میمونه انا ها اکای امین اکای علی 100 دیگه میپرده میشه پلنگو او رقمی 5 اکای علی رقم 5 رقم 5 خب که کنه 20 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 آنها رقم 2 او 22 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 12 شه پلنگا بو رقم میده اکثر اوشا میگم 1200 روبل او میگم رقمی های رقم 1 ببینم دکاس چوب وای o şanlı akar Yusuf'un şey falan o şava aşırı azim trinkatili kanalı şaf pas gabnes akso pasto gabnes meri akar fakhrijo şey başa şov akar ma akar fakhrijo şov şeyler زنده باشه şey پلنگو زنده باشه هر جا که سفر داره قربان سر گرمکو رقم 2 میلیون پیون هم اشکاست که فخریجان نیامده اینا دسته که نیامده اکای بیرونه اگه مثلا رقمگیر نیست شه پلنگو رقمگیرو اکا جونو اکا یوسف سه بوده اختار شه بچه 1200 زدی 1700 میشه 500 خدی 1500 نمیدونم که جون در رقم دوازم دوری انا اکای 5 مخولی شد اکای بخا 2400 شه بچه میمونه تا که جون که باشی 2200 دیگه او میگیم شه پلنگو 6 7 5 مخولی اونش سه رقم خالی شد میره شروع نه اکا یوسف شه پلنگ 3 و 2 1500 دیگه میمونه که دو رقم دا بازی شه پلنگ او نرد بینم اکای بخا زنده باشه شه پلنگ نرد بینم رقم یک چور اختا کلی ما میمونه تا 2200 دیگه ششگیر 2100 دیگه دیگه ششگیر میره جب تمام شه پلنگو 5 7 خولی موند این روز خیلی که شه پلنگو بازیگرا نادرانه نبرومای هستم شه پلنگو رقم 5 7 خوله شروع دو رقم خوله شروع نه او برو بگذاره در قسم صحبت چخ شه پلنگو زندگی چه این طریق کو تاگم آدم آدم زنده اگه خاص مدرم یک سخی شه پلنگو ما یک کنم خاصه که پدری سکنم و اکل بلایم یا بیویم
ای نر تامین شیر پلنگو. ای دوست بیا که همدرد شویم میگن. ای دوست بیا که همدرد شویم. شیر پلنگو گپ تموم. مادگیشون بوزه نقبین. اکر بخیر دو ادامه که اکر سه پنج چهار اکر چیکه بوز میکنه که بخیر کویا سیلکا پادیسا که اکر میدونه نقش شیر پلنگو صبر میکنیم اکر بخیر جون چهار پنج اکر خیلی بوز میکنه تره اگم ویگزنده سکر جون کورس هایی که بوز میکنه کومه اوکیا پادیسا چکن شیر بچه کویا پادیسا که کو کی میدونه نه کمی در پادیسا که واقعا کلیشون ای نر تام بینم شیر پلنگو هم ادامه بزینگاه پارتین کی میدونه نه او هر جا که سفر داری قربان سرت گردم مگر که قربان سرت گردم ای نرتامیم زنده باشین زنده باشین شیر پلنگا ما با شما روحان جسمان همه طرفا میفهمیم همه طرفا گفت تمام از دیگر اکثرش میکنیم گفت تمام حاجبو جان کرشه بچه حاجبو اوه همه یک شفایی که یک روز افیت گیرون نکنی رو پرش ادامون تا گون میکنی با عذاب میکشی گفتن شما اونه شورا یک روز بری یک روز بری با سهر همین سهر بخیر بر وقت بخیرم کار روز شنبه شنبه ساعت 10 خستم 10 افیت سر 10 خدا دروغون نکنه ای شیر پلنگو نیم تاری ای اکادم یک پدیل سکنم ادامون بیای کبو جنگ اونه شو برا این روز خیلی که اکادم یک پدیل سکنم ادامون بیای کبو جنگ این روز خیلی و شه ادامون مازش گریختگی یک روز افی نکنین تمام گپ تمام میشه به همین اینجا یک پدیل سچه میکنی شیر پلنگو یک پدیل سچه کنیم چی گفتمون حاجی معروف اون یکم دختم دوره کو یکم دختم دوره یه دیگه همواره میبین نویس ای عشقی هم میبینی و سایت دیز نکنه میشه با کانال مو حال یک کس نمیده بنویسه یک کس زوری بنویسه یک کس نمیده بنویسه این گفت تمام دیگه چی بگو نمیدونم من نه که خیلی که بخجم خیلی که ایانگه که بترسی کاره بجوی نمیکنی بخیر که بخجم کلونی خونه که بخجم کلونی خونه که از تمام کلونی خونه که به همین گفت تمام گفت تمام شیپا نگو هر تو کلونی خونه بگم به دیگه خیلی بخیر که هم بگو چی با من بترسم نه من بگو چی با بترسم لوبای کاری خونه که عدس میکنم یه اون کاری که نه اونو کی مقصد همون
прикол мекунад ку мегӯ ма ягон мухаллиф зан ва зан гап намефаҳмам. Хонаам мерӯ, посудаам мешум, кӯдакҳои садик мебарам. Ҳавлиро о мешакам. Ҳола чӣ аз зан гап бифаҳмам ё аз зан битарсам. Правильно, кадан накунад. Ҳоли дар ин давра зан қатъи мард ҳуқуқаш як шуда. Ҳам зан бояд кор кунад, ҳам мард кор кунад. Ба ҳамин хотир то тавонем дӯстонро гум накунем. Она шо. Ҳозир ба телефони худ парвастам, ҳозир гурӯҳ панем паркам. Боше паланго ин қайга дар WhatsApp паркам. Ҳамин одамои WhatsApp безор шудем вақти дасти сета паркем. Бо ин қамо ай WhatsApp мепартем ши паланго. Она шо, она ши паланго гап тамом. Ҳай беодамӣ зиқ мешӣ да, вақтҳо беодамӣ зиқ мешӣ ши паланго. Беодамӣ зиқ мешӣ. Она шо вак. Ку ягон чӣ бош мо чахчахем ягон чӣ шумо ака бахаҷон ягон чӣ бинавис ки шумо бухонем бо мо ага пити гап бигем ши паланг ага пити мо гап бигем. Я ака бахаҷон баъд гуфти ким ҷо будан 2 сутка вай мо кардам тинҷӣ шуда шу ба хайр гузашт. Ва бахтидо ин палтои галасоита гӯштам акаҷон. Ана ҳамин таълим мегӯям мебак. Соф немитарҷош қати. Тамом ака гап чав шуда бошад гирем барем ҷо ягон кор тағом доҷа начальник айда начальники дворникоя гапиш дар лӯбои дувонӣ мегзарад, гапмон дар лӯбои ҷо мегзарад. Ту вообще халӣ усмонҷон ҳичка нест акаку. О хаим дасти тира ишкана монда канали мо миёй ис реклама мекунӣ мери ис тавота реклама мекунӣ дар канали мо. Адихта рӯз мо бути кор кунем. Ҳамин суман ту суманҷони ё? Мегӯм суман ҳамин ту суманҷон ё Субҳон? Субҳонҷон нафаҳмидам мешавад. Ту суман ё Субҳон? Чун ака азиз шамехами шумо рӯз шумо дар канали мо монда гӯдаед. Меоем канали мо дахтона реклама мекунем мегирем. Накохи хай суманҷон айвай чай. Як дихтаи башӯа шудай. Ман шогирд ака нашинохтам. Ман шогирд ака нашинохтем. Ох ака суманҷон ман шогирд нашинохтам. Не охи мегӯм ту нарiyam одат мегӯм ман шогирд охи ман шогирд надорум. Кадом шогирди шеваша? Шердихта.
шерпаланго медонам ки рақам мегӯяд 5-7 холи як шерӯи на рақам мегирем гап тамом аз ин гап сар мекунем. ба худо акаи бахаҷон дар просто бепула рост мегӯй. ҳам аксаршон шерпаланго акаҷон рақамҳои холӣ дорем гап тамом. Шерпаланго гап тамом як гап сар мекунем. Акаҷон гап тамом. баъди хел дуюмин канали саду буланд сардаги мак. Ба ту чо ба сади духтар медурой? Акаи Саймонӣ Табаров шон акаҷон салом алейкум акаҷон рақамҳои холӣ 5-7 шерпаланго рақамҳои 5-7 мерен шерпаланго рақамҳои 5-7 5-7 мо холӣ ҳафта бигӣ. Акаи Саймон гирифтум. Акаи Расулбобо хушомад шербача рақамҳо холӣ рақами 5 мо холӣ акаи Расул рақами 5 мерем. Акаи Саймоми бурдуромада нартомину акаи Саймоми акаи Саймоми рақами 7 акаҷон 20 ракета ау мегем мерем далҷи. Акаи Расулбобо рақами 5 акаҷон ракета мекунем. Шерпаланго ракета мекунем бозиро давом метем шерӯи на гила даво пар кардем кафона сар кардем ку як ракетача кунем шерпаланго як ракета кунем. Ҳамин ракета мекунем бозиро мебарем исм мебурем аки исм олама акаи Саймоми $1000 мепартоя акаи Расул $1000 мепартоя дигаи кали рақамҳо холӣ намешавад то пагаи чӣ бало мезанем калаи пӯст. Зинда бошед Суманҷон баъди хел дуюмин канали саду буланд ман сар додагиам ака охи ношигирд акаи Фахриддин ку? Акаи Фахриддин шикай ман намешиносам дураноҷон админ канал нестай. Мерем ман дига одамам. Ой нара ин нараи ба ники духтари дурмага. Акаи Расулбобо 300 рубл акаи Давидо он 200 дигар мемонам. Мерем акаи акаи Саймуминам парта 200 дигар мемонам. ҳар шерпаланго шерӯи нар гап тамом. Ҳоҷибобо ҷанг кард гап тамом. Мерем ай рақами чанд мерем ау мегем мерем акаҷон айсар мешавад одамои нав дурмадагиан шерӯи нав одамои нав дурмадагиан мерем ҳама аксар хушомадед Дилшод қадома хахӯра акаи Дилшодҷон ҳозир ҳама рақамҳо пур аз шерпаланг ҳозир ҳама пур шуд. Мерем акаи Эшиҷон хушони шерпаланг шигр соз хуб хел саломатӣ осуда гап нест акаи Расулбобо мегӯяд то тамом шавад буравад гап нест бача гап нест. Мерем шерӯи нав удо қадома рақами якум варая ки забуд варая 2100 якумгаё мерем шерпаланго акаҷоно ай рақам як мер барои шаш шербачаҳо давид манис ки задагам рақам як мекашем шакумша мерем давлеши ё ту савад мекунем ай таби бура вое ки давид ман ай рақами се мерем шерпаланго каси зад о шава шерӯи нав каси зад о шава шерпаланго 1800 муфи 600 рубл ҳамин бара дада ҳам шиша 1800 мерем каси зад 600 рубл о шава гила да о такарем кафона сар ин нар томину Всем добро пожаловать на канал Азиз Тринкатиҷи. Нар томин керотон автомат ёфтем медурем бозӣ мекунем. Нар томин зинда бошед шерпаланго. Офа. Кадоми пул партов шерпаланго кадоми пул партов мегем.
او اکای دلشوجو پولدما یکم odam خیلی اکای دلشود بالا میرسه اکای دلشود 400 دوری رقم خورش اکای داخل بریم اکای یوسفجون 1,500 دوری شه بچا minus میکنه بریم او میگه میشه پلنگو گپ تمام از گپ سر میکنیم گپ تمام اکای یوسفجون 1,500 دوری اکای بخجون 2,100 دوری اکای انا فخری برآمده اکای سایمومین شه بچا 200 مون اکای راسل بگو میمونه 200 دیگه 1 2 3 4 5 6 7 او میگه شروع نار او میگه میشه پلنگو داوای دارسی میشی گاب نیست اکای سوجو نفن دو چوکا اکادمی ما او 1200 ویگ 600 میدونم اکادمی دو زلا اکادمی رقم 3 همه کشید بو همین 3 رقم 3 میره رقم 3 21 رقم 4 او دا رقم 5 او 35 که اکای رسول او رقم 6 فوکی کنه دا رقم 7 11 شه پلنگو رقم 1 رقم 1 21 رقم 2 شه پلنگو 11 شروع اینا بور رقم 5 حکا تبریک مو برادگو میگه بروز بور دوست برید اکای دلشود گابل سکجو اکای دلشود همینجا اکای دلشود گابل سکجو پاسو اکای دلشود رقم 6 خوله میگیر اکای دلشود برید ای زنده باشی شما زنده باشی ای ناکامل شرنار اکای دلشود تیز دست براد مون اکای دلشود اکای دلشود جون یک الو میگیم یا غسل میکنی یا پاندود میکنی بوزی میدوری کارتا تا میدوری می بوزی می جانگی اکای دلشود همینجا اکای یوسف جون 1300 دیگه دونا حالا اکای بخا 6 پاس کرده کدوم ما که چور 2100 دیگه دونا اکای سایلون اکای سایمون خیلی نمیدونم فهموش اکای سایمومین اکای سایمومین دار 100 دیگه دونا اکای رسمو کارتا 700 دیگه دونا بریم اکای دلشود همینجا اکای دلشود پلان پارتی کرده در جنوب سی اکای دلشود اکای دلشود اکای دلشود من خمسه نگیری نیستن چی بگی اوپا اکای دلشود افرا پیش میکنه خمسه شایخه اون 300 روبل دیگه ما برسم نه گیری فقط ما برسم که افرا پیش اکای دلشود افرا پیش کن او بریم انا کم میشه پلنگو رقم 5 رقم 6 میشه رقم 6 رقم 6 پلنگو دا انا ها رقم 7 11 رقم 1 22 رقم 2 شه پلنگو 11 رقم 3 10 رقم 4 شه پلنگو 20 رقم 5 ای او 33 yok bir o kadar milyon mu mayda kadar bu o şava kaynasın bu o şava megan ku bar khdo do kafum var akay Yusufcu efsira peş akay Yusufcu beni akay Yusufcu efsira peş mekeşi bak efsira peş mekeşi şeyden efsira peş mekeşi زنده باشه شه پلنگو زنده باشه بریم اکای سوجان آواز من حاضر فهمیدم یه او بگو
Inače jak ja też kapuję, chyba nie kapuję. Tu dawno. Kapuję burd bochtan. Cevap kendisi şey o. Verin. Aka Yusuf, Efil kafa peşiş kaka Yusuf. Hazır sa diğer ona. Aka Bakajon, hazır nefsal şerce, hazır hafsa diğer ona. Aka Saymumin şebaça o. Aka Rasul Babo şebaça hafsa hazır ana disa diğer ona. Aka Dilşojon disa diğer ona. Au mege şey falan var. Rakami şaş bu. Rakami şaş. Au siviyak şaş kâr. Rakami haf. Aka Dilşojon rakami haf. 20 رقم یک شیپالانگو 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 رقم 5 22 شیپالانگو bu رقم 6 o şangı benim رقم 7 Akay sayımı bir tane 7 pas. Galiba akay sayımı milyon şey yapacak. Kışın şeyler zinde hoş ki olmadı. Can gidi. Can govar da şey falan. Nerede benim okey? Nerede benim? Şer. Au megemel ba. Akadono şer parango. Ana rakami 7 yakın. Rakami 7 mege dakika Rasul Bobo. Tamam. Akay Rasul Bobo rakami 7 mege tamam. Ya konu daha komik var şahudi. Akay dili çocuğun dı kodu vurdum da salmadan senin kod tamam sarı geldi buna. Verin. Zinde bu şey falan bu zinde bu şey. Ana gılboğ baba, ana dildağ baba verin. Ana ha. İnim tarihi megemerin. Akay çocuğun nefsat geldi buna. Akay bakacağım hazır pansat geldi buna. Akay sarma kışon şey var. Akay Rasulü hafta panca geçti hazır düsa do şakacağım. Ana. Ben buna hozi karta tizara akay çocuğun hoş mekanı karta tizara bu. Akay Rasulü hazır geldi buna. Akay dil çocuğun düsa do karta 700 rubl geldi buna. Akay dil çocuğun 700 rubl geldi buna. Benim rakamı 7. Halk ki kanı ne bistedi normali. Rakam 1 10 بعد ne? Rakam 2 10 Rakam 3 10 Rakam 4 22 Rakam 5 11 Rakam 6 همه چون şey پرنگو چه خاکی کنه 22 gıla da orta kadem 11 20 şer palango gap tamam vara mı şey palango yak vara gap nes verin şereler baraş da akay usu du şey akadono vara duru vara da duru bu jangin saat buli şey palango haf rakami çol haf şuna yak verin akay bakha şey palan rakam yakam dur vara gap tamam akay bakha gap tamam verin akay usu du selam dur vara gap tamam verin şaş pas şaşa pas alyan پنج سوی 5 akay Rasul Bobo akay 5 şunu şey palango akacunu bak akko vara mı şey palango akko vara domadan vara mı sen sadrını ve can geçiyor ne dur çocuğu şaşamış şaşa giriyorsun akay Yusuf koduyor meri akay Yusuf'un ne sadece tek kafası ki o var nazar o şey khali gamne verin şey palango akay 5 kolimon davara şey sadrını akay 5 kolimon soymuş bakın dadını ne çekimine girip dostum şey palango odamı beruna duruna üstüne. Şöyle ne? Odamı pişti ekranı peş ekran. Hatta peş işkanı sayı. Arkayı 5 davamı var kolimon. Zago kas bir giderse 1800 ruble bir şey olmuş. Hayır ne giderse akın hazır olmuş. Zinde o şey palango gap tamam hoclu can tanışıyor ne? Akay baka 5 bigi dodum raf akay baka dodum raf بخشیدیم اون ما شماره 50 دوارا توپا زنده باشه شبیه نه زنده باشه اما اگه شی پلنگ تمام رقم یک میری به پول
پول خدی بخشی مخکه بخجون پول خدی بخشی اون عشقی نمیتونی کسی یارو برو میریم اکه بخجون 5 می دورمود اکه بخره که 5 اکه بخجون 900 دیگه دوباره بچه یکیم هزار شکل بخره 900 اونا اکه یوسف جون او یکم کل پرو تا او کدی میریم های یک سه چهار پنج شش هفت کس بزن او شاشه نه کس بزن او شا گلا دا او تا کنیم رقم یک کلاش ساخته رقم یک اکای بخای مو 20 رقم دو اکای یوسفی مو 10 رقم سه اکای یوسف 11 رقم چهار اکای بخا 22 رقم 5 اکای بخا 11 رقم 6 اکای یوسف او سی رقم 7 خودش بدون 22 şey parango milyon piyon şikast سه رقم رو رقم شد رقم خودش رقم بگونه زده بره رقم 7 اون میگیم بره زنده باشه او شواکه او شوا بره دارسی borçlu menşuk şeyi ve dert olmuş parango همه کسا خوش آمده رفت تو پاکتو جواب نیست اکه دلچوش نشه پاس کنه اگر پونیسی ها فرکی بود اکه دست گوبو بریم شاک زده خمی هفت بریم تمام جواب نیست شاک زده اکه یوسف بیتون اکه یوسف 1800 1500 دیگر نمونا اکه بخجون 900 700 دیگر نمونا اکه رسول بابو 1800 دیگر نمونا اکه دلچوش 700 اکه جون بنویس اکه تنکن بزرگی شاک جون اکه دلچوش دوازده بنویس 700 تا اکه تنکن بریم دارش هر کی ما رو یاد کرد شاید از یاد حیاتهای روزها ما رو یاد کنیم میگیم خوب اکه جانم می جنگیم نمیترسیم عیبوزی نمیترسیم گرچند که هر چی ترسی اوچو بسر میره میره شیپالانگو رقمی 7 رقمی 7 12 رقمی 1 20 شیپالانگو رقمی 2 10 آنها رقمی 3 رقمی 3 30 او رقمی 4 رقمی 4 او سه تا ترینکه نردیم اوشو چهار اکه رسول بابا جون انا هیچ نش کارتون نزد نه حوز حد از من 800 داشته بچه رقم 5 او بود کارتون da بوزه حساب رقم 5 اینا 21 همین فکتا هیچ نبود رقم 6 رقم 6 20 اکو بو رقم اکه بخا با 4 تا که بسته کارو او سه تا تو زاد او شامگی اکجون پدرکا داره اونا شو برد 100 رو دیگه انا دامش میگی فقط اکه رسول بابا جون پس اکه رسول بابا تا پس مثل رقم 750 اکه رسول بابا 802 دوازده بنویس اکه تر بکنم بریم دارشیم تموم اکه رسول بابا گپ تموم ایدی رفت بکنم دوازده رکت رو گپ تموم میشه باشه رکت تر بکنیم داره بینم سخن تو جاکت رکت با حیاتی فرویتیش رو گفت بریم شیر پلنگو 5000 رقم 4000 رقم پایین بریم او با 2 تا توز داده اون شوی با 3 تا توز ترینکش کرده چالی کرده چالی کرده این تریب میزنی جون راحت میکنه بریم اکه یوسف 1200 دیگر نمونا اکه بخا انا 800 میشوه خطی 7500 1300 دیگر نمونا کجا اوشو چاوا بریم اکه رسول بابا پاس کردای اکه تموم انا بو رقم خولی شما بورا تموم اکه رسول بگم اون بیستا اکه رسول بابا 700 روبل دوری دست بریم
Акай дилшод бинавис ҳама 7 тарой кун. Шерпаланго рақамҳои 7 5 ма чашак зада холӣ шудай. Акаҷоно рақами 7 5 мо холӣ аз шерои на рақами 7 5 мо холӣ шуд. Акаҷон соатам как 5:43 шуд. Бахароҷи рақами 7. Акай бахаҷон се рақам мекунӣ бу. Се рақам ду одам буд ки акаҷоно ду одам. Се тай намешмохт. На вигиш мамши шерпаланго гӯсти саде буд каси. Биём ход рақам мебарам акаҷон баъди ход мерам асра мехонам миём буд давом метем. Шерпаланго рақами 14 рақами 5 ме рафтем. Акай бахаҷон рақами 7 андом та 1200 дига дом шевача. Ау рақами 5 20 рақами 6 20 рақами 7 шерпаланго 22 ана ҳа рақами 1 21 рақами 2 ау 31 рақами 3 20 рақами 4 хоки ханак 20 шерпаланго буд рақами 2 акал ошам ки мубарак буд мекунем. Мен шерпаланго рақами 3 акаҷоно рақами 6 мо 6 мо холия 5 мо холия шерои на рақами 5 мо ирӯ чачак зада шерпаланго холӣ монда мерем. Зинда бошед шерпаланго зинда бошед зинда. ҳар ки моро ёд кард аз он бархурдор буд. Ҳама каса хуш омадед. то тавонем дӯстон гуна кунем. Шерпаланго мо бо шумо ҳам рӯҳан ҳам ҷисман ҳама тарафа мефахрем. диза ҳамин рақами се ка медавонем шашем бачаҳо. акоя ҳисобкитоб мекунем шерпаланго акаҷоно мехезум мерам асра мехонум то соатҳои 6 перерив акаҷоно баъди 6 меду буза давом метем. барое ки ду одам акаҷоно меём ба як силка хушрӯ мепартом ба меҷангем. баъди ҳамин аср рӯзи баъди соатҳои 6-10 одамо ҷамъ мешаванд ҳамихалия пасяни ҳисобкитобто мекунем. ман мерам акай Юсуфҷон шерпаланг 1500 дига мемонад. карта се карта $12 медурӯяд. акай бахаҷон 1200 дори пас тамом 1000 мемонад акаҷон 7 пас карда 1-4 рехта. се рақаму холия шерпаланго 7 5 чанд 7 5 тамом 7 5 хайр меём агар ба одам бошад акай Юсуф ягон рақамшо пас мекунад метавонем бозӣ мекунад шерпаланго. иха ҳам шуда кайф метавад акаҷоно ҳам нуда мегиред акаҷоно ҳам вақти аср шага баъд 5 бояд мехед вақта перерив кунад акаҷоно. худо нигаҳбон. акай Юсуфҷон як бор дар ватсап ман бирас номут боло бурад эфира сартум реска силка партум давозӣ будро акай бахаҷон эфира сар битум силка мепартум та ё дар ҳамҷо месем. худо нигаҳбонтон.
Hamma kasa خوش پلنگو همه کسا خوش آمدین یک گله آتا کردین خوش آمدین خوش آمدین شی پلنگو خوش آمدین همه کسا خوش شروع نه یک تو تنیس میکنیم میگیم کدوم رقمو خالی است شروع نه بدوری میگیم کدوم رقمو خالی است چیگه او میگیم دکه یوسف شی پلنگ همینجا دکه یوسف میریم دکه بخه شیر پلنگ رقم یکی چور دکه جون ما 1000 کارتو دا بوزی انا ها میریم دالش دکه دستگاه پاس کردن خالیش ولی شیر پلنگو اکا یوسف همینجا در اکا یوسف ای نارد بینم شیر پلنگو dobro پژالوات شیر پلنگو که چند خوله یک دو سه چهار پنج شش اکا جانوی شیر پلنگ ما همه کسا خوش آمده شیروی نار همه کسا خوش آمدین شما رو با روز آمدی کانال عزیزی کتیجی تبریک و مبارکباد میگویم یارا که تکنولوژی تلفن سوز کنیم فیلم دورین شیر پلنگو و گپ تمام شیر پلنگو گپ تمام شیر پلنگو گپ تمام ای دیگه گپ سر میکنیم گپ تمام بلا پارتا 700 روبله بریم اکادونا شیر پلنگو رقمای خالی داریم 5 6 اینه 2 3 5 6 7 شیر پلنگو 2 3 5 6 7 این هر تومینو 2 3 5 6 7 خوره شیرین نرو ای زنده باشه شیر پلنگو زنده باشه یا ما کسا خوش آمدین اکادونا و شیر پلنگو اینا او اکا بخجو نو نه اومده خیلی نه تلفن گفتم که پدی سکری سال بخجو کی خیلی دور اومدی ای زنده باشین شیر پلنگو زنده باشین هر کی ما رو یاد کرد ای زنده باشین شیر پلنگو زنده باشین هی امیز اکا پروش رو کنیم بعد اکا بخجو یک چور خیلی کارتا 12000 دیگه شیر پلنگ داری پولی اکا روی میکنی شیر پلنگو پولی اکا اکا پروش روی کردیم رفت انمی تاریوش خطی میگه شیر پلنگو اینم تاریوش خطی یا اکای بخجو شیر پلنگ اکمه ایسیم یا پدلیسی چوی خلیش بخدو حیرون میشم یخی وقتی که میگن که برداد نادود شگر شیر پلنگ برداد نادود شگر یا رکت چه میکنیم تا دوستان رو گمراه کنیم شیر پلنگ و دوستان مهربان رو گمراه کنیم
در جهان به دوست بودن مشکل است، مشکل آسان کن کسان را گم نکن. ای دوست بیا اکای رسول بابا، اکای رسول بابا 75 هفتار میکنی اکای رسول بابا. بله اکای بخجون یک روز نبودم برای امی، یک روز نبودم اکای بخجون برای نیمی. 700 روبل دور اکجون، 700 روبل. اکای رسول بابا شیر پلنگ چی؟ اکای رسول 700 نریم. او اکجون ما، اکجون شیردل ما، اکجون ما فراموش کردی دو بار رقم 7 اول با 7 باز میکردی با 5 باز میکردی، دو بار رقم 7 درو وارد اکجون بعد اومدی با اخیر خود پاس گفتی اکجون وقتی تو پاس گفتی با رقم تا ایست کردم 700 موندگی بشه فلان. نه اکای اکرام سلام علیکم اکجون اکای اکرام 7 3 5 6 7 خولیای. هم وقتا شو شیر پلنگو رقم میگیریم میجنگیم، شیر پلنگو رقم میگیریم میجنگیم. شیرو رقم میگیریم میجنگیم. جنگ رو فراموش نمیکنیم، شیر پلنگو جنگ رو فراموش نمیکنیم میجنگیم تا اخیرا. واقعا رسول بابا افیر ابو خفا کشه بچه 1000 داشتی یک کارت درو وارد بودی این 100 1000 داشتی کارچ دو برد کارتای دو کارتای درو وارد ده خجو بریم. ای نه خجو نیما آنا اکا تو یک بار گیری من دو بار خود تا بودگی من خجو دو بار وقتی که درو تو چی گپ شد که خجو من دو بار خود تو بودگی اکا ریالمی اوقاتی که میگیریم نگیتی کارتا برنامه جویدان میبراشه بچه برنامه جویدان چه کی پادادی موقعی شه بچه ای نارد بینم ما دو بار در رقم دادیم تا خجو نیما وقت بینم تو ایسا خجو 800 دوره این خجو نیما بریم 700 و 800 با داج داج اکادمی من نویسندگی موندگی تا شه بچه بریم. شیر پلنگو گپ تمام از یک گپ سر میکنیم اکادمی ما شیروی نار اکو رقموی خوری دار اکای رسول بابا اگه رقم میگیری اکای رسول بابا شیر پلنگو رقمو خوره شیروی نار یک میگیریم یک بجنگیم کایساروی چوی خورد اکای کایساروی چند خوله کوی چند دار اکای رسول بابا هم رقموی 2 3 5 6 7 خوله شیر پلنگو 2 3 5 6 7 به جنگیم رقم میگه شیر پلنگو به جنگیم موزه دام تیم کایساربگ رقم 7 گرفتای اکای کایساربگ رقم 7 اکای رقم 5 گرفتای میریم کایساربگ سی اکای کایساربگ جون یا رقم 7 چی نمیشه اکای جون ما شیر پلنگ جون اکای رسول بابا رقم 5 گرفتای اکای رسول 5 اکای جون اختار شیر پلنگ 800 دوش 800 دیگه اکای جون شیر نه میریم 5 انا اکای کو ایوا اکای کایساربگون یگام دو رقم بگی رقم دیگه دگام اودام دیگه توکی 2 6 7 خولیمون 5 3 اکای رسول گیری دام نیست شیر پلنگو 5 3 اکای رسول بابا گیری 2 6 7 خولیمون کایساربگ رقم 6 تمام میریم اکای کایساربگ رقم 6 بریم
شیرپلنگو رقمی 2-7 خالیمون. اکاجونو رقمی 2-7 خالیمون. اکای کارسابه خیلی رقم میگیری چه بچه خیلی رقم میگیری 2-7 خالیمون اکای رقم گیر. مرحمت اکاجونو. یا بگیری یا بجنگی میخواه. 2 hafta بگیر. اکای کارسابه هیچ نکنم میگیرم 2 hafta بگیر. یک نیست اکاجون 2 چالشت یه اکنو 2-6 kadrosu giriyor. Okey, ben kanadım Akajon. Ne olmuş can? Pelelif kanadım var ami. Yani bozuyor her savrulsam. Verin. Her şişe. Tamam akak her sahibi her şişe. Rakıta bakın şey başa. 2-6 akak her sahibi 2-6 kadrosu. Akak her sahibi rakıta bakın şey başa. Rakıta bakın. Verin dal şişe. Verin dal. Au megin. Okey. Gab ne Akajon rakıta bakın burada devam edeyim. زنده باشه شیرپلنگو ما بشمو شیرو اینا روحان جسمان همه طرفه میفهمیم اکای کوکو شیوچا گفتی چند تا خوله گفتم حوز همه پر کرد خجون اکای کوکو نرخ یا بله نرخ یا رقم 100 روبل کرد او اختیار تا چانس میپرد توی شیوچا رقم خودش هم میتون تا گاب نیست اکا زنده باشه شیرپلنگو ما بشمو روحان جسمان همه طرفه میفهمیم گاب تمام اگه گاب سرکی میریم اکا جونو اکای میرالیخ شما شیرپلنگ اکای میرالیخ شما دی اکای کایساربek شیرپلنگ اکای کایساربek پول دو اکاجون پول دو 300 روبل گرد نونا رقم ها بول میخونم اکای کایساربek 2-6 اکای بخیر اکشو اکای رسول بگو 5-3 میره شیرو دار رقمی او دو شیرپلنگو رقمی دیزه بود رقم سمک شو بیا حساب بشو که بشون که ادامه نامومده شیرپلنگو تمام ادامه نامومده شیرپلنگو ادامه نامومده کارتر حساب بشون شیرپلنگو کارتر حساب رقم دو تا گیره که دارید واسه رقم سمی او میگه شیرپلنگو میری تمام خجام همینجا باشه بوزه دوام بده شیران بوزه دوام بده زنده باشه هم خطا خوشان شیران میری درس او میگه اکای میلالی جان سلام علیکم شیبالان سلام علیکم میریم درس زنده باشه شیران او میگه شیران او میگه میریم درس شیرپلنگو او میگه میریم درس انا متحريوش خطير شيخ خوش خطير كامل اخيرا شنو سكيه صوزه ميدي شنو على 5 سنه كشنو هاي كاس ميزان شيرپلنگو او شوا 600 روبل او شوا ميدي رقم 3 او دا رقم 4 دا رقم 5 20 شیرپلنگو بعد نیست رقم 6 20 بعد نیست شیران رقم 7 21 رقم 1 11 شیرپلنگو رقم 2 شیرپلنگو 22 شیرپلنگو بو رقم 2 شاگه بریم اکای محمد نمارو رقم خود اکای محمد جان شیرباشه رقم خولد اکادو دا اوش کربینه سوز یکم ادام شیرپلنگو رقم 3 میرویم
Akay محمدجان یکم ادام دا اوش برای سوشه باشه یکم ادام بریم ورق اوشه دا هیچ کبیسه او مگه میشه فرنگ او مگه زنده اوشه شره نار زنده اوشه برای بوده شیر پرنگ هم بوشنو روحان جسمان همه طرف ها تمام akay محمد علی جان شیر پرنگ دا اوشه دی شیر نار من رقم زد رقم سمن زنده اوشه نار کومبینو جواب نیست akam akay Kayserbek رقم میده زد akam جون انا شیر پرنگ که باشی 600 روبل دیگه اون سه رقم دا بوده akam جون نریم دارش akay baxa 800 دیگه اون akay رسول باشه باشه 400 روبل دیگه اون بریم دارش او مگه شیروی نرگل دا او تا کردیم رقم سه رقم سر کردیم رقم سه بدبخت 11 ده رقم 4 10 ده شیر پرنگو رقم 5 22 ارتیبوکس او زنده باشه شیر پرنگو رقم 6 20 رقم 7 20 رقم 1 شیر پرنگو 11 رقم 2 شیر پرنگو او 23 ده برآمد کرد هنوز بریم رقم 3 او شامگه akay kimdi Kayserbek akay Kayserbek şey başı o şu çava beni dalşi ama kısa kuşuma şöyle dar ama kısa kuşuma değil zinde başı şey falan o zinde boşun Sultanın دوستان گم نکنید که پرنگ دوستان مهربان رو گم نکنید در جهان به دوستان مشکل است مشکل آسان کن کسا رو گم نکنید یعنی شده نه انا میخواد короче پرنگو دو زبو همین رقم سمنی akay Kayserbek 900 دیگه اونو دو رقم سه رقم دا بوده شه باشه akay baxa 600 دیگه اونو akay رسول 200 روبل دیگه اونو من شیر پرنگ هم اقصا شما یا برگم میرم با رقم 3 رقم 3 20 رقم 4 شیر پرنگو 11 رقم 5 10 بعد نیست شیر پرنگو بعد نیست رقم 6 11 رقم 7 21 انا رقم 1 12 رقم 2 شیر پرنگو او 30 o şaka o şamardan se bu padras desen se bu padras ve istibis hadi teşekkür ederim ve istibis او مگه o şaban şey falan o şamage Vere şey parango او مگه شده او مگه akay میره جون دخترش تو گفته رو کنه خالی جو بریم برای زندگیشم خفا و خلاص احمد نه کومبینو او مگه زنده باشه شیر پرنگو زنده باشیم بریم درسی باشیم منش میگن کو رقم 2000 رقم سه او شاتین با خدا akay بخریم پریتی 3 و 50 چهارمورش هم پوکر بشه بدا بگیم بریم akay Kayserbek 1200 دیگه اونا akay بخریم 400 دیگه اونا akay رسول جون شه بچه چهارم خود میره و آب شیشه بچه 800 فیل بریم رقم 3 12 رقم 4 20 رقم 5 11 رقم 6
10 رقمی 7 اوهو 21 رقمی 1 شیپالانگو 11 رقمی 2 20 رقمی 2 22 o şavaka bu. Bu əsəməyin baxıl çor boş paylaşırsa baxılın kayıp edilsem ne ödün çibu merin akay rasul baba amcayı Demirsen kimi baba kanka akımı baxdı ne tabii kal Karta kanka akımı odan çok paylaşırdı baxdı kanka akımı edilsem Abucu yaşına diye merin Sen taksim şekilde şey falan go Sen taksim şekilde kasmeden o şişe vereyim. Rakam bir düz bu abi rakam sevmediğim bir şey bir zor kemer rakam Akoy şey falan go joy خلي ناس لا كان لازم يجون ميو حصل بوزمه كان لازم يمري حصل رقم دمو رقم عفو خلا ساكريس Akay karşılığı 1500 دیگه نونا بریم Akay بخا انا چورتاش دوست دیگه نونا Akay asıl baba هست şey falan go akay asıl baba چهار خود تابورد o karta دیگه اون در چهار خود فقط یک ادام دیگه کایسر بیک بریم Akay asıl baba نیست شیر پلنگو Akay محمد ظریف بود کی بودم مکتب من شفرون شدم اون چه تا Akay محمد علی رقم Akay کوکو ما گفتم کو Akay کوکو رقم بگیری رقمی 5 3 خوله Akay کوکو Akay نوزمی 7 زنگ تا کوکو سکی تمام Akay کوکو رقم 3 خیلی دقیق‌تر میکنه کجا ما کجا رو بکن Akay کوکو رقم 3 دو موشه بچه‌ها بریم Akayonu Akay Artiko Saadi رقم 5 مخوله شیر پلنگو رقم 5 مخولیای شروع رقم 5 مخوله شیر پلنگو Akay نوزمی 5 دو تا Akay نوزمی رقم 5 تو رقم تک کجا Akay نوزمی رقم 5 خیلی کجا رقم میکنیم Akay نوزمی رقم میکنیم پلویا Akay نوزمی رقم 5 Akay کوکو رقم 3 شیر پلنگو رقم میکنیم بوزه دوام میشه شروع نه یا کو خلاص احمد چه بچا مخالش احمد نمیتی شیر نه خلاص احمد نتی sadece böyle var. Verin şey falan go. کجا رفتین شیر پلنگو کجا رفتین برین در شیر پلنگو برین در شی 300 رفت ببین Akay نوزمی جون Akay نوزمی 300 زمان 200 روبل geldi ona hiç haş ne arası çıkıp farklı Akay کوکو کجا شد Akay کوکو Akay کوکو کوکو میکوی شوخی کویو کویو ya kanka bu kovuyor Akay kovuyor şey para ekonomiyi mu
خدا همون شکل خدا بخیر گردونا بله شیر پلنگو اکای کویو جوشی دکجون بله اگه اون خسته سر خمیس آرتیکل سادی بوزه میکنی اکای آرتیکل سادی رکه دکجون چی نموشکل کنید اکای آرتیکل سادی رکه میکنی شیر بچه ها ای بخدا این فلین حیران داریم مردم در تیجا او اکای بوزه میکنی درو چون رقم بگیم و حیران میکنی شیر پلنگو زارک خون سبتا شیروی نار هم وقت کنید یا اکای پابلو شما دکا بریم تمام رقم مثل اکای سعدی کنیش نه اکای سعدی رقم مثل اکای کوکو اونو تا 1400 رو دیگر بریم رقم مثل رقم مثل 20 رقم 4 22 رقم 5 22 رقم 6 10 رقم 7 20 آنها رقم 1 رقم 1 شی پلنگو 22 رقم 2 رقم 2 خاکی کنه 10 22 22 22 شی پلنگو برام می‌داریم 200 روبلی چرا نه 200 روبلی برام می‌داریم میگن کی پول پارتو شی پلنگو میگن کی پول پارتو بریم درس برام 200 روبلی شی پلنگو باراش اکای محمد مرجون او هو اکای ناو پارتو اکای چانس پارتو اکای ما شیر اکای شیر سلام علیکم خوش اومد اکای واراش شی پلنگو واراش دیدن وارا رقم 4 رقم 5 رقم 1 4 نشون داد رقم بریم تمام دیگه اکای اون 200 دیگه بریم اکای محمد عجون میرسیم خورش میتونم اکای پابلو پول دومان اکای پابلو 300 پارتو تی اکای محمد علی 200 اکای وارادرو میرسه کی وارا میدوشه شی پلنگو اکای وارادرو میرسه کی وارا میدرویا دو سه وارا کلاشه ای دو سه هفت شش شی پلنگو ما اکای شب یک کسو دور میدرون تا اکای کایسار بی رقم دوانان دیگه رقم تا اکای کایسار بی ها شده بار پاسو می بی شش هفت اکای کایسار بی دو شش هفت رقم سی رقم سی اکای کوبیو وای اکای کوبیو میدور اکای کوبیو بریم باشه خیلی تو خود رقم دوانی که دیوی گیدن شو خیلی بود اکای کوبیو رقم اکای کوبیو جواب تشه بچه وزن شیر نه نه باشه اکای شیر میتونوش هم اختا خشان شیروی نه زنده و سلامت باشون شیر پلنگو ای نار تون بینم نه باشه اکای شیر میتونه شیر پلنگو اکای شیر پلنگ میتونه سوخت دواره آز که دواری پرسن نباشه مگه بسیتش بینم ای زنده و شیروی نه زنده باشین هم اختا خوش آمده شیر پلنگو هم اختا خوش آمده میره اکای 5 شیر پلنگو اکای شیر رقم سه داخل میتون اکای شیر رقم سه داخل میتون شیر بچه 200 روبل 1200 روبل دیگه شیر پلنگو اکای شیر 400 هست بود 200 دیگه شیر پلنگو 200 روبل دیگه بریم دیگه نه سلام باشه اپای نگران شما دیکتاتور جون بریم اکای 600 تامین میگم 800 دیگه اونا ها هم دا برد بوری اکای 5 اکای 5 شیر پلنگو
بیستم نام دخترم میفهمم آوازو میگیرم. رقم 6 11 رقم 7 10 رقم 1 11 رقم 2 شیپالنگو او خوکی خنور رقم 3 رقم 3 12 رقم 4 رقم 4 21 حالا که 21 داریم 21 داریم میره شیپالنگو اینا میگیریم اینا میگیریم 11 همه گیریم 10 همه گیریم 12 همه گیریم شیپالنگو 600 روبلی ورا یک ورا تمام که بخوام کدام درویا خطی بریم شیپالنگو 600 روبلی ورا اکوی ورا درو هستن نگینه ورا نمیداره نگینه بریم شیپالنگو وراش رقمی 5 رقمی 4 اکه بخیر رقم یک درو وارد دواره 600 روبلا بریم اکه کایساربek ورا 600 روبلی هرسش پفتو اکه کایساربek 600 روبلی اما یادت میتونه نگینه تو вообще не переживай بریم اکه کایساربek در 600 روبلی هرسش پفتو اکه بخیر 1000 دوما شه بچه 1000 دوما بریم اکه کایساربek 800 دور شه بچه 1000 دیگر اکه تا میکنی شیر نه اکه کایساربek 2 6 7 رقم سه خولی موشه پالانگو دواره 600 روبلا خولی و اکه سه رقم دوباره گرد بدون قضیش بجنگه شه پالانگو بدون قضیش بجنگه بریم دو هفتمی تموم گاب نیست دو هفتمی گیرم شه پالانگو 6 سه خولی مون شروع نه رقم 6 سه خولی مون اکوی بالادور 600 روبلا اگه خاطر شه پالانگو دو سه خولی مون او شه پالانگو دو سه مون خولی مون شروع نه سه میگیرم اکه دیشو در 600 روبلا سه بگیری اکه دیشو در 600 روبلا سه میگیری بریم او میگم شروع دار او میگیم همه دو 23600 شه پالانگو میگیری تمام شه پالانگو رقم 6 مون خولی مون شروع دار رقم 6 مون خولی مون همین 6 میگه در نگیرا بزنم نگیرا نمیگی بریم اکه کایسار بگو رقم تا میشه بچا انا 400 میگه بریم دارشی اکه رقم چند زده بود دو ای بخ دو شهرمان همون کاری میره شه پالانگو ما میاد چویم که کدوم زده بکنم گذاشت اکه کایسار بگو پول گذاشت بچا ما بیام یکم کدومش شده بریم رقم 5 شده گیم رقم 6 میشه پالانگو یا برجا برش میکنیم بریم خیلی گینا اگه تماشا کنیم بریم شه پالانگو 6 خوله اکو رقم 6 خوله شه پالانگو رقم 7 میرم اولا اکه دیل شوجا میگم 600 دوما دیونه یک دو سه 3000 بگیر شه پالانگو کس بزن شما اومد اکه اومد 400 اکه سعدی اکه کایسابه کامل 600 خمیریم اکه باخا 1000 روی کدی 1200 میشه خداجان میشه 600 روبل دیگه اکجون اکه کایسابه 2700 رو وادی او اوشتم اکجون بریم اکه دیلشود رقم 3 درو والا اکجون او اوشتیم همه تو شه پالانگو بود بوری نگینه ده حق همه دعا کن می رقم 7 بکشون شه پالانگو رقم 7 اکه کایسابه رقم 7 شه پالانگو 21 بعد نیست رقم 1 رقم 1 11 رقم 2 اکه کایسابه رقم 2 10 پریدم تا رقم 3 رقم 3 اکه دیلشود رقم 3 12 پرید رقم 4 اکه بخا رقم 4 21 موند رقم 5
رقم 5 21 şeypalango bu varaşı 21 جمعش میکنیم هزاری ورا şeypalango هزارونی ورا یک دسمون خوله تموم شش رو وارد نمیتونیم خوله نشده که نه که خالی شدون خوله شده شه بچا خولش هم میتونم شما یکم اتاق ختیم بریم اکو هیچ کنار داره 1000 روبلی ورا 1000 روبلی ورا şeypalango 1000 روبلی ورا نباشه هفت نشون داره رقم 4 میکشون تو آدمای درگاه یک کس نداره دو پاس تموم یک ورا پاس تموم значит دمی سه کس میکشون önce bu nesli sormuş anlatalım. هفت 5 4 والا کیا şeypalango akay baxa akay kaysarbek akay 5 kiyay 5 akay nozimi akajono چور میگیرم 4 davara şeypalan akay kaysa akay چیکار акай расловоҷон пулито оши 4 бо падрияд эфирабин як рақам зага дузараги акаҷон 4 бо падрияд акай дилшо 4 хуш забозия рақами 3 медор да 1000 рубла семерин тамом меҷангам рақами 3 холя акай масуҷо ҳоз холя ташебачо меисе ошиада мешава рақамоз ошиата чордашон акай дилшо дуромада шерпаран акай дилшо дуромада шерпаран да 1000 рубла берин یک گیرگانی تمام یک همه گیر رقم یک میرم او انا جوی جنگ جوی ننگ şeypalango جوی جنگ جوی ننگ بعد خولی هست رقم میده دوباره خولی است رقم میده 1000 روبل دوباره خولی است 1000 روبل 1000 میره şeypalango یگان کس میده رقم میده 1000 روبل شش رقم کاگه پولی پول اکای دی بگواد پول اکای دی شد میریم یک دو تا هیچ کنه میریم şeypalango چند کسا şeypalango غیر امی 6 هم در اومد اگر 6 پروس رقم اولاد اومد در والا سمتون یا دو مونده اگر bu duruya وی şeypalango میشه 5000 به هیچ کنال هم یا بگن کلاس میسوی سول اکادمی دیگه ما نشه میکنیم رفتیم تاس بده او şeypalango رقم دیگه کی پاپ میگیرم میگم بگیریم بریم ترسمش میکنیم şeypalango رفت اومد رقم پول اومد ما اکای رسول خطی اکای محسوب پا بگیرش شه بچا اکای ها بگیم هونده بگیم بعد کشتن دیگه از کارتر اثر نمیشونم او بریم او شا کده میدنا یک دو سه او میگه میشه şeypalango کارترا kim cüz بریم آن کی şeypalango ki bu şey گوش میکنید دارشیا شروع نه وارا کرده بود رقم 7 رقم 5 رقم 4 اکای دلشود şeypalan رقم 1 دروا رقم 3 اکای بخیر رقم 1 دروا şeypalango pul akay mahsul çali parti 500 me parti 500 akay rasul jon verin pulame parti şeypalango pulame parti акаҷону байни хито маслиҳат ки акаҷону акаи қайсарбек хатаи кас маслиҳат ки шебача вазъияту оя акаи акаҷону маслиҳат ки хати ки мерава акаҷону акаи расулҷон акаи маъсуҷон 500 партин акаи бахаҷон şeypalan акаи дилшод 1000 дома о бешем акаи бахаҷон рақам 1 şeypalan 1000 дига парту 400 рубл дига намуна шебача дасти ма 400 рубли дига мерим ана şeypalango акаи расулу хати акаи масъуд акаи шеҳози рақам хулаша şeypalan 500 партин şeypalango 500 партин мерим
Акай Масуд хати акай Расулбобо тоист. Мери шейпаланго мепартем 5000 қадам мезан шава. Очира таябур шейпаланго мехонум, очира таябур мехонум акай Маҳмуд Алиай. Очира акай одам акай Маҳмуд Али. Ба акай Пабло. Ба акай шер хити шейпалан. Гап тамом. Мерим. Пуй партоқ. Акаҷону ракета мекунӣ шейпаланго бозиам ман накунӣ акаҷону. Акай Масуд ки ҷошти шейпалан акай Масуд. Акай Масудам пулш омад. Ако байни хитон ягон кас пад брава шейпаланго. Нарава хаму мерим ягон ихму. Мекашем карта тоист. Мерим. Акай Бахаҷон бепурӯш мабинем шейбача акай Бахаҷон. Акай Расулбоб 500 хилд омад акаҷон дар ӯ карта пафтагӣ. Акай Масуда пулш омадагиак. Шейпаланго вириш 5000 қадам мезан ошава ау мегем мере шерои нар далши. Рақами 1 мерам 7 нишондагӣ буд 7 5 4. Рақами 1. Ако ҳишка қатишка паб нарафт. Рақами 1. Хай нарафти хид мерам ама камин гайма карта юкунӣ. Рақами 1 шейпаланго 20. Рақами 2. Рақами 2 шейпаланго 22. 2 ки буд? Паб гиртаган. Рақами 3. Рақами 3 шейпаланго 22. Рақами 4. Фаҳмед рақами 4 шейпаланго 20. Паб гиртаган. Кадом медонем? Рақами 5. Рақами 5 22. Рақами 7. Рақами 7 10. Шейпаланго 22 22 22. Анна аки шерои на ягон кас жилани дошт се карта ки дар бозида буд ина 7. Ягон кас жиланка мешуд ҳамин бозингаро 1 7 4 шейпаланго 5000 буд. 5000 тақсими 3. 1700 1700 шейпаланго бараб 1600 ки 480 нишон. Медонем ин папай шейпаланг, ин папай. Рақами 2, рақами 3 ки буд? Акай Дилшод ай. Рақами 5 дар бозида абиш омади сай. Тамом, се тақсим кун. Тамом. Шейпаланго акай Кайсарбек, акай Кайсарбек, акай Дилшод, акай Масуд, акай Нозимӣ. Розием байни ҳар то тақсим кунам. Ман мебурам чизе шуд бигӯ. Акай Расулбоб тамом. Агар ин хел боша 5000 1600 тақсим то мекунам. Мешавад. Тамом. Дар яка 8 хай тамом тақсим бошад дар кишами кеши баъд чӣ кара мешавад. Гап нест. Берем. Оз картара мекашем шохта метавонам. Каш. Акай Расулбоб тақсим кунем ва бикашем то. Се каса карта каш. Не охир як кас холи нашид. Як акай Юсуфҷон хушон шед бача акаҷон. Ман як одам буда ихтам варад дурӣ 1700 шагай. Берем. Тақсим. Акай Маҳдиш мега тақсим каш мо папем. Ман ҳамина мегӯ шумо ду кас папем. Акай Нозима бача як дам меёс ду кас папам. Акай Расул мега тақсим кизаш ва тақсим каш мега ман мекашем шейпаланго. Мега каш ман мекашем 7 3 5 мекашем шейпаланго. Акай Дилшод, акай Расулбоб мега ки бикаш. Мекашем шейпаланго. Акай Расулбоб мега бикаш. Кашидан боша ҳамон кашидан. Кашида шуд. Гап нест акаҷон каш медон ош шавад. Бале каш шейпаланго каш медон ош шавад. Шейпаланго мана рақами 2 нишон дод ай се мерем бикаш 3 5 2 3 5 2 3 5 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. Шейпаланго кас медон 5000 ош шавад. Рақами 3 мекашем акай Дилшод ай. Рақами 3 акай Дилшод. Рақами 3 21. Баъд нест акай Дилшод карта дар се карта. Рақами 5. Рақами 5 20 пари. Рақами 2.
رقم 2 شیرپلنگو پرید. شیرپلنگو بو رقم مثل اکای دلشوجا اوش چاپ 5000 او میگه میرم رقم 4 نه تو میرم بینا به اگه راحتو به اگه کارتو توزا بریم درسی بوشی او شامل شیرپلنگو شوا یک 4 تو گاز اگه بخواد تو پاس روش پاس نمیشه بچو باید سوزای همین درومدان تو این خیجا بریدن شیرپلنگو این درومدان تو خیجا بریدن بره شیرپلنگو سه رقم 4 او شامل اکای دلشودا اکای دلشودا او شامل میگیم بری دارشی او میگیم شیرپلنگو او میگیم حساب فتی اکای محجون چون تا 2 فردیم بریم یا اکای محجون 2 فردی شیرپلنگو رقم 3 زد رقم 3 رقم 3 میره شیرپلنگو رقم 3 اکای دلشود شیرپلنگو رقم 3 اکای دلشود میره شیر نه اکای سنستا 3 دام اکای دلشود موضوع تکسب را بریم اکای کایساربک فاکتور اکای کایساربک بریم اکای کایساربک فاکتوری دو نبود نه رقم 3 داشته بچه رقم 3 استازا بریم اکای کایساربک فاکتوری شیرپلنگ جواب اکای بخا رقم 1 رقم 4 اکای 400 200 دیگه نمیشه بچه بریم دارش نه سه اکای دلشود دو بودش میشه پلنگو بریم اکای رسول بابا نستا اکای لازمی رقم 5 اکای سال دیگر نمونا بریم دارشی اکای دلشود رقم 3 4000 تمام میکنم 900 دیگر نمونا 5000 بریم دارشی اکای کایساربک همجا اکای کایساربک نصیب راجو خو این همه اکونام شد همه تا رقم میشه بچه میرسه اکای کایساربک نستا اکای کایساربک نیستن بریم اوچاتا میخونم شیرپلنگو اوچاتا میخونم اول اوچاتا شه بچه با اوچا اکای محمد علی همجا اکای محمود علی تویست اکای محسوجو ساعت کجا شه بچه ها بچه چوکسی او اکای محمود علی شیرپلنگ رقمی دو شاش خوله کدوم شا میگه اکای محمود علی بریم اکای محمود علی جو کدوم رقم میگه شیرپلنگ هفته تمام اکای محمود علی رقم 7 اکای محمود علی رقم 7 اکا 250 دیگه نمونا میریم اکای پابلو دو شاش کدوم شا میگیری اکای یوسف جون میشه خاطر او چه خاطر بعد اکای شاکر بریم اکای یوسف جون اکمه چه باشه جون نوزمی درگی اکای نوزمی جون زاگم تاک بی اکای پابلو رقم 6 اکای شیر رقم 2 اکای پابلو 200 دیگه نمونا اکای شیر 100 روبل دیگه نمونا اکای جون او چه همه خون شیر نه او چه همه خونم و او چه رقم اکای 800 بله شیرپلنگ رقم ادام اکای یوسف اکای یوسف شیبچه 1800 روبل شیرپلنگ دوری بریم رقم ادام خطی شیبچه دیم ادام اکای ارتیکو اکای دلشود رقم پول تارای کدوم 900 دیگه نمونم بوزیده در کارتن هستم بریم شیرپلنگو اکای کایساربک نه اسی پاس اکای کایساربک میشه خالی میام تو بعد میام ادامو بعد یک ادام خطی رقم 4 20 هم کسا خوشم شیرون میسیم بازی میکنیم به جنگیم شیرپلنگو ما بوشم میفخریم 5 21 نه تو بینم رقم 6 11 رقم 7 20 انا ها
رقم 1 20 رقم 2 اکا کایسال جون میسن بجنگیم 11 و دکا یوسف جون اختی رقم 3 اکا رمضان خوش اومدی 11 من نمیسون اکا جون شی پالانگو هم بو والا نشه باشه بخیر 21 tamam شی پالانگو 21 دیگه بول رقم 5 20 توغری 11 توغری او شی پالانگو میرم رقم 6 ای او مگه شیرو اینا اکای رمضان بعد اکا یوسف ختی شی بچا بعد اکا یوسف ختی ولی اگر اکای آرتیکل بزنم اکای رمضان جون میسیم بزرگ کانال را آباد بکنیم به دوانیم ای زنده باشه همه خسته خوش آمدید ای زنده باشه شفاعگو زنده باشه ای مرد خوندید اوکی دوستان سه پافتو تمام اکای دیشو جون توپ پاس بودن تا مثلا باید شدن پافتو نمیت میشه که پاس میگم وقت پاس می‌نویسی خود پاس می‌کنی بچه‌ها تا عذاب نمی‌دی چلیکاتون همون رو تشی پلنگو چلیکاتون همون می‌ته فقط همونشو بر هوا تکیه بر پشت تمام اکای بخیر شی پلنگ مرا او اکای لازمی 600 دیگه کارت زد اکای دیشو 800 روبل دیگه اکای رقم هفت کی بود نمایش اکای محمد علی او اکای پابلو 100 روبل دیگر اکای شیر او من شیر پالانگو رقم 6 میکنیم هم مکسا شما دین رقم 6 ده ما با شما روحان جسم میفخر رقم 7 این نارتون بدمین 20 رقم 1 20 رقم 2 شیر پالانگو 20 رقم 3 شیر رقم 3 او 22 رقم 4 شیر پالانگو 11 رقم 5 11 شیر پالانگو گپ تمام دیگه گپ سر میکنیم بول رقم 3 اکر او شما سه کیار اکر دیشون جون با 20 تا شیر پالانگو ششم میرم رقم 4 ای نرد بینم او میگیم هم اکر شما شیر پالانگو هم اکر شما شو پافتو جام تکه بخجون تو خان رقم تکه میریم ای زنده باشین اکای محمد علی و اکای شیر پافتورین اکای محمد علی و اکای شیر پافتورین نباشین رقم اون اکای یوسف اکای یوسف بده رقم بریم رقم 3 نشتال رقم 4 میشه پانگو اکای محمد علی و اکای شیر همینجا اکای محمد علی و اکای شیر بریم دارچی شیر اینا بریم دارچی اکای کایسال جون یک متر بعد یک ادام خم اکای یوسف شیر پانا خطی بدروی چند کمیفا بو بجان چند کمیفا اکای مخجو رکتا اکای لازمی 500 دیگر نونا اکای دیلشو 800 کارت زد اکای نو تا 1300 روبل دیگر اکای محمد علی همجا نی نستی اکای پابلو او اد میمونا اکای شیر نیستن اکای مخجو 800 روبل دیگر نونا پول دوما میریم اکای یوسف جون همجا در اکای یوسف شیر پای همجا دایی اکای یوسف او اکای یوسف هفت دو خولی های اکای یوسف جون هفت دو خولی های هر شبیه تعدادش میگه اکای بگیشون اکای یوسف رقمی هفت رقمی 2800 1600 دیگه باشه بچه میریم همتون موفقیت شیر پالانگو کسی میزنه او شوا میریم یکم او شد اکای کایسالبک دیم اکای رمضان میره شیر پالانگو او اگر اکای آرتیکل بوده اکای آرتیکل هستن رقم میشه رقم 4 میشه پلنگو رقم 4 10 این دار تمرینی رقم 5 20 رقم 6 22 آنها ها رقم 7 آنها ها یو رقم 10 رقم 7 12 شه پلنگو رقم 1 او میگیم 10 رقم 2 شه پلنگو 20 رقم 3 شه پلنگو 20 چرا دا بو رقم 6 اکای پابلو اوش شاشه پلنگ میره رقمی 7 زنده باشه اکجون زنده باشه شیپالان زنده باشی این نار دینو میره شیره ندارشی
او بشه او بگه 5 گل 3 پاس گاب نیست اکای قیصربek همینجا اکای قیصربek اکای نوزمیجا باشه همین ادامه گل خام ادامه برده خام بتون نوزمی یک کمکی با پاس میکنی 5 بگی 5 گل اکادون 5 پاس کرده سر رقم میشه خولیار میرین شانس داره رقم هم فیر اوخا کاری سوجوز بیت کم ادامه با میتونی چه حالش میشه وقتی بود اونجا سر بگی بتون اکای قیصربek رقم سر بگی میرین اکای قیصربek رقم بکشه باشه رقم میرین اکای بخا شیرپالان 600 دیگر نمونه 10 گرفتگی های اکای نوزمی 400 دیگر نمونه اکای دلیشود 1300 و اکای راکت تد میکنیم میریم اکای قیصربek رقم میشه راکت اکای یوسفجون 1400 دیگر نمونه اکای پاولو شباشه 500 دیگر اوبلی کارت زد اکای شیر عبوزی برومان پل اکای انا پارتیم پلشا پل اکای اکای قیصربek جون راکت کدام میگه شیرپالان بوزا دوام ettim بوزا من نمیتونی شیرو نه بوزا دوام ettim زنده باشین شیرپالانگو زنده باشین گلا دا اوتا کدمه کفون سا کنه شیرپالانگو اینیم تاریخ میگه میریم اکلیه چیکار میکنیم ها وقتا خوش اومدید اکا 2000 دوم شیرپالان 2000 من 1900 رو بگن اونا اکا پول تا زمان نورا اکای ایدیبی اکا لیشو تو میره شیرپالانگو خا هم تا برد گوری اکا جو که شون جو خلی هول نس دا او شبرس اکا جو بعد یک اودان ستی بعد اکا رمضان رقمی 7 22 بعد نیست رقم 1 21 او رقم 2 20 رقم 3 شیرپالانگو 12 رقم 4 او 31 رقم 5 20 رقم 6 اکا جو که جو شیرپالان خوش آمدی 20 شیرون ابو رقم 4 او شماگه میرم رقم 5 زنده باشی شوروی نان با بشمو روحان جسمان همه طرفا میفرقه گلی رزا کسا کارتوش 80 گرم کارتا میخه کارت سوماری سر یکی سوش رزا اکا نوزی گفته 5 گلی تمام اکا 5 گل بشه 5 گلی 5 زور میکشم ای در تومینم توتاونه دوستان رو گم نکنید شیفا بگو در بوله افتامات هم شیفالانگو همین افتام میپاره تق کنیم خلقه آخی 14 رقم بلیم 5 گلی بساب بدم اکای نوزمی جون اونا شما دست آموختن است در گلیم کشتگی عاید بگویا اکای بخا حضور او بیمونا اکای نوزمی جون 300 دیگر ای دو اکای گل نکشون اکای قیصربek جون 1800 دیگر اونا اکای یوسف جون انا 1200 دیگر نشه بچه اکای پابلو جون 400 دیگر اونا ای نار تمام توتاونه دوستان رو گم نکنید اکای 5 کی با من گل میکشین گل نکشیدمش 20 رقم 6 21 رقم 7 که پالانگو او 31 رقم 1 10 رقم 2 22 رقم 3 شیپالانگو که باشین 21 رقم 4 شروعینا رقم 4 خب که کنوز 20 شروع بو رقم 7 اوش چمانگی میرین دارش رقم 1 نار تونو شروعینا نار تونو بینم هم کسا خوش آمدین هم کسا ای دوستان هم کسا 5 گلی نه گاب نیست خیرت گلی نمیشه نه تب نری دار کن گلی نمیشه شما خسان میشم که میری او 3 گلی تمام اکای قیصربek 3 کلیلی شد اکای قیصربek جو 3 ایزور شد میکنیم پوستیش هم میکشم اکای قیصربek سوخان راکت اکای قیصربek سوخان راکت تو سوخان کنیم این میکنیم 5 گل لازم اینا ایزور شد کشیدم
بچه ببین اکر با خجون ما را 800 گشت باورده اونا اکر نجوم ما 200 روبل گشت اونا اکر کسبه که 1700 روبل گشت اونا اکر یوسجون 1200 شیواچر 1600 گشت اونا اکر پابلو 300 روبل گشت اونا میره شیفانی هات 3 4 5 3 4 5 او میگه میره رقم یک کمکشون شیفانگو رقم یک 20 بعد نه رقم 2 12 آنها رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 شپانگو 22 بعد نه رقم 5 رقم 5 شپانگو او 3 تا پیسته دانگران نشو رقم 6 20 رقم 7 شپانگو 21 اوشا شپانگو اوشا گلا دا او تا کلیم 3 تا پیسته دانگران ادری اوبرو واردی من شپانگو بگم کم دست بیاد واسه تا توز بده بچه تا توز بده میام پیون 22 شکست میام پیون 22 شکست اگه این مکنی باز میاد زنده باشه شپانگو زنده باشه همه کسا شامش دوستان بر کانالی بر کانال عزیزترین کتیجی نده اشتباه کانال هم پاندرا اوه وجود دیگه تاجیکی مگه میکنم که اردیسی خیلی آرستانده خیلی تاجیکی که با اکسن گاه مزنی aynı sonunda kaldı. Bale gıl traktör panca gıl agam ne? Akar bakacağın şaşsal diğer de ona. Akar nözümücün karta da hafsal diğer de şey falan. Akar kaysar bey şey falan hazır şaşsal diğer de ona. Akar yusucun hazır çorsal diğer de ona kacın ha. Ana. Akar pavlocun düsal durur diğer de ona. Verin. Au gıl treza panca gıl agam ne? Rakam yak. Rakam yak şey falan go. Belling. وانا رقم 6 شد خواهم فرق نداره که شدنشون میری رقم 1 22 اکالیو با رقم 6 کشش درست بودم که نفوی کردم و فراموش کردم خواهم بریم رقم 2 20 رقم هم پات بیاد این جوان میریم رقم 3 20 رقم 4 10 رقم 5 شیر پالانگو خوک کنه رقم 6 20 خوک نبوده رقم 7 20 شپالانگو بور رقم 20 رقم بریم رقم بریم رقم 1 او میگه بریم نومی پنجاگلا گرفته رقم 1 مونده زاد آخر سانجا زوی اون نمیشه زوی اون نمیشه رقم 1 زوی اون نمیشه پاگا که بخره او شاشه پنج همون خوک کنه که بذار یکم روزی جو پنج همون خوک کنه بریم 5 خوک کنه این 5 ادامه میشه اما زنده باشه خیلی ما این 5 ادامه میشه بود تموم گپ تموم از دیگه افتاد تموم این درست رو گفت سری پاورو تا رقم 1 زد رقم 2 میشه فلانگو بریم اکای با خشه falan hazır 600 şu kartda bu hazır دیگه şey bakayım اکای نوزمیجون 600 دیگه اون şey falan اکای کم سربیجون رقم میتونه 5 با 1 دیگه 1500 دیگه اون نخجون ما اکای رسولجون 1400 1200 دیگه اون اکای یوسجون تو 1200 دیگه اون اکای پابلو 100 روبل دیگه پاوی رقم 6 هم خود بغض خیسه بغض رقم 2 şey palango 10 رقم 3 şey palango 20 رقم 4 şey palango au 3 dangara رقم 5 22 رقم 6 22 رقم 7 11 رقم 1 şey palango hoki کنه شرنا بو رقم 4 اکر اوشا بگیم درش رقم 5
Oşağı akay bakacağım oşağı. Akay bakacağım tamam edecek tabii. Oşağı. Hacibo can kad şey palango. Şeröner hacibo can kadur. Pand goli. Sufan lake takacağım pand gol bekatım gol kaç. Tamam. İzor şayet Tursi şagar nakasın şiz demek bu. İzor şayet Tursi bekatım. Akın xıda ki bagım moda var bagım Afrikan siyah buraya tak yani Tursi şamek yaşama akay nozmicon. Akın xıda ki bagım moda buraya. Bazı kaşar Afrikan siyah buraya garsu kuş da koyun zedagi boşanım. Böyle şey gol bitiren gol bir başlayalım. Oh yakın müjde خیلی دختر کنازگو ایشلام دختر گمان رو شماخان خیلی خول داشتن بریم اکه ارتیجا خوشم شد اکه بخجا اون کارتا دادن خجون ما حضور 400 دیگه دونشه falan اکه این نوزمی جون 500 دیگه دونونا اکه کامسا کامسا نه چی کایساربek اکه کایساربek حضور 500 داره حضور 400 دیگه دونا اکای رسوجو حضور 200 داره اکای من مونتا نشه falan انا اکای رسوجو حضور دیگه دونشه باشه اکای پابلو اوشیدی ما خواب بدون سری دیوالی پشتا سهر میخزم رقمی چوب رقمی 5 şey پلانگو خاکی خنه 20 رقمی 6 20 همین تنگر اسمو نمیدونم رقمی 7 20 رقم یک چی گپ شکن رقم یک şey پلانگو 20 وارای چی گپ شکن جو رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 şey پلانگو bu رقم 2 o şamayın ba 20 zad meri darsi akay raqmi ojon وارای چی گپ شد pas meri darsi Gabriel akay Pablo John pas Gabriel akay Ramazan همینجای akay Ramazan şey falan akay Ramazan همینجای دیگه akay جوکرجو akay Ramazan bir dakika میتشه باشه نباشه dakika میتیم باشه بریم pas ve فهمیدم اون دیگه آدم akay Ramazan هستی نیست akay جوکر رقمی 6 بگیر akay جوکر رقمی 6 بگیری بریم اون بگه şey falan اون بگه زنده باشه نه زنده باشه akay جوکر چند رقمش رقمی 6 akay جوکرجو رقمی 6 باشه رقمی 6 زنده باشه سری falan شهروی نه هر جا که سفر داری akay کایساربجو ما تو بر وقت نمیدونم که بعد رقم موز میکنم تمام akay کایساربجو همین akay جو که اگرم رقم گیرم بعد یکم تا خودشون یکم uçurak şey بچا یکم uçurak سوخان داکت akay کایساربجو بریم akay با خجول ما 1200 دیگه اون şey falan ما akay نوزمی 400 دیگه اون şey falan akay کایساربجو 1300 دیگه اون سوخان داکت خجول ما akay سوجو رقم زاد مبارک بودین میکنه بچا 1400 دیگه اون akay Pablo bro akay Joker raket akay akay Joker şey falan رقم 6 سوخانو تو akay raket هم تمام رقم خودش رو akay کایساربی من رقمتون بده دیگه رو akay o şartı tamam akay akay کایساربی gap tamam ay دیگه gap Hacibo can kados şey falan Hacibo can kados میگن کی چانس پول روی کارشه پلنگو همه akay Joker اجداد که شروع اینا او بگو akay Jokerjo ti gde brat moj čo ti brat moj pa čum ti tak dolga brat moj mošin tera puli tera kamaz udar brat moj ana ha brat moj akay Joker bas cinco parto takajo o 500 parto 400 دیگه میمونه همتون بود بری برای بازی او رقم 3 12 ای نرد بینو رقم 4 22 کجونو اونا شوار همین لایک کو باخه به پلا بزی خیلی ما پل تو دا کنید برای لایک
لکن چقدر به پول شی پلنگو کارتا پول خطر همین یه لکی بزنه $1 مخصوصا کنی رقم 5 11 رقم 6 ای نار تومینون 20 رقم 7 10 رقم 1 10 رقم 2 کدوم موندک 21 ای 11 شی پلنگو بو رقم شو رقم اوشو میگم 22 بریم رقم 5 ای او میگه شی پلنگو او میگه هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا توانی دوستان رو گم نکن اما شی میره شی پلنگو شروع دار اکوی که میاد رقم میگیرم اوچرا دیگه شی پلنگو اوچرا دیگه بوزه تماشا کن حلاوت برای کیف کن شی پلنگو کیف او میگه شی پلنگو او میگه این نار تومینو زنده باشه شروع نه زنده باشه 14 رقم 5 شروع دار زنده باشه شی پلنگو هر کی ما رو یاد کرد از خود برخوردار بود خوب بریم اکه بخجون 1600 کارتا زد او شوا بله اکه نظمی جون 300 دیگر نمونا اکه کایسانبک 1200 دیگر نمونا اکه یوسف جون 1200 دیگر نمونا اکه جوکر جون 300 روبل دیگر نمونا بشه پلنگو رقم 5 رقم 5 21 بعد نه رقم 6 20 بعد رقم 7 او 22 رقم 1 10 رقم 2 شی پلنگو 21 خاکی خنق رقم 3 12 خاکی خنق رقم 4 20 خاکی خنق شی پلنگو بو رقم 7 او میگه او شاکم در چه رقم 1 زنده باشه شی پلنگو زنده باشه او شباب کمکی میزنم نر تومینو زنده باشه شی پلنگو زنده باشه شروع نه او میگه شروع نه او میگه اما کسا خوش آمده شی پلنگو میره شیران درسی بولشی میشه او میگیم شی پلنگو رقم 7 رقم 1 میره شی پلنگو رقم 1 میریم این نر تومینو نر تومینو شی پلنگو نر تومینو زنده باشه شیروی نر زنده باشه بریم اکای بخجون 1400 دیگر نمونا انا ها اکای نظمی جون انا 200 دیگر نمونا اکای کایسربک 1000 انا 100 روبل دیگر نمونا 1100 اکای یوسف جون 1600 روبل دیگر نمونا اکای جون اکای جوکر جون ای 200 روبل دیگر نمونا او میگین همه دا اکای ارتو جون زنده باشه بچه این هری دا رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 او 22 رقم 6 او 22 رقم 7 او خوکی شی پلنگو 22 اینم بگیریم اینم بگیریم میگم شروع نه هر کی ما رو یاد کرد و راه هم رو یاد کند به جنگیم دوباره شی پلنگو بریم دوباره جنگو بدرویم بیا به جنگ چیکار پیدا دوباره چند خشی برا درو یک پچو برا تموم شی پلنگو یک چور دوباره یک چور برا شی پلنگو میریم انا 6 5 برا کنه 5 شده 6 میریم تموم اکای بخیر رقم یک چور شد درو واردای او میگین اکای کایسربک رقم 3 درو واردای او میگین 2 7 که 7 اکای یوسف دیگه برادو یوسف برادو چوتی برادو اوپا او اکای یوسف جمع میبده اکای یوسف رقم 7 درو واردای هر شی پلنگو هم دا اومد خدمت میدن 1800 روبل او شوا شی پلنگو گپ تموم ای دیگه گپ سر میشه اینا 5 شده رقم 6 میریم او میگین شروع اینا او میگین زنده باشه شی پلنگو زنده باشه
Hamma kasa خوش آمدید. کادو میدن 1800 روبل شوا. توتاونی دوستان رو گم نکنید فلانگو توتاونی دوستان رو گم نکنید. دوستان مهربان رو گم نکنید فلانگو. دوستان مهربان رو گم نکنید. بریم. جان شگرد میگیم میشه فلانگو. رقم 5 شده رقم 6 میگیم کادو میدن 1800 روبل. همین خوش شوا. هاییم پلوی مردمی همینجا خیلیش ابرادا. پلیونه. پلی برادرو بدش فلانگو گپ تموم اکای بخجون گپ تموم 1400 بخجون میونتا انا 600 شروع 800 رو دیگه گپ تموم بخجون اکای قیصر بگجون 1100 رو گپ تموم 800 دیگه دون رقم 3 اکای یوسف جون ما شه فلان گپ تموم 1000 دیگه دون ها شه فلانگو 1800 رو کدو میز اوش شوا انا ناره میگیم بدش فلانگو رقم 6 رقم 6 شروع اینا 22 شش کی بود اخه جوکی رقم 7 21 رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 خب 22 شه پلنگو اکوی برادرو من به جنگید در نهصدرولی تو یک خودمان نشون میتونی که مو در نهصدرولی جنگیده میتونید بریم اکوی برادرو به جنگیم نهصدرولی شه پلنگو به جنگیم در نهصدرولی او میگیم شروع نار وارش نشه پلنگو رقمی انا 6 رقمی 3 6 نشده 7 بریم یک چوب پاس برادا تمام اکا یوسف رقمی درو واردای ادامای بیرونه یکم خاطر دماره نهصده بود رو اکا بخای او پاس کدای بریم یک چورا پاس کدن 7 طبیعی اکا کایسابه بته 7 طبیعی ناره اکا کایسابه رقم نشه در بودی بریم همین اکا امین میگیم یا رقم شب دوریم اکای بخرا شه پلنگو رقم 1 4 5 خولیمون شروع 1 4 5 دوباره خولیمون دسای شه پلنگو رقم 1 4 5 دوباره نهصد خوله شه پلنگو رقم 1 4 5 دوباره نهصد خوله مردم بیرون شه پلنگو ادامای وارادرو 1 4 5 دوباره نهصد خوله اکای کایسر بگ خود 800 رو بدوری 100 دیگه رکت شما بریم هفت باید بریم هفت دیگه نه بریم 1 4 5 شه پلنگو 1 4 5 اکای بخا در رقم سمود میرسه شه بچه بریم درسی او میگیم نار کن شروع نار کن اینا همه کسا خوشون شه پلنگو اکای بخا گوشه که یک بگی همون در رقم پل اکای بخا میرسید گیرفتای او کدو میخواه بزنن همینطور خولیمون اوشی شوا بازمون چند کس بزرد بعد اکای بخا 0 0 شه بچه 0 0 شه 0 0 بیاگون خرس بیاگون شید او میگه میریم هر کس میزنه او شوا همه تونه بود بوری شه پلنگو همه تونه بود بوری های شوده و خود کارتا گریجه کدوم کدونو اینا شروع اینا 4 و 5 خولی های شه پلنگو 4 و 5 خولی های میریم 7 1 2 2 3 6 1 2 3 4 5 6 میره شروع اما اکا کدوم یک سوکتو تو میکنم اکا یوسف جون اکا میدونه درو واده اکا جون ما جوشید 1200 روبل دیگه دونه شه پلا این بد نیست اکا کایسر بیگ 100 روبل پارت تو اکا جون اوشلی اکای امین جون اکا بخجون رقمی یک درو واده اکا جون اوشلی شه بچه او بری
Акай Парвиҷон салому алайкум хушон шепалан. Акаҷоно 6-3 давара буд, 6-3 давара буд. Акай Юсуф рақами 2 дурувар. Акай Кайсарбек рақами 7 дурувар. Акай Бахар рақами 1 дурувар. Ҳаматона бурд бори шепалану 3600 рубл ошокада мезанам. Мерем. Рақами 7 микрофон ҳол бесе, ҳол бесе. Акай Бахаҷон. Акай Баха, қатаго қатагосмина мерай, ҷодорӣ. Акай Парвиҷон ҳозир месен ҷо шам метавонад якум очият тихти акаҷон. Баъд акаи Кайсарбек. Акай Баха қатаго қат 1000 сумия намерай акаҷон. Шепаланго, акай Кайсарбек вазъияти хам ояй. Акай Кайсарбек. Не ки боша не. Мерем рақами 7. Рақами 7 акаи Кайсарбек. Рақами 7. 11. Рақами 1. Рақами 1. 11. Рақами 2. Рақами 2. 21. Рақами 3 акаи Кайсарбек. Рақами 3. 20. Рақами 6. Рақами 6. 20. Шерпаланго гап тамом айдига гап сам мекунем. Бур рақами 2. 11. 11. 20. 20. Ака ошамаге ва бисиза акаи Юсуф ҷон. Мере шепаланго мудари дарш картон мана. Мере ва рақами 3. Чавидон Убайдович картон. Бале акаҷон. Шаш мебаре. Бозия давно дубри. Мерем. Акай Бахаҷон шерпалан зинда бош шерна 7-7. Акаи Юсуфҷон 7-3 уневу 3 хати рақами ана 1-4 интихоб кун. Акай Бахаҷон 1-4 холи шуд хати 3 кадомиша мегири 1-4-3. 1-4 мо холи шерпалан кадомиша мегири. Акай эво гузашт мегирад. Ҳоли акаҷон бебин чанд сум гузаронӣ мегзарад. Берем. Акай Кайсарбек 1-4 мо холи шуд 7 соҳил дора. Акай Кайсарбек 1-4 кадомиша мегири. Акай Кайсарбек. Тамом акай кавоз рақам мешавад. Охир 7-12 прас давара 12 прас соҳиб дошта бача. Ҳоли акаҷон 7. Акай Кайсарбекҷон 7-12 прас соҳиб дошта бача. Рақами 2 рақами 3 мерим. Вай давара пас меше бача. Давара пас 12 прас соҳиб дора охир мерим пас накадаша. Мерим дарши. 1-4 холия 1-4. Дилим мид. Чаҳсад. Акаҷоно ма шерпаланго ҳама каса хуш омадед. Ҳоли бебин ҷо ҳастан не. ҳаллш мекунем шерпаланго набудага доша мерасем рақамо холиш десам. Мерим. Акай Юсуфҷон рақами 7-2 шебача ихтай. 7 бинет. Акай Кайсарбек 7 соҳиб дорад бози прасои шебача. Акай Ковков пул домадага. Мерим Ковё 7-2. Сад дошт акаҷон ана 3600 зад акаҷон 3500 дига нон акай Юсуфҷон ошава. Мерим. Акай Ҷокер рақами 6 акай 100 рубл дига намуна. Мерем дарши. Акай Нозимӣ рақами 5 акай 100 дига намуна. Мерем дарши. Не акай Кайсарбекҷон ва дивара ва просто ва давара пасарга. Акай Кайсарбек рақами 1 рақами 4 мо холиш кадомша мегирад тамом 4. Акай Кайсарбек рақами 1 рақами 4 акаҷон мо ракета мекунем. Рақами 3 ва рақами 4 ракета акаҷон ракета мекунем. Тамом мерем дарши. 1 2 3 4 5 6. Акай Нозимиҷон баша бедами одамои бернай рақам бутун хеле рақам дори шебача. Мерем. Акай Рамазон ҳаминҷа дар акай Дилфилм дар ҳаминҷа шевачо. Акай Ковё чора биги. Ой бесе. Акай Парвиз ҳаминҷа акай Парвиз. Мерем. Акай Ковё рақами 1 холия бутумуд. Акай Ковё. Акай Ковё рақами 1 холия бутумуд акаҷон. ҳа акаҷон бачаҳо пул пафтаган охи шерпалан. Акай Кайсарбек 200 пафти ов мешеше бача. Мерем дарши. Акай Ковё рақами 1 бутумуд акай Ковё.
Akay kovuyor şer falan gap tamam. Acaba gap sami kule rakam yakabıtım da şey paça. Ma da rast kripsi. Akay kovuyor rakam yakabıtım ta. Çora soyup dur akay kovuyor çor soyup dur rakam yak kule akay kovuyor rakam yak işte. O akacağım ona tabii. Akay kaysalbe kız dışa dubur parti akay kaysalbe dışa dubur parti şey paça. Dışa dubur parti o hoş değil. Bir kartaz ve durum. Akay din mid. Akacağım comeş akay akay o şey astı. Mi parti bu. Ora akay kaysalbe kovuyor pul da gelmez teyin. Çora bilmeden. Akay kovuyor. Ya kadar akay nozmi ve teşe paça. Akay nozmi o meşi merin. Yakım o şey akay kovuyor. Akay division verirsen huzur akam خورده بشه akay division partoya meşamel şey falan var akami akay nozmi yak akhir akay nozmi yak akhir şey başa rakam ise 20 rakam 20 rakam 5 22 au rakam 6 20 rakam half da rakam yak 11 rakam 2 şey palango bisyak şey palango bu rakam o şangı mı rakam çok şaş o akay koyuyor o megum rakam yak kole megim bana çora begi o hiç çor para kira begi yapıyor da peş şey palango beri au megim akay nozmi rakam yak pas mekin akay nozmi tamam akay kaysa veriyorum hafta olsa akay tasmekin şey falan verip daha zinda boşun şey palango zinda boşun ne o ya konuşuyor akay nozmi var çam o da o şey tamam o da çok iyi tamam o betum akayım akay panza akay şaşmayayım akay nozmi jo tuma ki ya koma kadar diye o da şey var çam ya konki verin şey palango به اکوابوته موضوع کنم مری اکا یوسوجو 3300 دیگر نمونه اکا جو که او اکا نوزمی یا رقم تمدرونو یا کپاس میکنه اکا جو برای که تو یک کنگ سبز اکا جو 500 دیگر نمونه اکای کای سالبه یک 200 پاس او مشین اکای کوکو اکای کویو رقم یک اخیر اکا جو 200 پاس 100 دیگر نمونه مری اکادون اودام داری فهم وارد که و بلاوز جا بوده بریم من برسه اکایی کو یو شیشتن یو فیلتا اش برشه پلانگو اکای کویو رقم یک اختر اکادون 200 حالی 100 دیگر نمونه بریم رقم 6 رقم 6 20 نه کنیم رقم 7 20 رقم 1 10 رقم 2 10 رقم 3 او خیلی پارتوش بخدو رقم 3 31 کیون ده های رقم 4 20 22 تا رقم 5 شپالانگو 20 شپالانگو بور رقم 3 او میگه شروع برین داشتی باشه رقم 4 اکای کایسالبک او شواتا شپالانگ اکای کایسالبک او شواتا برین داشتی اکای کویو رقم یک اختا یک خود طرف نده دیم خود تمام که بچه و آمشی بزنی سوز بزنی که و زنده و شروع نه را وقتا شما دیم خرطان که پلانگو میایی در دستگیری مونده تبار مونده زنده و شروع نه هر جا که سفر داری قربان میکنه رقم 23 رقم چومه اکای کایسر بگو اوش شما شیر بچه اوش شما میتونی تو میتونی اکا جون تو میتونی بریم
ما بوتون میفهمن شی پلان جان اکای نظمی جان دیر کدی اکای یوسف شی باشه 3100 دیگه نمونه ما اکای جوکر رقم 6 پفتوری اکای نظمی 400 دیگه نمونه جان اکای قیصربی رقم 400 دیگه نمونه اکای کویو او میشیم بله اکای جوکر پفتور اکای جوکر شی پلان در اینجا اکای جوکر نباشه اکای دیم ده همینجا اکای دیم بود چی میدونم اکا تیمید اکای دیمید همینجا اکای دیمید اکای جوکر همینجا دایی شی پلان اکای کویو افیتا پیش کن رقم یک گیرتگی بودم اکای کویو این دیم خود میره او میشی اکای دیمید همینجا اکای دیمید اکای قیصربی جو بیا اکای داوش شتای پول پافلگه بافکن اکای دیمید همینجا اکای دیمید این پتن افید نالان میفره کام که پیش کنین اکای دیمید همینجا ای اکای جون دما کی پول پارتو شی پارانگو برنس کی پول پارتو شهر نه اکای دیمید رقم شش همه گیر اکای دیمید اکای دیمی جون پول دون اگر رقم شش همه گیر اکای دیمید دیم مید رقم شش همه گیری اکای جون خب اکای جون رقم شش شی پلنجون حقیقت 400 دیگه دونه کارتا دوازیار او میگه میره من رقمی 4 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 شی پلنگو انا ها 11 رقمی 2 22 بعد نیست رقمی 3 20 شی پلنگو گپ تمام از دیگه گپ سر میکنیم او حاجی بابا جان خواهد رقم 2 با 20 زد میره من رقمی 3 زنده باشه شی پلنگو زنده باشه شروع اینار همه کسا خوش اومده شی پلنگو همه کسا خوش اومدیم ما با شما روحان اسلام فهمیدل در باره автомат شی پلنگو میکنم تق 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 اینیم خالی تق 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 میریم شی پلنگو گلی تریزر ریزر گلی تریزر بکنه کلی اندیشه برای کتگی درش همه کنه کورتا هم حالا هم اندیشه انا ها این گلباز نو از طرف ما بود گلی پاپوری ای بچه‌ای میره من سزار ای بچه‌ای بیاخ بریم فهمیدی همون نشه اتون گذارم میره شی پلنگو اکای یوسف جون کارتات شی پلنگ زد گپ تمام 3500 دیگه دونه شی پلنگ گپ تمام اکای دیم 300 دیگه دونه دیم خود میروا اکای نظمی 300 دیگه دونه اکای انا قیصربی 200 روبل دیگه دونه اکای کویو همینجوری اکای کویو انا کوش بیوش افیر گاندا خفویا اکای کویو دور خود طرف اکاجو کارتات شی پلنگ نزد همینجوری اکاجون اکای کویو شروع نه رقمی اکای کویو گاندا افیر بین خفویا شی پلنگو اکای کویو همینجا دایی تو من یک کدام اکای نظمی میتونم من اکای نظمی یک ایتو بریم 200 روبل دیگه نمونه او میگه میره من رقمی 3 رقمی 3 شی پلنگو 11 رقمی 4 12 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 شی پلنگو 20 رقم یک شروع او 21 بعد رقمی 2
Ay. Au! Trinka ona şova. Amen. Vasfet abu sigarı milyon piyonun yak doğusu yak panjişe hafta çorası şartı. Meri. Veganku şukhî nekinên ki milyon piyon şikan akamiga. Akamiga milyon şikan ve naret bir vaka. O bayağı karolan badı karolan ve sek karo akamiga medame ya. O şarakayı rasul bobo o şava. Yak tane parto. Gabre sakatı yak tane parto. زنده باشه پرنگو زنده باشه همتون عردوشی می ندارم عردوشی نمیشه پرنگو من نخی مکنیم دو زد اخمی سبو میشه پرنگو او شوا Akay Yusufjon 3900 geldim şevaça. Akay Dim şevaça, Dimitri şevaça. De sadr geldim ona. Akay Nozmi o Akay Kayserbek o Akay Koyu Rumaylar Ruzi. Valla Akay Yusufjon haftada şevaça ekhtay kalkacağım ha. Ama çok rakamı Akay Yusufjon'a mı düşüyor var o şey falan. Verin. Akay Abdülkahor şer falan. Akay Abdülkahor şer falan. Ana akadyon ma ki boşu şerinar خوشومدید میره شیپانگا رقم 3 چند پول صادوبل akadyon رقم 3 22 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 شیپانگو 20 رقم 1 رقم 1 شیپانگو 20 رقم 2 رقم 2 شیپانگو 10 شیپانگو گپ تمام از یک گپ سر میکنه میگن که برید 21 شیپانگو هم بیزه کشی 11 20 22 ای استغفرالله شیپانگو بو رقم مثل او شانگی با 20 میره داشت میشه رقم شد او میگن شیروی نه 100 روبلی شیپانگو 100 روبلی ما پول پاک گا اکای نوزمی همه جادوشون گا میز شیپانگو رقم 5 جک خولیه شیروی نه رقم 5 جک خولیه اکای کایسربگان رقم 5 رقم زد او شاه شیپانگ او شوا میره درسی ای نارتون شیپانگو همه کسا زنده و شیروی نه همه کسا زنده باشین همه کسا خوش آمدین ای نارتون میدونم میریم شیپانگو رقم 3 رقم 4 میره اکاجونوی ما شیپانگو 5 جک خولیمون شیروی نه رقم 5 جکمون خولیه به دوروی می جنگیم شیروی نه می دوروی می جنگیم گپ تموم از دیگه گپ سر میکنیم شیپانگو بریم اکای یوسوف شیباچا 3700 geldi ona. Akay Dimitri 100 rubl geldi ona. Akay Nozmi Bromat. Akay Kasamlyon. Akay Trinkatici. Tamam salam aleyküm. Akay Trinkatici salam aleyküm. Çamburi خود çambari hozi. رقم 3 5 Akay Abdülkahor رقم 5 گیرتون اکاجو رکت بکنین. Akay Kayserbek Paftori. بریم. Akay Trinkatici de خوشون شه بچه‌ها. بریم. Akay Kayser Paftor. Akay Kayserbekjon Paftor باشه اکاجو داریم رقم میذاره اکاجو 400 روگرد میمونه. کم اوز بوری من شو فرقش رو فرض کنید بریم. Akay ana Abdülkahor شیپالان شرینار عبدالقهار اکا همنو میتاقوم رقم 5 اختر رکت بکنیم شیپالانگو رقم 1 خولی اکاجونو رقم 1 خولی اکا عبدالقهار رکت شیپالانگو رقم خاصه رقم 1 بگیریم بتیموش رقم 1 دانو که فور میکنه شیپالانگو
Акай Нурулло Набиев салом алейкум. Шерпаланго рақам 1 моҳ холӣ шудам. Дар номи ки форма тишкилем? Ки никоҳш мекунад шерпаланго? Шерпаланго рақам 1 моҳ холӣ. Акай Нурулло гиряка. Акай Нуруллоҷон як айхта шерпаланг гуфти гапо ракета мекунем гап тамом. Анаҳа. Мерем. Акай Нурулло рақам 1 айхта акаҷон ракеташ мекунем шерпаланг. Акай Кайсарбекҷон як каду рафт. Намо мегӯяд ки Акай Кайсарбек 2 рақам дод ё 3 ё 4 додум такаҷон. Акай Кайсарбек бо рақам мегӯӣ? 2 рақам додум ку. Акай Нурулло шерпаланҷон. Акай Абдуқаҳор шерпаланго акаҷон ракета мекунем шерои на акаҷоно. Тамом ҳоли холӣ чӣ метавонед акаҷон? Ку акам одамои беруна ки мақсад ноумед накунем. Акай Нурулло Набиев акаи Абдуқаҳор куҷо шуд шерпаланго? Акай Абдуқаҳор 100 рубл омеши шерпаланг мерем дарчи. Акаи Нурулло куҷо шуд акай Нурулло? Гавнед акай Кайсарбек зинда боши шерпаланг нарида. Зинда боши шерпаланг. Акай Нурулло 450 300 гашт мемонад. Мерем шерои на. Рақами 4. Акай Абдуллоҷон 100 рубл дод акаҷон омешем. Рақами 4. 12. Анаҳа. Рақами 5. 20. Анаҳа. Рақами 6. 10. Рақами 7. 10. Рақами 1 шерпаланго. 20. Анаҳа. Рақами 2. Баъд не 22. Ау. Рақами 3 22. Шерпаланго гап тамом. Шерои на 22 22 аз дигар гап сар мекунем вара шуд. Акай Абдуқаҳор Шомирзоев садафби. Акай Абдуқаҳорҷон 100 омад акаҷон рақами 5 ахир парид. Ошти. Мере шерпаланго. Мере шерпаланго гап тамом аз дигар гап сар мекунем. Шерои на. Даракҳо садқа вара шуд шерпаланго рақами 2 рақами 3. Акой Варадуро ягон касаста шерпаланго. Акай Нурулло рақами 3 шо медор оварда. 3 хиш давара акай Нурулло. Рақами хир рақами 1 акай Нуруллоҷон. Акай Нуруллоҷон рақами хир рақами 1 шербача. Акай Юсуф рақами 7 медор оварда. Акай Нуруллоҷон рақами хир рақами 1 шербача. Акавара. Мере шерпаланго 6 5 4 давара намедора рақамои 6 5 6. Акай Кайсар акай Димитрий намедора давара акай Димитрий. Надод акай Кайсарбек метавонад бидурояд. Акай Кайсарбек рақами 6. Агар надод акай метавонад. 5 4 5 ки акай Абдуқаҳор намедурояд. 4 ки акай Кайсарбек шеку. Мерем. Ау мегем шерои на. Рақами нишона иш мерем. Рақами 3 мерем. Акай Кайсарбек тамом дорем кунем. Мерем. Акай Биланҷон нард бинун добропажал овард. 5 4 холӣ акай Биланҷ. 5 4 холӣ монда вара шерпаланг 5 4 давара 300 рубл холӣ монд. Мерем. Да акай Биланҷ бигир шакаҷон. Мерем. Мебрум медурои ака. Оля акаҷон бесеками акай Димитрий рақамш медорад шоне.
Piotr Peszkin şey palango. O akay Dimitrijon. De taraftan tadı durak şey başa. Fila Peszkin akay Dimitrijon. Fila Peszkin. Şaşa atıyor. Ne? Akıba dikilolu diye var getiremiş şey başa. Akay Bilanjon 5 4 hafta kaçıyor akay tabii şey başa. Şaşsa dur akay tabii. Kansa da falan sağ dur gol kaçıyor. Nere? Nere? Akay Bilay rakamı خورد دارم نگاه سوجوتان پارتو rakamı خورد خدا tamam Gabnes pas Gabnes şey ben Akay Bilay'ı rakam کنیم Akay Bilay Gabnes akab قارجون شما شه بچا Akay سوجون رقمی ها Akay 3400 گردیم اونا این شما تمام شد اما هر چه ناگه چه فرانتی Akay سوجون 3400 گردیم اونا شه بچا Akay رقم شانش Akay Kaysabek 100 روبل دیگه اون akajom بریم دالشی Akay Bilay 5 4 akajom raketa Akay Nurlujon چه پلنگ شرینا او ای نارد بینم بریم Akay Bilayjon raketa بکن تمام ای زنده باشه چه پلنگو زنده باشین همه کسا شما در Akay پلپارت او Akay Bilayjon او بشیم بریم Akay Bilay daha önce Akay Bilay şey falan pırık güzel Akay Bilay همیشه در یک کفون şey falan var رقمی 3 او دو سه ولی خیلی رقم 3 میشه falan 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 او 31 رقم 7 21 رقم 1 20 رقم 2 10 şey falan bu rakam 6 او میگه اکا اوش چهار با 31 زدی بریم اکا بیلای در موضوع پراسا رقم که موضوع کی شه باشه بریم اکا بیلای جان şey falan şey پاسو اکا کایساربek bu mevzu 6 در موضوع odan duran to kadar vara خولیا و در موضوع پراسا odan duran şey باشه پروز دیو کارdan atı olmuş بریم او داک پافتو اکا نورلوجو راکتا میکنی چورا کومابتی چوری کومابتی چوری خود اختارش رقمی خود چنده اکا کایسابه رقمی 3 و 4 اختار اکا کایسابه رقمی 3 و 4 اختار اکا بیلاین همینجا در اکا بیلاین بریم بریم شه پلانگو اکا بیلاین همینجا در اکا بیلاین بریم تمام اکا یوسف şeypalan رقمی 7 در کجا اختار şeypalan میومد 3200 روبل دیگر او میگیم انا بریم دالشی اکای دیمیتری اکای دیم شه بچه رقم 6 کجا او میمونا بریم دالشی اکای نورالله جون در اکا صدقه رکت شه بچه بریم اکای کایسابک رقم 3 و 4 اکجا 100 دوشی کارتاز 1800 دوشی خطی 1900 دو کارتاز 2700 اون اکجا بریم اکای بیلاین همینجا اکای بیلاین اکای بیلاین şeypalan همینجا اکجا
اکای نورلجان پول دوما 300 گرد اونا بریم اکای بلای شیپالان تیز ریز براد موی نیسته کدیون شیپالانگو رقم 5 مخولی شد رقم 5 مخوله بیرون ای میدون اکاجون رقم 5 خوله شیپالانگو شیپالانگو رقم 5 مخوله اکاجونو بیرون ای میدون افیروتون پیش او ها جواب اکای کایسربیک اکای کایسربیک 1600 گرم سه رقم دوری میره شیپالانگو رقمی 7 رقمی 7 رقمی 7 10 اکای بیلانیو ای فاروقی ها چشیدم باخدونی می قواق تراش دادش بودک جو بده کجون رقم 1 رقم 1 20 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 11 21 21 21 اینا بگیریم شیپالانگو 200 روبلی براش اکای بیلانجون هول به رقم دیگه خولو میشه مافکر اکای بیلانجون همینجا دایی اکای بیلان همینجا دایی بچا بریم شیپالانگو براش 200 روبلی اکادون هو اکای بیلان هوز به مافکر رقم 6 خولی های داخل میتون اکای بیلان میسیم براش رقم 1 رقمی 2 رقمی 3 رقمی 5 اکای نورلو نارد بینو رقم یک درو وارده میره شیپالانگو اکوی بارادرو میتین تیما وارد کش وارد کوش تمو اکای دیمیتری جون میپارتو تمو اکاجون اکتا میکنی اکاجون کم کم افرا پیش کلام میشه بچا اکای دیم رقم میشه شیخه اکاجون اوی راکتا میکنی اکاجون برای دانش بوزن گوش راکتا میکنی 7 4 سویبو 7 4 شیپالانگو 7 کی شو اکای یوسف رقمی ها میری رقم 4 اکای کایسربک اکای کایسربک شیپالان نداره داکه بیلای میتون بروا اکای کایسربک bu tefil خاموش شه بچا شری نه چرا بگی نه خامینون اکای کایسربک اکای 4 تگیتون اکای دیمیتری جون اکای تا که شه بچا میره دارشی نه خامینون هم قطع شما شروع نه هم قطع شما دی زنده باشی شیپالانگو زنده باشی او میگیم کات بده او شوا کات بده زنده باشی شیپالانگو زنده باشی اینو میخی شیپالانگو دو نشونگر رقم سمری او شوا مو بوشما کو شیپالانگو می فخر شیرونه که در کانال بوزینگارو هست بخدا بریم اکای نورلو جون شیپالان 100 روبل دیگه دون اکا جون اکای دیمیتری شوچا راکتا 500 اکای دیم جون 500 اومد اکا جون گذشت اومد اکای میونه 300 روبل دیگه بریم اکای یوسف جون 3000 دیگه دونه اکای کایسربک شیوچا 1600 1400 دیگه دونه بریم شیرودار شیپالانگو ویگوش 1200 روبل کس میزنه او شما رقم سه بریم رقم 3 21 بعد نیست رقم 4 22 بعد نیست 4 کیه رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 رقم 1
20 رقم 2 22 شیپالانگو 22 اینم بگیم Akacını varaşı. Güzel pardon. Akay Dimitriyo ama Şepalango bo varaşı şeyler bo varaşı. Şepalango bo varaşı ses ana 600 rubli. Şepalango varaşı 600 rubli. Meri. Şeronar darakos alta. Varaşı rakamı ço rakamı 2. Ço nişonda yapar meri. O Akay Nurullo ve Narı binimi Akay Bozingara yok ey. Akay Nurullo'ya kadar vardı. Akay Din Yusuf Haf. O Akay Yusuf Rakam Haf sırta budur o. Verin. Akay Din. Davara şarjsadır. Bulan nedir Akay Din? O Teo Panca bigi. Tamam giriftin. Ya şaş kolimon. Akay Din şey falan. O Akay bilen utaş şişeme girin. Akay bilen şarjsadır. Bulan zaman Akay Din nagel daxil besin şey başa. Şarjsadır buli. Verin. Au bگیم هم مکتب شما دی اکای دیم رقم شش دوباره 600 روبل بدون اکای دیم بریم شیر پرنگو کدو میزنه حضور ای همه بدون یادو 3600 روبل شما بریم اکای بیلاین پس تموم اکای بیلاین رقم شش ایخی در کدو وقت چشه بچه بریم بریم چهار نشان دو در پایین بریم اکای بیلاین جو رقم شش بچه اختار بریم اکای یوسف رقمی 7 3000 دو شکرجان 2400 دیگر اونا بریم اکای نورالی شیبچه 600 روبل پارتاتی پول دوام اکاجان میمونه اکاجان ما 100 روبل دیگه داریم اینجا وجود داره اکای بیلای اکای کایسر اکای کایسربک 350 اکای کایسربک 200 روبل دیگه 1400 داشتی اکای بیلای شیبچه رقمی انا 6 پول دوام اکاجان او بشین بریم اکای بیلاین همیشه پول دوام اکای بیلاین اکای بیلاین همیشه داشته بچه اکای بیلاین همیشه میکه خونشه پلنگو میشه پلنگو اکای بیلاین همیشه رقم 5 اکای کایسربک های 22 رقم 6 اکای بیلاین همیشه اکای بیلاین رقم 6 10 رقم 7 20 رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 21
Şehparango gap tamam bu rakami 5 akay o şamı akay Kaysarbek ve 21 zat. Eba 22. Merem rakami 6 akaconu o şava. Nar tomu şehparango nar tomino. Ha makasa kışan şehre nar. Au. Zinde başı şehparango. Zinde başı. Ha makasa kışan vadı. Ha makasa kışan vadı. Merem şehparango Kaysarbek. 5 3 4 5 6. Akay Kaysarbek'on 200 bulduğu raket aspektini. Merem. Raket Akay Kaysarbek'on raket aspektini. Merem darsi. Akay Yusuf Şehbaşa 2200 geldi ona. Akay Din 200 geldi ona. Akay Nurullo o. Akay Kaysarbek. Et kartaza dedin astagfirullah benim raket aspektini. Akay Kaysarbek'on kartaza Şehbaşa ana 200 3600 dakikon 3800 memo 3500 دیگر. Verim. Akay Kaysarbek'on 3500 دیگر داری میریم. او میگیم. Akay Bilancon میرسیم rakam نامات کتر خورشا rakam 6. Da. Rakam 7. 20. Rakam 1. Rakam 11. Baxdı akay Kaysarbek sormuşum rakam neçədə gəlir. Rakam 7. Rakam 7. 11. Rakam 3. 12. Rakam 2. 20. Rakam 5. 21. Şehparango gap tamam. Gap tamam ayık asam mekan 21. İrame gireyim. 11. 11. Şehparango bu rakam 5 rakam 21 o şamı girmeye rakam 5. Pravina bu. Mereyim. Ve zindan bu şehre nar. Gablet. Ostağfirullah. Akay bilayn hamice dayı. Öyle şey bak çoğu mesin. Zindan bu Şehparango. Akay bilayn şey başta da önce akacağım. Akay Turizbek mesin akacağım. Akay bilayn namushu dakika rakam yakametim. Akay Turizbek'on hoz yak mesin akay bilayn namushu dakika metim. O çiğ atar mesin Şehparango. Verim. 5 rakam şaş verir Şehparango. Akay bilayn hamice dayı. Akay Yusuf'un 2000 geldi na Şehbaşa. Au. Akay diyeyim 100 geldi ona. Akay Nurullo kışan Şehbaşa akacağım ama narız bilin. Akay Kaysarbek ana 3800 geldi ona. Men dersi. Akay bilayn neyse akay bilayn. Akay Turuzbek rakam yakama giri. Akay Turuzbek rakam yakama giri Şehbaşa. Ha. Akay bilayn rakam yakama giri. Akay bilayn hoz bes devam yaptı. Akay bilayn. Akay bilayn devam yaptı Şehbaşa. Akay Turuzbek همه akad همین جواب شدود همین odamı o çarkatlar. Neyse bakalım o ne bıga هم بگین در خدمت مکانجانی ما. پروس o çarkataki kafagi نشود Şehparango. Efiro kafo ya efiroton bami khoti. Bana sumetu amcan. Oha akay Turuzbek ma hama ton sumeti canım kad besun bozne mekna. Akay bilay rakam ya kame gir akacım. O akay bilay raketak Şehbaşa. Yakın o çar akay Turuzbek.
Акай Туридбекҷон, рақам холишон якам очи ахта акаҷон. Туридбек. Акай Туридбекҷон, якам очи ахта акаҷон. Бале акаҷоно, ба очра просто эфиротон қафоя ба ҳамин хотир канал тармесим мепурсидошед бачо. На и яка дама ҳастм мета зиёдтина ҳаматон яхе просто ҳамин фокер ко сама қафа шава. И хе хубтара кард. Акай билай ракета мекунем. Гавнес. Акай Туридбекҷон якам очра ахта акаҷон лубой рақами холишон дахил метошед бача. Ҳоли меси бо холи мешавад кунем. Гила да о та кадем. 5 ба 1 када дири ҳамон сар кадем. Акай билай пулш омад 1000 рубл партоф мустақил гаш мемона. Акба 5 ба 1 та бери дастотон бушуи. Фикре бад накин охшей паланго. Надаме бо брен дигар айдри обра броине. Мере шерена. Рақами 5 ба рақами 6 мере, рақами 6 кай. Рақами 6. Акай дин. 22. Рақами 7. 20. Рақами 1. Рақами акай билай 11. Рақами 2. 21. Рақами 3. 10. Рақами 4. 11. Рақами 5. 21. Шепаланго бу рақами 6. Акай димҷон ошуша шебача на каметса. Мерим. Рақами 7 мере шепаланго. Ау меги ай билда. Мерим. Оша мерим. Ау. Гила да о та кадем карта кашира сар каде шепаланго. Гил да боло автомат шепаланго мепарана так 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 так. Мерим шерена. Мерим. Мерим шерена. Акай Юсуфҷон 1800 рубл дигар номер шебача. Акай Дивҷон 600 рубл дигар номер 100 дошти картад зад. Акай Кайсарбек 3500 дигар номер. Акай Билайн 800 рубл дигар номер дию ход мерава. Бере рақами 7. Акай Турган ту қурбон неси? Рақами 7. 20. Рақами 1. 21. Рақами 2. 20. Рақами 3. 11. Омед ту блогери шепаланго Давид Туридбек лайк муде. Рақами 4. 21. Рақами 5. 11. ношигирӣ рақами 6. 22 бо ошаво рақами 6 мега шепаланго меба рақами 7. Акай Димитриҷон оши шава. Вай брафт давадоҷон. Кориш кам тарак сис шебачад. Ра хоҷ дадигаҷо кофеса шепалан. Берем. من ترا بدون یک جا فهمید وقت دادم اومد گفتی که مذاق میکنی که همونجا او زنده باشه شیپالنگو بونه تو شده اکای فخری جان باید اکای توربک ختی میاریم اکای فخری جان خوشان شیپالنگ او میگیم زنده باشه شیرو نه همه کن خوشان نه خرسان دومه که اخدام تو با اون دیگه نیست با اون دیگه نیست چی نه شیرو دیگه نیست شیپالنگ میاریم زنده بشه نه زنده بشه توتاوانه دوستان نکنید اکای یوسوجون 1600 دیگه اکای دیمیتری 1100 دیگه اکای کایسانبک 3200 روبل دیگه اکای بیلانجون 700 روبل دیگه بریم رقمی 7 او 31
رقم یک شیپالانگو 20. رقم دو 21. رقم سه شیپالانگو 10. رقم چهار 22. رقم پنج 20. رقم شش 21. شیپالانگو بو رقم هفت اوش میگه میبره رقم اکا یوسف اوش باشه بچا او میگن شیروی نار او میگیم از زنده و سلامت سربلند باشین برین اکای قربان خوش اومد اکای قربان اکای قربان از زنده باش اکای هفتم اکای کایسر جو پافتور کدام شده بچا جو چلیکوت مقامت زنده باشه شیپالانگو زنده باشین نره نوخی همین نره میگو وقتی نره نوخی یک گلباز بگو تو یک گلباز گل دابو ای گل برآمد از زمین عجب گل نازنین دید که وضعیت ها از بین ایدی نخوش آباد بر زمین بره شیپالانگو اکای یوسف جون 2000 دیگر نمونه اکای دیمیتری 1000 دیگر نمونه اکای کایسربک 3000 دیگر نمونه اکای بیلاین 600 دیگر نمونه میرم رقمی یک رقم یک گل در بالای بوم تویدار همسیفاش شماده بکنید رقم یک شیپالانگو 20. رقم دو 11. رقم سه خاکی خنک 10 گرم نیست رقم چهار خاکی خنک 20. رقم پنج 22. رقم شش 11. رقم هفت 11. شیپالانگو بو رقمش 5 میریم او میگه شیپالانگو او میگه زنده باشه شیپالانگو زنده باشه گل در بالای تریزه کس یک کارتای صدربله مو کارتا خرید 400 روبل اصلا گوش بریزه او میگه شیرینار زنده باشه شیپالانگو 5000 رقم شش میریم هم وقتا خوش اومدین اکای فخریجو شیپالانگ همینجا داری اکای توردیبک همینجا داری میریم اکای یوسف جون 1800 دیگر نمونه اکای دیمیتری شباشه 900 دیگر نمونه اکای کایسربک رقم زد اکای جو میمونه تا 3300 دیگر اکای بیلاین 500 دیگر بریم همینجا تمام شیپالانگ اینجا میسیم اکای توردیبک همینجا داری رقم 6 20. رقم 7 20. رقم 1 10. رقم 2 22 انها رقم 3 11. رقم 4 20 انها رقم 5 20. شیپالانگو بو رقم 1 او شما میگه شیپالانگو بگو می از بلی تنگه و غربی رقم 1 قسم خونه که ایچی نمیزنم بریم زنده باشه شروع دار زنده باشین بگو می رقم 1 قسم خونه ها اکای تورودبک به یکم و شرخیتی شیباچه بو نبرو با تو با مزاق نرسی بلاگر تو بلاگر شیپالانگو با تو میفخری بچه تو لایک مونی تورودبک بلاگره زنده باشه شیپالانگو بریم شیپالانگو رقمی او اکای ایشنجون شیپالانگ سلام علیکم زنده باشه اکاجون شیگر هم اساسی اکاجون بازی 100% اکاجون میسیم بعد اکای فخری اوش تخته شه بچو من اگه اوش رقمی خونم گوش کنه اکاجون اکای توردیبک اکای فخردین شیپالانگ اکای ایشن اکای ما تموم میسیم اکاجون بجنگیم اکای یوسف شیباچه رقم زد اکاجون 1800 داشتید 2200 دیگر نمونه انا ها بگی اکای دیم 800 روبل دیگر نمونه اکای کایسربک 3000 دیگر نمونه اکای بیلاین
شیپالان 400 دیگه دونه خجون ما بریم نار تومینو رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 10 شیپالانگو بو رقمی 6 اکای دیم او شما شیپالان اون نگیم نه تومون شیپالانگو یک چچک زگه شما رو میریم زنده باشه شیپالانگو میریم درش شیپالانگو درش بولش میشه او زنده باشه ما دا پاس اکتاکه تمام اکای کایسر بیجون شه بچه خشان شه نه من نمیشه اکجون رکتا بکشه بچه اکای کایسر بیجون شما دی شیپالان 3102 رکتا بکنم اکای کی بود؟ اکای تروزبک همینجا ده اکای تروزبک بریم اکای تروزبک رقمی 5 3 4 خوله کدامشو بگیری اکای تروزبک 5 3 4 خوله کدامشو بگیری بریم هم اکسا شما دین اکای یوسف 7 ده اختای اکای 2000 دیگه دونه شیپالان این اون میگیم بریم اکای دیم رقمی 6 اکای 800 1300 دیگه دونه کارت زد بریم 35 تمام 35 اکای تورزبک راکتا چا اکای تور دی بگ 5 3 اکای تورزبک راکتا شه بچا اکای فخردین همینجا دایی تو بیسیده بود چه حالا بس شه بچو یک متاک اکجونی ما یک متاک شه بچو اکای فخردین رقم بیده اخیر رقم 4 میتوتا نه شیپالانگو رقمی 220 بود اکجونو تو بیسیده بود نه رقمی 6 بیسیده بود شیپالانگو رقمی 6 بیسیده بود میریم شیپالانگو رقمی 6 تو بود اخیر اکجونو بریم اکای تورزبک 500 600 اومد اکجون اون 400 رو دیگه میریم اکای فخردین شیپالان رقمی 4 اخیر اکجون اکتا بکنیم میریم اکای فخردین 4 اخیر اکتا بکنیم اکای کایسربک 3100 دوری اکجون میگیر اکتا بکنیم میریم اوشیا بعد یا اکای ایشن شیپالانگو رقم اوشیا که میشه اکای ایشن اکای ایشن شیپاته دارم کجا ما اکای ایشن شیپالان دارم کجا میریم 1 2 3 4 5 6 یا رقم نه خولیا اکای بیلای نفرون شده می بخور اکای بیلای شیپالان رقم 1 3 دیگه دور میریم اوپا اکای فخردین 1500 900 دیگه شون شیپالانگو یک سپارت اومد پرش باشه 900 دیگه اونا همه دا بود بوری همه دا موافقت او میگن شیپالانگو میریم گلا دا او تا کنیم کفون از سر کنیم شروع نه زنده و سلامت باشه که با مو هستید با شما هستیم تمام گپ تمام شیپالانگو دیگه اصلا میکنیم میریم همین پول کرد که بگیم نه نویسیم تا کنه یکا میریم رقمی هم شیپالانگو او سی اکای تورزبک همینجا در یک رقم 1 10 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 22 اکادیونو بو رقمی 7 اکار او شامگیم
Mere şeröne akay Turdibek hamcı da akay Turdibek. Merin. Ne artomun şey parango. Hamma kasa خوش اومدین. Hamma akay plaka partiyamış şey parango. Ayalam. Merin. akay Turdibek kam kam آواز bu bloge وقتی خب می‌بینیم از دیگه باشم bloge. تو bloge. Merin. شاش به من زنده باشین شیطانگو زنده باشین رقم 7 زد رقم 1 میرین شرینا رقم 7 زد رقم 1 میرین هم مقصد خوش آمده دوستانم یارانم میگه میریم رقم 7 زد رقم 1 میریم انا میتا دوانش میکنه شیطانگو دوانش میکنیم دختر میگه میریم Böyle ovara verin. Sağ sağda. Plakak zanım raf. Verin. Akay Yusufjon. Rakamı da akacör ima 2400 دیگر میمونه. Akay Dimitri 1200 دیگر میمونه. Akay Turdabek Şeyparan ana 200 ruble دیگر میمونه. Akay Fakhridin 800 ruble دیگر میمونه. Akay Bilajer 200 ruble دیگر میمونه. میره Şeyparango داشت رقمی 1. رقم 1 Şeyparango رقم 1 21 aha. رقم 2 رقم 2 12. رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 او خیلی 10 گون پارتون رقم 5 یا به تکلیف شما رقم کیسر بجوش داشت بکنیم رقم 6 10 3 تا 10 تویز رقم 6 رقم 5 13 رقم 6 20 رقم 7 خاکی کنک 20 Şeyparango gap tamam bu raqam bloger. Akay bloger o şişa şeyparango verin ayarşı. Akay Kaysar Bey'in jilaf mekin şeyler gol medroyi. Avu mege mene şeyler avu mege. زنده باشین شیطانگو زنده باشین هر جا که سفر داری قربان سرت بندم گپ تمام اینا سرکن گپ تمام گپ اینا سرکن شیطانگو گپ تمام گپ اینا سرکن شیطانگو گپ تمام گپ تمام شیطان گپ تمام او مگه به شیطان او مگه زنده باشین شیطانگو زنده باشین به شیطان 5000 رقم 6 میریم انا میتونم بدونم دیگه ایو میگیم فقط تمام گپ تمام گپ Akay Sujon 2200 دیگر ابراد نخجون Akay Dimitri Şevaça 1200 ana 1200 دیگر نخجون Akay Turdibek ana 600 دیگر نخجون kartı Akay Fakhrinjon 700 دیگر نخجون قسم خورای kartı تو Akay Bilal вообще kartı قسم خورای ya burası bir şuru bakdı o بریم رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 Şeyparango 21 21 20 tane gireyim 20 tane gireyim kaçı Şero ne ayak vara bedire ki vara setadur buli koy vara dur ayak budure bu canginde vara verin Ako davara me dure me jangin şeröner davara me dure me jangin merin Ako davara me dure me jangin Şeyparango vara şerekay haftıra tabi hafı şu ayak verin Akay Fakhridin çoğu mak kuşur tamam Akay Fakhridin rakami çoğu şedur varday merin Akay Dim rakami şedur blogi tıklıcıya baktı şarjı pan خالی bunu pas mekim az şarmanda kaldım Akay Turuzbek Du.
رقم 2 اکای یوتیوب رقم دوارم داشته باشم من دارشی او میگیم شیرو نه او میگیم اکای یوتیوب رقم یک دوش نداره رقم یک میکنی اکای یوتیوب شیپارم تیز دست برام او میگیم شیرو نه اکای دامجی بله شیپارانگو همی برای میذارم 5 میلیون پیریب تو میکنم شما میخونیم با میون دوام میکنیم شما زمان دودا بریم اکای یوسف جون اکای یوسف جون دامجی اکای یوسف جون شیپاران بریم زنده باشی شیپارانگو زنده باشی بریم شیرو هم دارشی بولش میشیم نیست اکای یوسف شیپارانگو اکای یوسف نشد برای رقم که نمیدرو توی قواق دوام میدون یون ای نشو یون نیست یو فریش کافویا خیلی عجلش کردیم میشه بچه خیلی عجلش کردیم این اکجونو این اکجونو اینا شیپارانگو هفت نشون در رقم یک میلیون اکای یوسف نستی اکای یوسف دو اکای یوسف سه اکای یوسف چو نیست یک کلیم هزار بگیری شیپارانگو یک کلیم هزار بگیریش قدم میدونم یک دو سه میریم اکای فخری جون 400 دیگه دونشه باشم اکای دیم شیپاران 800 رو دیگه دونونا اکای توردبek آمشی اکای توردبek düşün o اکای توردبek آمشی خیلی همتون da موفقیت برد بوی کدو بده 1800 روش رقم یک میریم اکای پوپوری شما شه بچه رقم 11 رقم 3 بلوگی رقم 3 11 رقم 4 اکای فخردین رقم 4 10 رقم 5 بلوگی رقم 5 او 22 رقم 6 اکای مون 20 رقم 7 اکای مون دا شیپارانگو بو رقم 5 بو رقم اکای بلوگ گیرم شیپارانگو مونده کارتو منا میرم رقم 6 شروع نه کارتا را میشونم میسوکتو میکنم نقش شده من مکانجا من میخیزم با کپانا شوین بعد همه خودم شما میخونم میخیزم میو شیپارانگو بعد خاص چوری سال بفادم خاطر بازی میکنم دو تو بومی داخل میریم زنده باشی شیپارانگو رفت تمام اکای توردبek رفت تمام اگر رفت تمام شیپارانگو میریم soğuk to otomatik ما میخزن ارتباط نه که بو کافون نمیتونه کنسول شراو اصلا کافا نشه بو هم میکشم اونشه سوکس میکنم زنده باشه شیپارانگو زنده باشه میریم soğuk to اکای یوسف جون 2000 od میمونه اکای دیمیتری شباشه 800 700 روبل دیگه میمونه اکای توردبek 1500 1300 روبل دیگه میمونه اکای سوشی فونه اکای فخری جون شباشه 300 روبل دیگه میمونه اکای بیلنجو او ماشین ما جمع نسوتی حالا میشه مثلا جونو سخت شما خیلی داخل پس میون
Au şer palango. Gap tamam. Gap tamam olmadım. Böyle şer palango. Ya kay Yusuf kime var ya ki var bu şey. şer palango au megin. Sohibo raqamu akajano, akay Yusuf, akay Turuzbek, akay Fakhreddin, akay Bilayn, akay Din. şer palango rakıcı akajano ma. Ve şeroyna akajano. Au. Merin. şer palango biz dez bratani. O kafondum. Kafondum. Akay Fakhreddin şon şebacha 300 دلار خرج kartı da buziya. Akay Turuzbek, akay Yusuf, akay ana Bilayn an noştum zanjlar xay. او akay Turuzbek hamca da inaret binun. Merin. Akay Yusuf hamca da akay Yusuf. Hastım tamam. Akay Yusuf, akay Dimitri, akay Dimitri hamca da akay Dimitri. Akay Dimitri hamca da şebacha akay Dimitri. Merin. Akajonu akay Dimitri şepalan akay Yusuf. Nere şepalango. Ha akoy fila kafamı tam bina. Akay Bilayco. O akajonu kusura zang tamam şebacha. Ben ne ortadım da. Xo'p. Garmes şef Garmes. Merin. Akajonu şepalango. Hal merim agani çan kasi hast. Daleş merim. همین رقمی چند تا بود رقم 5 تا وراس بعد بشه پلنگو کافی پیدا شد بله رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 شه پلنگو رقمی 2 20 رقمی 3 شه پلنگو 10 رقمی 4 10 رقمی 5 22 5 erkek de buzi prasoy 5 erkek Turuzbek şey falan o şu çava o şamigum şey palango vara 22 merim Ako vara duro marhamat 300 rubli vara be jangim Ako vara duro marhamat 300 rubli vara be jangim ya khati 5 vara ka o aka alijon khshon şey bacha meri şey palango hakin çova şey palango وارش در رقمی 1 رقمی 5 اکه فخری رقمی 4 شد رو واردای مرن دارشی مرن شی پلنگو اکوی ولادرو اکه یوسف نسته بکنم اکه وارده ها بخون شد رو اکه لیشه سبیگی ششگر اکه دیمیتری توردبک سه درو اکه توردبک رقمی 3 مرن اکه دیم او اکه یوسف جمالی اکه یوسف رقمی 3 و 2.5 وقتی ما گفتم همه اکه هم هرشم میگه که ما دیدم شما نخجو اکای دیم در همینجای رقم 6 اکای دیم شی پلنگو اگر اکای دیم نباشه در اکای علی متین اکای دیم همینجای اکای دیم یک نشون داره رقم 2 شی پلنگو اکای دیم در همینجای کجون همه در او شما کدوم میذاشه بچه او میگیم این در کمبینون همه تون بخشش کنم تا این انتظار شدیم بگیم اکجونو میشه پلنگو او نزوای تمام اکای علی جون رقم 6 اختار کجا رقم میشه باشه بریم اکای علی رقم 6 میشه باشه رقم میکنیم او زنده باشه اکای علی جون ایوان 6 زنی تا او پا بسه اکای دیم رقم 6 تا برام دور اکای دیم جون رقم 6 تا برام دوری بریم اکای علی ول بکوما همینجا دیگه تمام
Акай дим рақами шо тамом акаҷон ҳеҷ каде накарда шебачо ман хубам наомадам. Акай димҷо ман наомадам. Шепаланго аҳаматон раҳмат кунед ҷуда кардед. Акай дим рақами 6. Акай Фахриддин рақами 4. ОО. Акай Турдибек 1000 дигар дигар акаҷони ман. Акай Юсуфҷон 2400 дигар дигар. Акай дим 700 дигар дигар. Мерин. Шепаланго ҳамада бурд бори ош шамаге мерам рақами акай буни фарқ рақами 2. Рақами 2. 21. Рақами 3. 10. рақам ака Алиҷон соҳибу шумо ман гуфтам ки на партук акаҷон. Рақами 4. 10. рақами 5. 21. рақами 6. 20. рақами 7. 21. рақами 1. ау 33 ошава акай билайн мерин ошава шепаланго ака Алиҷон хӯд дар даст ман 300 рубл дори шевача тарса мана дурвардам мерин ошава зинда бошед шепаланго зинда бошед ака Алиҷон мерсен дар ошава шевача бозиме ҷангем зинда бошед шерои нарм гавлес мерин шепаланго мерси ака Алиҷон вақти рақамо ба дикон холӣ мешав шепаланго мерин рақами 1 зада рақами 2 мерин ошава шепаланго зинда бошед шепаланго наркун бинум мерин акай Юсуфҷон 1200 мемуна акай дим 300 дигар мемуна акай Турдибек 800 дигар мемуна акай Фахриддин ОО мешем акай билайн 1700 дигар мемуна акаҷон карта зад мерин рақами 2. 12. рақами 3. 10. рақами 4 шепаланго ау 20 хоки хунед рақами 5. 10. рақами 6 шепаланго 20 ау рақами 7. 20 баша чанд тӯз буромад рақами 1. 22 шепаланго бу рақами бу яка ошанго мема рақами 2 акай Фахриддинҷон шевачаҷон 75 мекишед мерин ау мегем акай сухан даке теда сухан ёд мерин акай Али ҳамиҷа акай Али зинда бошед шепаланго зинда бошед акай Али ҳамиҷа акай Али мерин акай эшин акай Али ҳамиҷа шевачо мерин дав зинда бошед шепаланго шо чӣ шуд мерин шепаланго рақами 1 зад шепаланго рақами 2 мерин ау мегем шепаланго ау мегем акай Фахриддинҷон қарз додан мумкин нест шевача қарз додан мумкин нест оо якаҷон шепалан оо якаҷон қарз додан мумкин нест шевача комментари якаҷон мехонад то оо қатма шепалан қарз нест мерин акай Юсуфҷон 1000 дигар мемуна акай дим 200 дигар мемуна акай Турдибек 600 дигар мемуна акай Фахриддин ОО акаҷон акай билайн 1600 дигар мемуна акаҷони ман мерин шепаланго акай Фахриддинҷон ОО бахш қарз дода намешав шеринар намешав акаҷон хеле дуфам барои чӣ мерин акаҷоно акай Али ҷаҳавиҷаи шепаланго соҳибои рақамо мерин соҳибои рақамо акай билайҷон 1600 дошт булай рақами тиз акаҷон бахшед акаҷон варай зади ба худо фуромӯш кардам картаи тиза гар акай билайҷон 1000 картаи тиз задан рақами 1 1700 дошт акаҷони ман карта зад 2000 акай билайҷон 2000 ба худо фуромӯш кардам карта тиза ба ҳамин дам акай Фахриддин буд акай Фахриддин шепаланго рақами 4 холиай шерона рақами 4 мо холиай акаҷоно
Aka Ali 4 ayxidir. Aka verin. Aka Ali 4 ayxidir. Maddateş. Aka dimjon xil dori ku raqami 4 da aka Ali mete memnun 200 rubl digash. Verin. Hama raqam gira bozu karda maro hama bu duran xuşe falango. Verin. Raqami 2 20 raqami 3 21 raqami 4 20 raqami 5 au 31 narad bino raqami 6 au 3 trinkash kard raqami 7 31 ona shovur raqami 1 خاکی خنوی برای جزی کردن رقم 6 اکای دیگه اون شاشه باشه به رقم 7 اون میگن شیرون از زنده باشه شی پلنگا و زنده باشه همه کسا خوش اومدین بریم او زنده باشه شیرون تاونه دوستان رو گم نکنه شی پلنگو ما با شما روحان جسمان همه طرفا میفخریم ها بین شی پلنگو بریم رقم 6 رقم 7 میشه شی پلنگو اکای دیم اوش شاشه بچا میریم دارسی این نارتون بینم همه کسا خوش اومدین شی پلنگو اکای یوسف انا 800 روبل میمونه کجانی ما اکای دیم کارتر 700 روبل میمونه اکای توردیبگ انا 400 روبل میمونه اکای فخری خیر اکجون برو خوش اومدین اکجون اکای بیلاین 2100 روبل میمونه اکای علی انا کارت کی زدم اینجا انشوشون اکای علی 100 روبل میمونه میریم او میگم رقم 7 20 رقم 1 20 رقم 2 شی پلنگو 20 رقم 3 شیرونا 10 رقم 4 شی پلنگو 20 بعد نه شیرونا رقم 7 11 رقم 1 12 ببخشید چیکار شد 20 20 12 هم بگیریم 20 11 20 این خبره به تمامش دادن شی پلنگو چرا نرد صدرولی برا 20 20 20 20 شی پلنگو 200 روبلی برا تمام او اکای دیما ایفش پیش دار شی پلنگو وارش رقم 7 رقم 1 رقم 2 رقم 4 اکای دیم رقم 6 درو وارده بریم اکای ورادرو رقم 35 وراد صدی شی پلنگو صاحب 35 اکای توردیبگ 35 درو وارده بریم جواب نیست 1000 روبل فی کشه شی پلنگو بریم ای نارتون میدونم او میگیم زنده باشه شی پلنگو ای نارتون میدونم همه کسا شون شروعی دار همه کسا خوش اومدین او توتال دوستان رو گم نکنه دوستان دین اکا علی جان رسید دم گیرسین رقم نگیرید نماز جمعه بود اکا جان اول هستش مردک بودید آییم نماز بریم دخواه مونده چونون را سفید کنید دخواه مونده و گوته خم میبوریم اکا بگردید رفتیم در بیاد شیخ دم گیرتن اکا جانو اومدیم با بریم اکا دین 500 دیگر دون اکا جان اکا توردیبگ او میشیم کس میزن او شا 1000 روبل رقم 1 او
سه تا جنس لطیف. رقم 2 20. رقم 3 شیپارنگو 10. رقم 4 10. رقم 5 10. رقم 6 خود کنید. او اکا از اینجا شد. رقم 7 22. شیپارنگو بو رقمی 1. او شامگه میریم. اکا حسین جان شیباچه جوی خالی بافکیم خود ندارم. میرسیم یکو اوکیات خیلی اکا جان میشوه. او میگه میریم. نه تو میشه پرنگو زنده باشه شروع نه زنده باشیم. اکای حسین جان خوشون شیباچه. اکای بیلنگی آش 4000 روگا. اکای توردبیک تفتوری اکای توردبیک. میریم. حالا میرسیم خیلی بافکیم رقم خالی بشم. میریم. اکای توردبیک تفتوری شیباچه. او زنده باشه شیپارنگو. بریم. رقم 4 سگ برخلامی 4 برآمده که از تو پیشکه فخر جان. میریم. اکای یوسف جان 600 دیگه اونا. اکای دیم انا 400 دیگه اونا. اکای توردبیک انا پافتور اکا جان مرا مشتبه تمام. اکای بیلای 2100 داشتی 3100 3000 od بمونا. اکای امین جان او میشه با 300 دیگه پافت بافکرم میمونه 300 دیگه. میریم. اکای توردبیک شیرپالان جواب تکای توردبیک جان. اکای توردبیک همینجا اکا جان. اکای توردبیک اکای قربان اکای فخری جان خلی پارتان میبرم گاب نیست اکا جان گاب نیست. اکای توردبیک نیست اکای توردبیک 4-5 اکای علی 4-5 اخیر 200 دیگه میمونه. اکای حسنیدین همینجا ده. اکای حسنیدین رقم 3 خالی با شیپارنگو اکای حسنیدین همینجا ده. بریم. او اکای حسنیدین رقم 3 را میگی شیپارنگ. اکای حسنیدین 3 اخیر شیپارنگ رقم تا بکنید. بریم. اکای حسنیدین رقم تا بکنید بازم میبرن شیرون اکای قربان بخا بزن با مرا. او اکای معروف جان سلام علیکم. او نمیشه زکی جوهر اکا айсилка парта дата грижа шидагим. Як бухар будем позиям нахи як салом бугу бурам мохриз. Ҳамеша мухакам маъруф ҷон. акай маъруф ҷон дао чият бинависм шерпалан. Тақаббузӣ накун. Тақаббузӣ мекунам. акай ҳусниддин пули дама 400 дига думна. акай маъруф ҷон тақаббузӣ кун дао чият бинависм мере шерпалангои рақами 2. ау 3 та писаи данғара. Рақами 3 10. рақами 4 10. рақами 5 21. рақами 6 11. рақами 7 21. рақами 1 23. акаҷоно шерпаранго гап тамом ай рақами 2 гап тамом мем ай рақами 3 ба 3 та писаи данғара. ош шава баъд акай маъруф ҷон ошам ё шерпаранго. акай маъруфи нангбардори канали ман ношигӣ акамуне як бор
نمیدونه سلام علیک میکنه احوال پرسی احوال داداش نه میره شروع نه او میگیم زنده باشه شیر پرنگو او میگیم هم اکثر شروع نه او میگیم خب توانه دوستان گونه که شیر پرنگو میره شیر پرنگو رقم میده رقم سه میری اوش شوا اینه میخواه فقط کاری بود تقسیم کنی پوپ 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 میری تموم اکای رسول بابا او شما اکا جان ما اکای یوسف کارتا از هزار دیگر نمونه اکا جان 600 داشتی اکای دیم 300 دیگر نمونه اکای حسنی جان 300 دیگر دیو خود میروا اکای بیلاین 2900 دیگر نمونه بریم بچه بپرسو میریم اکای بابا جان اکای علی جان تو پول پاک تو بچه اکای علی یکم اونام چت میکنم بله اکای فقط جان یکم اونام وقتی شه بچه بریم او چند سو پاک سکالی او ما اکای جان میتونم اینجا 300 روبل دیگر میریم او چت همه خون یکم اونام اکای فخری اگر اکای معروف باشه اکای معروف با اکای رسول بابا خوشم همه کسا رقمی سه میریم رقمی سه 20 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 22 رقمی 1 او 31 رقمی 2 رقمی 2 خود کنید شیپارنگو بو رقم 1 او میگیم با 31 زد میره شیپارنگو رقم 1 با 31 زد میرم هم 1 با 31 زد یک بخش کور سر رو اکای توری بگم آشی مرد مال فایتان جوان رقم تا برو دادم میریم بعد که اوش دیگه خدمت انا میریم تمام یک کم کسی بود دامو وارد 200 روبه گناه اوش خدمت کارتا دست نشه بچه اگم تاش انا اکای توری بگم دیگه جواب ندادی کارتا دادم راه اون جایبان چند خود دسته بچه میریم میگم کی کارتا سه با بزرگی ای بی بویل سه ای بی کارتا برید چای تمام اینا چه پلنگو رقم میرزه رقم میده میریم اکای یوسف جون 800 دیگر نمونه بچه اکای دیم 200 روبل دیگر اکای دیم ده همجا هست که جون اکای حسینی 200 روبل دیگر نمونه اکای بیلاین 2900 کارتا زد 3900 ای 3900 2900 کارتا زد 3500 یک کارتا رو 3400 دیگر نمونه که جون میریم اکای علی جون 900 روبل دیگر میریم اکای دیم نمیده باشه سودا اکای پوپریجو رقم خورده زاو شبره خیلی بچه رقمی 2 او رقمی 2 20 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 11 12 توی رقمی 6 رقمی 6 21 تمام اکای پوپریجو منویسیم رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 شپالانگو 20 شعر نه بول رقم 28 چی 11 12 20 11 بول رقم 6 اکای اینجا اوش شاشه بچا این نرد بینو میره رقم 7 او میگیم زنده باشه شپالانگو زنده باشه هر کی ما رو یا از اونج برخوردار بود تو تمام دوستان رو نکنه شپالانگو او زنده باشه شعر نه او میره یکم اوچه اکای معروف اکای فخری دیگه باشه اکای معروف باشه اکای معروف نباشه اکای رسول با اکای کفری میریم زنده باشه شیطانگو زنده باشه قبل شی بچه هم کیف کرده سوچه مو
ما دعوا کنیم که بخداش ما کیفه او میگه میریم نار کنیم هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود میدویم شیر پلنگو با پلومان میریم اکای یوسف جون شیر پلنگ در اکم صدقه نمونه 600 روبل دیگر اکای دیم شیر بچه کارکات 700 روبل دیگر نمونه اکای حسنی جون 100 روبل دیگر نمونه اکای بیلان شیر بچه 3300 روبل دیگر نمونه اکای علی همجا اکای علی اکای علی همجا دایی چند سو اکای علی چند سو سروندی اکای علی جون 100 داشتی شیر بچه 400 روبل دیگر نمونه هر کی ما رو یاد کنه رقم 7 شدن شما هم یاد میکنیم رقم 7 اکای بابای ما اکای یوسفی ما بریم 21 رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 رقم 4 او 31 رقم 5 21 رقم 6 پرندو خاکی کنه چرا نه بو رقم 4 اش همگی میرم رقم 5 نرد بیرم کار گل ادادی گلی تریزا کس اکرتوی مون نوز کنه پل قاشق میگش نریزا او میگه میرم که زنده باشه که پرنگو زنده باشه همه کسا خوش اومدین حیات میزده ای زای اون دومش اکه علی جون به حد گوشت خواهر خورده بود گوشت از خورده بودی رقم 4 که باید اکوگوی زای اون دومش دادا ساکه فاخری نزوی دادا سیم تو باید ازوی زوی میری اکه یوسف شیر پلنگ 400 روبل دیگه دونه که جونیم ما اکه دیمیتری 600 روبل دیگه دونه اکه حسنی جونز او میشیم اکه بیلاین شیر بچه 3200 دیگه دونه اکه علی جون 400 800 روبل دیگه دونه ای خیرت میگه رقم 5 رقم 5 28 قبول ما خدم بغض کلمه در جای رقم 6 رقم 6 10 شما پشت کامله ما در بغض بکنم رقم 7 انا قل باغ با باغ 10 رقم 1 22 بعد نه رقم 2 او 31 رقم 1 10 رقم 2 20 şey palanga bu rakamı da of şamage mere var rakamı se narad bir şey palang ve darşi o şava şeru na o şava her kim oro yol kar mo oro yol mekan şey palanga ve darşi ham ve nar konu şeru nar konu ama kasa şamada şey palanga gap tamam idea gap kardeşim gap tamam hojibo can kado hojibo can kado şey palanga hojibo can kado بریم چون فخر نویسم چون از 4 سوی دور اکجون سرا بگو اکجون سرا تمام سرا اکای فخردین راکت هم که شی پالانگو راکت هم کریم اکای فخردین همون بیایم اکای او شخص دو اکای فخردین بین اگه چی سرا اکای فخردین پاس سرا اکای فخردین میریم اولی نو معلوم ای یک هفته پس معلوم میشه نرای مودا کارت ما خیلی یک هفته پس معلوم میشه در تو تناسمون اکای یوسف شیر پلنگی ما اکجونی ما هفت دل جونی ما میریم 800 دیگه دونه او بگه میریم اکای دیم شیر پلنگ اکجونی ما رنگ بهادر کانال 500 دیگه دونه او میریم اکای حسودی پاس که اکای فخردین حضبت نامی حسودی میپارت قابلش اکای فخردین رقم 3 باز میوه قابلش میری داشتی اکای بیلاین رقم 1 شیر پلنگ نه همین رقم 2 زد رقم 2 زدم ایشون شروع 8 کن بله اکای بیلاین رقم 1 3100 روبل دیگه دونه او میگه میریم اکای علی شیر پلنگ رقم 5 4
Aka 86 دیگه ایو میگم نمیده کجون 1 2 3 4 5 6 7 акаҷоно о чатами хунум агар ака эши моша ака эши намоша акаи асылбобо ва мехмерим хай мерим акаҷоно бахто учат нафи одамон неста мерим акаи ҳусдин пул акаи фахриё пул дома 400 рубл дига дуна мере шеруда рақами 3 рақами 3 о тамом акаи расулбобо даҷа боши тамом шед палан гап ёк рақами 3 20 рақами 4 21 рақами 5 20 рақами 6 20 рақами 7 21 рақами 1 21 рақами 2 ау 22 ош шава ака ош шава мерем рақами 3 акаи ки буд акаи юсуфҷон ош шава шепарам мерем акаи расулбобоҷон ау мегем ҳамин ҷаҷдат мекунем акаҷон акаи эши вақтим неса ям якум одам чи ама акаи эши набошад мерем зинда боши шерои нар зинда бошем ҳама киса хуш омадем ҳама киса шерпаланго шерои нар нангбардорои канали азизтарин катиҷӣ мерд ҳоминумоҳе мерем рақами 2 рақами 3 мерем мерем о акаи фахрҷон як кон тарафтум акаи юсуфҷон кон дуда 1200 дига мемона нарӯз бинам акаи дин 400 рубл дига мемона ау акаи фахриддин шевача 300 рубл дин худ мерам акаҷони ман акаи биланҷон 3 о 3000 ани акаи амиҷон 4 о яъне 400 рубл мерем рақами 3 рақами 3 шерпаланго ау 32 шерпаланг нарӯз бинам рақами 4 20 рақами 5 20 рақами 6 22 рақами 7 20 рақами 1 11 рақами 2 21 шерпаланго гап тамом азият чиста мекунем ба 32 зам ака оши чава ака шерпаланг мерем ай рақами 4 гилат катаги то тавони дӯсторо гумакун мере шерои нар ҳама қиса хушо шерпаланго ҳама қиса хушомадед зинда боши шерои нар зинда бошем мерем дальше больше меши газават пазават боши хайда акаи фахриддин акаи ҳусниҷон ба қоти буд баъд як мин бузргшка бурон рафт мерем та як моҳ як сол зади ба як азо бузргш накардӣ бобади та акаи али калаи пуза ба бузрг шуд акаи ҳусниҷон як мин бузргш кард акаи юсуфҷон 1000 дига дома шевача акаи дин 300 рубл дига дома шерои нар акаи фахриддин 200 рубл 200 акаи фахриҷон картада 300 800 900 800 дига дома шерпаланг акаи биланҷон шерпаланг 2900 дига мемона акаи аминҷон 200 дига мемона мерем шерпалангои рақами 4 акаи аминҷон рақами 4 20 хоки хунук рақами 5 20 хоки хунук рақами 6 20 рақами 7 21 рақами 1 21 рақами 2 ау 23 рақами 3 рақами 3 шерпаланго 20 шерпаланго бубу рақами 2 ош шамаге мерем рақами 3 нарӯз бинем акаи юсуф ош шавата шевача ош шава мерем дарси больше меньше якон пари ҳама қиса хушомада шерои нар зинда боши шерпаланго зинда бошем мерем дарси больше метавонем бозира метавонем تا тавонем дӯстоно гум накунем шерпаланго дӯстони меҳрубоно гум накунем мерем
Акай Юсуфҷон 1400 гал нашебача. Акай Дим 200 рубли дигар. Акай Дим дар ҳамин ҳасти шефалан. Акай Фахриддин 700 рубли дигар. Акай Билайн 2800 дигар. Акай Алиҷон мерем рақами 3. Тамом акаҷон. Рақами 3 10. Дар ҳамин ҷо шумо хирсан шефалан рақами 4 20. Канка овозата буре шефаланго бинавис рақами 5 22 нҳай рақами 6 20. рақами 7 20. рақами 1 бача ягон туза бура ягон се туза бура хада бимонед. шефаланго 1 туз 3 туз. акоҷоно ош шава ау шефалан ош шава берем рақами 3 нарадим акаи Юсуф 800 рубл акаҷон то 600 рубл бигзу 200 рубл падака габ акаи Ҳусниҷон худи шебача бод акаи расулбо худи шебача берем дарси пас ма пас габ мед акаи Алиҷон миллион та шикарсан диди хушой акаҷон 22 шикарсан акаи Расулбобо ҳамҷода акаи Расулбобо мерем дарси акаи Расулбобо шефалан ҳамҷода акаи Расулбобо мерем ау мегем шерои на ау мегем акаи гоҳо бем одамои чата буд акаи Фахриҷон акаи Расулбобо рақами 54 холиан кадомша мегир акаҷон мерем акаи Фахриҷон зуко одама бутем кадомша мегир акаҷон акода ошата акаҷон ду за рақами се мерем ҳол акаи Ҳусниҷон ам бутем бухо акаи 4-5 акаи Расулбобо як шави шебача як табиги акаҷон акода ошатан акаи Юсуфҷон 2200 2000 мемона акаи Дим 100 дигар мемона мерем акаи Фахриддин 600 дигар мемона акаи Билайн ана 2800 2700 дигар мемона акаи Амиҷон паска биё гап нест акаи Расулбобо рақами 4-5 акаҷон ракета шава акаҷони ман ракета мерем акаҷон ракета мекунем бозида давом метавонем шефалан ракета мекунем бозида давом метавонем акаи Ҳусниddин дар ҳамҷа акаҷон акаи Ҳусниҷон боз баъд ҳамин пас мекунад акаи Расулбобо ин акаи Ҳусниҷон баъд ҳамин як капша пас мекунад ҳар ака дар якум ӯ чиҳаду шебаша дигар ҳеҷ чиз намеша бухӯрӣ акаи Попурҷон то ҳаминҷа шебаша даме бура даме дурой омад ака 4-5 яхта 400 кади мерем рақами 3 20 рақами 6 20 акаи Каримҷон шефалан хушон ден нард бинем алейк салом добро пожаловат рақами 5 20 хурсанд шудидем та рақами 6 шефалан 20 рақами 7 22 наҳа рақами 1 20 рақами 2 ау 12 21 шефаланго бу рақами 7 хошам мега ба 21 зам мерем рақами 1 хош брат на акаи Каримҷон зинда боши шефалан ин нард бинем ака хуш омад акаҷони ман хуш омади шефалан ҳай ман мегӯм ку ака ҳамин кадоми мақсади бозим просто бия салом алейк гутем бирем ба худо мо хирсан мешем
هم یک سلام علیکم و مگه زن کمی اکوم هرمان میکردم مستنگی برادر شور پاسون دامن پنجا اکایی حسنیدین همجا ای پنج پنج اکای حسنیدین مریم 7000 رقم یک مریم اکای سامان احمد خوش اومدی خوب بگیش اکای حسنیدین رقم 4 رقم 5 میتونید رقم اکا جون مریم اکای یوسف جون رقم 7 میون پیون همه شکست 2400 دیگر دونم اکا جون اکای دیم آشنیم اکای فخردین جون 500 دیگر دونم مریم درشی اکای بلاین 2600 دیگر دونم مریم درشی اکای رسولو 5 پاس کرده بچه 300 روبل دیگر دونم مریم درشی اکای حسنیدین چون اکای دیم جون بار پافتور میکش اکای دیم جون حضورا اکای حسنی پول دامد اکای حسنی جون 1000 دیگر پارت دی اکای 5 اخته جون 1000 پارت تی بمونم 100 روبل دیگر مریم اکای دیم جون سخن کن سخن راکت ده اسمو مریم گپ تو گپ تمام مریم شیر پلنگو دا اوچ لکم odam popuri o اکای پوپوجا میش لکم odam خطی بدیم odam اکای انا سماد اکای سماد احمد دو شب میشه شه باشه خوشم دی رقم 7 رقم یک میره رقم 1 دا رقم 2 او 22 رقم 3 دا رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 که پلنگو گلیل گلدانه برا او اکای برادرو می جنگیم گفت تمام شیر پلنگو دوباره می جنگیم اکای دیمجون دوباره می جنگ شیر بچه میریم وارد می جنگیم ما نمی ترسیم میگیم دوباره می جنگیم شیر پلنگو گفت تمام شیر پلنگو وارد شده رقم 2 رقم 7 دو نشانه اشه میریم 5 پاس فقط 3 پاس دارد تمام بلا یک بارا اکای بلا رقم 1 شده رو واردن میریم ادامه برونا اصل بود جوش دا اکای رسول چورا به درو واردن میریم اکای 5 پاس تمام اکای برونا اکاجونو رقم 3 6 5 اکو اکای خاصه 3 و 5 پاس کردم رقم 6 اکای دیم همینجا اکای دیم اکای پوپوری 5 دوباره بدورم اکای پوپوری 5 دوباره بدورم توقع دوباره نکین تمام اکای پوپوری اکای 5 300 روبل اکای پوپوری میریم شیر پلنگو 3 و 6 خالی مونده تا شیره نه رقم 3 6 دوباره خالی موند اکای دیم همینجا اکای دیم میریم او هر کی از کارت دیم پاستون اکای دیم جون وارش رقم دوباره بدورم 300 روبل دا یا نه میریم رقم 6 دوباره بدورم شیر پچا گذشت اکای دیم جون پول گذشت شیر پچا میگم وارش رقم 3 دوباره رقم 6 دوباره بدورم 300 روبل دا میریم ای بلین اکای دیم همین در کامنتر خیلی کردن که هم میگن کارت رقم میگن بریم شیر پلنگو شروع دو باید نشون دو رقم سه بریم اکای پوپوری اخیر دو ماشه باشه پول دو ما اکای دیم پول دو ما اکاجون اکای فیتا پیش من اکای وارد دو شو باری پختو میگم پول تو میسو شو دو نشون دو اyak ayse میرم بله دو نشون دو ayse میریم وارا 300 شیر پلنگو وارا 300
Akay din برای سریع یا بولگم برای فکر نکرده که دست میشه قبولش تموم. من میرویم. سه خوله شی پرنگو چهار میرم 4 5. Akay din bu durumud. Koşuş kın. Koşuş kın. Gavmez. Benim. Yak, dı, sey. Ve Akay Rasul Baba وقتی وارد نشومتا یا تایم پارتو میکشی سه خولی بود اچو میکشی بریم Akay samad axmed jo hastay Akay samajo mes mekhari da ocha bad yak odam bude is mekhari ocha da mes she falan jo بریم Akay bilay rakam yak akademi madro ali şey falan 2300 دیگر نمونه بریم دارشی Akay populi rakam 4 pul o meşim Akay rakam 5 ای rakam 4 Akay Rasul Baba o meşim bale Akay populi rakam 5 o meşim Akay Dimitri rakam 6 500 parti 200 دیگر نمونه بریم بله Akay populi 5 axıda ve şey parango hamatonda omad bur doğru şey parango rakam 4 mekan rakam 4 Akay Rasul Baba بریم rakam 4 Akay populi 5 aytiya 4 Akay Rasul rakam 4 Akay Rasul Baba 21 بعدش رقم 5 20 پری رقم 6 20 پری رقم 7 20 پری رقم 1 12 پری رقم 2 مون 21 21 میریم سه کارت که دوازی بود مانشه فلانگو شروع نه یکنیم هزار بیش بود 800 روبل ورا şey palango 800 rubli vara. Verin şöyle na. Koa koda 800 rubli kime duruyor bakıyor kaymak bilen çıkarım duruyor. Verin. Hafa ki bu. Kay Yusuf kartı zamana yok ya kime duruyor ya. Verin şey palango. Ako vara şey rakami 4 rakami 2. O akay maruf bega 5 came dururum. Akay maruf yak odan şomu duruyor mu dururum? Yak odan şomu duruyor. Akay bilen yagon rakam davana mı duruyor? Akay Yusuf haft. Akay Yusuf rakam haft şomu duruyor da verin. Akay popuri rakam 5 da 800 rubli dururi. Akay popuri rakam 5 da 800 rubli dururi. Akay popuri jak müjdat kın man puluşka partam durum. Akay bilay rakam 1 verin. Akay dim 800 rubli da dur akay dim. Çıkarıp şaşa soru buş duru var. Akay dim şaşa duru var. Akay dim rakam şaşa duru var. Verin. 5 xolimon Akay popuri rakam 5 davarای 800 rubla میدروری نه دروری در akay معروف میروا akay معروف جان سوی بشنه بگم اتمود او akay popuri 5 davarای 800 rubla میدروری ای rakam 5 میشه şey parango şaş pas bu şaş pas نه گو باز من پارتون şaş نه یک müjdat ki ma pulşa parton medro verin بچه‌ها همینجا گو یک müjdat ki ma pulşa parton medro همینجا نویسگی یه şey بچه‌ها pulşa part همه اکا pula parto medro ya rakam 5 خوله ای بچه‌ها pulşa parto akay populi rakam tam medro şey paran akay dim güzel akay rakam da var dolara var 800 rubli da verin ne akay maruf همینجا da akay maruf verin au میگه şey palango akay maruf jo rakam 5 akay rakam da var rakam tamam verin ya akay maruf klient pasay ya klient hay radnoya bozingari maya ya verin akay maruf jo rakam tamam şey başa akay maruf rakam tamam
درoma اکای معروف درoma اکای 5 دیگه میشه بریم رقم 3 با خلاص یا دروازه نمیشه او شوای اوش دی اوش شه پلنگو بازی اوش شد بریم یا بولگا کنید خطا کنم میشه بچه‌ها همه با کنید برداشت خطا کنم شروع نه تا گرد دوناش شده بود برای میشه پلنگو 4 نشون داره 5 بریم یک دو سه میره شروع نه هم حکم جنگیم اکای رسول بابا رقمی 7 رو وارده اکای یوسف تویست اکای یوسف جون 2400 داشت 8600 دیگه نمونه انا ها بریم اکای بیلاین 2300 داشت 1500 دیگه نمونه انا ها اکای دیما اکای دیمیتری اکای دیم بله اکای دیم جون شیخاچا 200 داشت 800 دیگه پاکن 200 نمونه که جونی ما بریم اکای معروف رقم 5 او اکای معروف ما 1005 اکای معروف شیر پالان گپ تمام 200 دیگه نمونه رقم 6 اختا رقم 5 اختا بریم شیر پالانگو یا بولگا وارش رقم 42 اکای یوسف رقم 7 اکای بلای رقم 1 اکای دیم رقم 6 اکای معروف رقم 5 اکچوال فاکسون بریم شیر پالانگو همه دا ویگ شیر بالای کل 4000 اوشاشا کدوم میزنم بریم 8 کرا 5 چیلو میره شیر پالانگو اکای معروف همینجا ده اکای معروف و رقم اکای معروف میکفون اکای معروف همینجا ده اکای معروف اکای معروف شیر پالانگ همینجا ده اکای معروف اکای معروف همینجا ده اکای معروف میکفون رقم اکای معروف های اکای معروف اکای معروف صاحب رقم 5 همینجا ده اکا میره میشه پالانگو ها رقم 5 او سی رقم 6 10 رقم 7 21 رقم 1 10 11 رقم 2 20 رقم 4 22 شیر پالانگو او بو رقم 5 او شواکا با 30 زد میریم بریم رقم 6 ای نه تو میشه پالانگو اکای معروف او شواشه باشه میره درسی رقم 6 میشه پالانگو رقم 5 اکای معروف 4000 دست بداری بریم میشه پالانگو او شوای اکای پوپوریه 6 زایو برا فیاقینا 5 میچورکا بریم اکای مهرود یک اکای مهرود یک سلام علیکم خجم خوش اومدید شیر پالانگ میره شروع دا اکای معروف 4200 دور شه بچا بریم او شوا اکای یوسف 1400 دیگه میمونه اکای دیم 100 دیگه به شیر پالانگ اکای فخردین 400 دیگه میمونه اکای بیلاین 1400 دیگه میمونه اکای رسول بابا اکای رقم شد پافتوری اکای رقم شد اکای خوشبخت 800 دیگه اونا میریم اکای رسول بابا پافتور اکای رسول بابا شیر پالانگو فرقش کنیم چی معلوم اوشا 5 دو یک سوم شده آمده آی
акай меҳруҷон шебаҷа хушон акали до оч чабона нест акаҷон ол ҷои холӣ нест акаҷон баъди акаи маъруф хити акоҷ ака хош акаи маъруфа хити бели шепаланго гап нест بریم او акаи шуҷон хуш омадед акаҷон дар киҷо буди оғоти очият номад набуди шепаланд акаи шуҷон ака эшам мегардид канал ва канал даҷона меси шепаланд акаи расулбобо пафтори набоша акаи расул рақам шумаитам дар акаи маъруф кафо нестай акаи расулҷон кафо мепартом акаи расулҷон парт акаҷон парт мекафон акаи расулҷон акаи расулҷон мешави кафона парт акаи расулбобо мепартем шебача акаҷона медони шепаланго очет маомад ака медони ки ое шебачо ол накаф маъруф поприҷон та ака имна панҷа мегири акаи расулбобо партуфтан миги шебача рақами 6 акаи эшинҷон баъд ами як одам хити акаи маъруфа акаи популия хити шебача рақами 6 ау 31 рақами 7 22 рақами 1 20 чера наемӣ акаи расулбобо рақами 2 11 рақами 3 ау 32 рақами 4 20 рақами 5 хоки хунук шепаланго бубу рақами 3 ошамаи ака мерам рақами 4 эд ҳар то бинум ман гуфтем рақами 6 заки нест мерим ошава акаи фахрӣ шепаланго месим акаҷоно рақамо холис еса медурем миёни шашак шикаст вақидо миёни шашак безеб шикаст мерем ошава тамом акаи шинҷон ҳафт колида мешави бахидо мерем седа рақами 4 мешави паланго акаи шуҷон месами акаи маъруф қата акаи популӣ рақам метун қиса метун акаҷон акаи эшуҷон ҳиҷ ҷона акаҷон очиято тесидо маса 40 дести мерем акаи юсуфҷон 1200 дигар мемона акаи дин оо акаи фахриддин ана 700 1000 мешавад 900 дигар мемона акаҷон мерем акаи билайн 1300 дигар мемона акаи ҳусниддин 800 рубл дигар мемона чиза намекардара 700 дигар акаи ҳусниддин 700 дигар мемона шебача мерем бахидо ман гуфтум зади ки не рақами 4 11 миён ташкиласа ка рақами 5 ау 21 бесами акаи расулбобо сулаха акаи расулбобоҷон рақами 4 ахта акаҷон 300 дигар 500 партаги дин худ меравам мерем рақами 6 22 рақами 7 ау тағой бемеҳру салом алайкум рақами 1 20 намепартомуд рақами 2 11 рақами 3 20 намепартомуд штраф дорӣ ту дер омадӣ чанд рӯз набудӣ шепаланго бубу рақами 6 рақами 23 мерем габнес акаҷон ҳоз акаи маъруф 1200 дигар мемона мерем ау мегӯяд шепаланго нар тому шерои нар ҳама каса хуш омадед кули акаи сест шараката кардем ки идо 6 дар бале идо рақами 6 дар шебачо мерем дарси ошава бале ҳамин мерам охири замега омешам ки бо намемонаш ошава мерем шепаланго рақами 7 дар рақами 6 дар рақами 7 мерем шепаланго ошава шерои нар ошава игла дао тай кардем кафон сар кардем шепаланго санами ки медавем акаи юсуфҷон 1000 од мемона акаи дин 500 дигар мемона акаи фахриддин 800 дигар мемона акаи билайн 1200 дигар мемона акаҷон акаи расулбобо сеюм худ меравад 200 дигар мемона акаҷон акаи ҳусниддин 600 рубл дигар мемона мерем дарси
Akadyon pulama akaya skapivat nolu şarkı takıdan gidiyor mu? Hayala. Merim. Rakami haft. Rakami haft au troki kını da. Rakami yak. Rakami yak 11. Rakami 2. Rakami 2 22. Bad نیست. Rakami 3. Au 22 تا 25 با au میگه نه. Rakami 4. Da. Rakami 5. Rakami 5 21. Rakami 6. Rakami 6 خوکی کنه. شیر پلنگو ورا درو مرحمت ورا به جنگیم. شیر نرس صدربلی ورا. اکادیونو ورا به دمه دنیا به جنگیم کوچیک‌تر میشه وا. بریم شش خوش قبل سکه دیم جون شش خوش میکنه شیر پلنگ. اکای معروف های چمه کشی. آیسه بریم. آیسه شیر پلنگو آیسه. بریم اکادیونو. وراش رقمی 2 رقمی 3 اکای یوسف ای نارد بینون یوسف. رقمی 7 درو وارد زنده و شکا. اکای دیم شیر پلنگ شیر نه رقمی 6 درو وارد. بریم. اکای رسول بابا رقمی 4 درو وارد. بریم. اکای رسول جان صد دیگر کدام میگیری اکای 5. اکای بیلای رقمی 1 درو وارد. بریم دارش 5 کی بود 5. اکای حسینی. اکای حسینی نگه اکای مهرود میتون. یکونه اکای معروف یکونه است شیر پلنگو. پیش اکای مهرود رقمی اکای معروف است که شیر پلنگو اکای معروف میتون. بریم. اگر 5 پاس کرد اکای معروف میتون اکای معروف شیر پلنگو نویسگی های 4 6 میریم 500 میریم. میریم شیر پلنگو. اکای حسینی جو رقم تا میدونه اکای حسینی او شیروی نه. اکای حسینی 5 پاس گفت. ها 5 پاس داب نیست. 5 تا اکای معروف میتون شیر پلنگو یکم اکای معروف نویسگی بدم بریم. دیدیم 5 پاس تا شیر پلنگو باشی. فاند شیر پلنگو 5 پاس میگه. او میگه نه شیروی نه. زنده باشه شیر پلنگو زنده باشه. اما سخت شده. شیروی نه 1800 رو اوش کده بزنه. بریم. دو نشون داد ایسه میره شیر پلنگو اوش شما 1800 رو کده بزنه. این مرد تومین شیر پلنگو زنده باشه شیروی نه زنده باشه. هر کی ما رو یاد که از اون مخلوق 5 بزنه پلنگو داره. اوه اکای یوسف رقمی 7 شیر پلنگ 700 دیگر دونا 1000 داشتی. اکای دیم رقمی 6 اکاجانی ما 200 دیگر دونا شیر پلنگ این او میگیم. اکای رسول جون شیر پلنگ 100 دیگر گفتو اکتا میگیم اکاجانی ما در رقم صدقه. اکای بیلای رقم 1 900 دیگر دونا اکاجان 1200 داشتی. اکای معروف رقم 5 انا 1200 داشتی اکاجان میگم 800 رو 900 رو دیگر. میره شیر پلنگو کس میزنه او شوا. بریم اکای رسول بگو همجا در میکرفون شخای. بریم. رقمی 3 رقمی 3 شیر پلنگو 20. رقمی 4 رقمی 4 20. رقمی 5 رقمی 5 20. رقمی 6 22. او رقمی 7 22. رقمی 1 20. رقمی 2 22. 22 اکوا وارش 600 روبلی. شیر پلنگو وارش 600 روبلی. میدونیم می جنگی دواره 600 روبلی اکوا وارش 600 روبلی. بریم. تمام. اکای بیلر اکای وارو 5 افتار میسی همین اکای نگیرن اکای میفکن وارو بازی داشتین بله. شیر پلنگو وارش رقم 5 رقم 7 ای ملی. وارش شیر پلنگو انا رقم 6 رقم 7 رقم 2. اکای بیلر رقم 1 شدرو واردای. اکای معروف رقم 5 شدرو واردای. 3 و 4 3 و 4 3 و 4
سه و چور اکای خوشبختا سلام علیکم شیر بچه خوش اومدید شیر اینا من میگم رقم 4 پام میگیریم میره شیر اینا ماسکاتون که کجا نیست کلاس کجا ما سه دابوزی بودن او سه مون خولیای اکای خوشبخت داوره 600 روبل رقم سه مون خولیای اکای خوشبخت خوش اومدید داوره 600 روبل رقم سه مون خولیای میری چورا پاپ گی اکای رسول بابا رقم 4 گفته بگی اکای رسول رقم 4 اکا سه پاپلان کی میگیری سه پاپلان کی میگیره بریم اول بسیم که اگه کسا میگیره شما بریم رسول بابا خطی ای بچه ها خطی کی اکای رسول بابا خطی اکای پوپوری گرفتیونز داشتی سه پاپی میرا خطی اکای فخری برا اخی اکای مهرود خطی اکای فخری برا سه سالی بگم کن تمام تمام قبل اکای مهرود سه سال اکای تمکنی اکای فخری پول دولار اکای پوپوری اکای تمکنی اکای رسول بابا اکای تمکنی بریم 3600 کسی بزن اون شاشه پلنگو برای نشون دو شروع در 6 7 کده اون دو کده با کم سادیم 6 7 2 6 نشون دو رقم 7 میشه پلنگو او شروع در کده میذارم شاشه پلنگو بریم اکای شنجو حال جون سکاجون صدرو اکای یوسف سه گیریتان شه بچه سه گیریتان اکای شنجو وارا بود نبود اکای وارا 600 رو رقم شده در وادی بریم اکای یک اکای بیلاین 300 رو دیگه اونا انا اکای رقم 4 اکای رقم 5 اکای معروف 906 باشه 300 رو دیگه اونا دوردم شدم دوردم یک دوردم هیچ دوردم اکای رسول بابا خطا اکای کی داره اگه اومد پلش بریم اکای پلی اکای رسول بابا خطا اکای شکرولو اکای پوپری اومد اکای رسول بابا خطا 100 رو دیگه نمونه شه بچه 100 رو دیگه نمونه 500 رو کنگی میریم داشی سه بودم رقم 4 رقم 3 اکای فخردین سه ای اومد اکای فخردین خیلی 800 داری 500 دیگه نمونه او اکای پولش اومد 4 بودم 1 2 3 4 5 6 7 میریم آخر 300 میشه چی بود 100 میمونه چی بود 100 میمونه او دفعه ایوارا 100 رو نمیرسه که ایوارا 300 رو 100 رو نمیرسه کاکا جون بریم 200 دوش دواره مینوس 6 میزنه کاس میزنه او شاشه پلنگو او میگیم اکای رسول و ایوارا 100 رو قرضو بده کاکا جون بریم شه پلنگو 300 اکای مهرود اومد پول اکای مهرود پول اومد یا مرقم تو میخونم خط پاپوش 6 7 دواره بود اکای بیلای رقم 1 اکای معروف رقم 5 اکای انا رقم 4 اکای پوپوری خطا اکای رسول بو گرم بیست نام مرا اکای رسول بو 200 روبل داشت شه بچه دواره درو واردم دا کجا 100 روبل قرضو من بود گفتم اکا تو 100 روبل نمیرسد اکا جون 200 300 داش خودت کلا اکا جون ما خودت کدون دا خود وارا شه بچه بچه ما اکا چی رو ما سیام میکنم ما ای اکا اینا 300 داشتی گوش کن 300 داشت خود کردم 200 موندگی بود علیسا بود دیگه بتونم مینوس 300 کردم دو طرف هم مینوس بکنم اینا پارتوس پلیس 100 کردم 100 دیگه دور اکجام اینا ای بچه ما چی رو ما سیوم میفکا بابا فهم تی رقم دور تی رقم مینوس نیستم رقم 4 اوکی ای بلا میرشه پلنگو رقمی هاف کاس بزن او شوا رقمی هاف شه پلنگو 12 رقم 1 اکای بیلاین رقم 1 دا رقم 2 اکای دایا انا یوسف رقم 2 20 رقم 3 اکای فخردین شون 21 بعد نیست اکا رقم 4 20 پری
رقم 5 رقم معروف. رقم 5 21. چند توز بر اومد. رقم 6 او 22 نکنه سمی 6 زد دواره یه بور. اوشی چواکا 12 توگری 21 توگری اوش همه رقم 7 او مگه شیروی نار. اوش هوا او زنده باشی شی پالانگو اوش هوا میگه میدونم که دالشی همه درمانگی بود 3600 برای بود 6 کارشان 36 3600 اوش شواشی باشه بریم دالشی شش در رقم 7 میشه پالانگو اکا یوسف شی بچه 500 رو دیگه دیمون اکا جون اکای دین 202 شکایو کارتا از 3600 3800 3700 روبل دیگه دیمون ای او شوا اکای فخری 400 روبل دیگه دیمون شی پلان اکای بلاین 200 روبل دیگه دیمون اکای رسول بابو 100 او شکایو ما اکای حسودی شی پلان 600 شکایو ما میمونه 500 روبل دیگه برین دالشی ای نارد بینو شی پلان گو خای برین دالش همه موافقت باروری بوزی لا بخدا اکای رسول بابو اگر ایفر خفو کنیم چیزی صد نمونه چه اکای رسول بابو رقمی ها تا اکا پارتی 500 موجه یک خود طرفتگی دارم اونجا دیگه خود اصلا دارم تا میز کنم تو اکای رسول بابو دو خود میرم تو 300 بعد یک خود دیگه که وراش رکا جون رقمی ها نک ما الان پوسکا گپتو نک اکا اودم خنا میشه رقمی ها شی پلنگو 20 رقم 1 20 اکای محمد جوسا اکای محمد احمد خوشم شه بچا رقم 2 10 رقم 3 22 رقم 4 12 رقم 5 21 رقم 6 21 شیر پلنگو گپ تمام حجو گپ تمام رقم 3 زد میریم رقم 4 ای نار کنین او شوا اکاجونو اکای محمد جون دا او چبره تو شی پاسو میریم داش یکم او شر اکای معروف شی پلنگو دین اکای پوپوری من میریم همه شی پلنگو بودم میرم شی پاسو یکم همه رو جو حسن میگه که او چبره نه پولسو جان رو میرم تمام او شوا میگه اکای او شوا کدوم میزنم میریم بله شی باشه او شوا کدوم ما او شوا میریم رقم میشه در رقم شما من شروع التماس اکای رسول بابا خیلی بالا من دیگه میخونم تونم شی باشه برای زاگو جون جا کجونی ما بریم او بریم اکای سوجون 300 دیگه نمونه اکای دین 3700 شکجون میونه 3600 رو دیگه اکای فخری 400 کارتا زد از دور 900 رو دیگه نمونه اکای بیلاین 100 روبل دیگه نمونه اکای اکای رسول بابا او اینا کجا او اشنیم اکای حسینی جون 400 روبل دیگه نمونه میره چه پلانو داش سما کای تا جو میشه اکای سماجون زاگم رقم خلاص میشه خلاص بشه کجا رقم 4 12 رقم 5 21 رقم 6 20 رقم 7 شیر پلنگو گپ تمام 21 رقم 1 شیروینا گپ تمام 11 رقم 2 20 رقم 3 خوکی خنو 21 اینا میگیریم اینا میمونیم اینا میگیریم شیر پلنگو وارش دار اکای سما دا اوچا بنویسم خیلی سخن مطلب بنویسم همین خوریش بعد دو دام سه دام وقتی ولی همه یو نیستن خوشه بچو بگوش تمام شیر پلنگو وارش 300 روبلی بودن دا وارا بجنگین سه وارا تمام شیر پلنگو وارش رقمی انا 5 رقمی ها
Акаи дим рақами 6 дуроварда. Гап тамом. Акаи 6, акаи билай рақами 1 дуроварда. Акаи билайҷон 100 рубл дор рақами акаҷони ман мерем. Акаи Юсуф рақами 2 дуроварда. Акаи Юсуфҷон 300 хай дори шебача мерем. Акаи Фахриддин шебала рақами 3 дуроварда. Хай мерем. Рақами 4 акаи Расулбобо. Акаи Расулбобо шебала рақами 4 дори акаҷони ман. Тамом акаи Самаҷон вақта нависагӣ акаи хизбат акаи Пупри. На дура акаи маъруфа метавонем. Акаи Расулбобо мерем. На дура рақами 4 акаи маъруф метавонем мерава. Акаи Фариҷон ки да учрата. Ҳами хемек медонам акаи маъруфа дим акаи Пупри ҳастем акаи Самада 4 акаи ну ана Ахмедай хит акаҷон 4. Не акаи Самаҷон ҳоди давара агар нагиранд метавонам. Мерем. Акаи Фариҷон якум 4 акаи маъруф гирифтагар. Соҳиб бишнагар акаи маъруф метавонем мерава. Мерем ау мегӯяд шефаланго 1800 рубл верим шерои на кас мегӯяд ош шава. Зинда боше шефаланго зинда боше гилада он кай кай кафон саат шерои на. Ҳама каса хушон шефаланго ҳама каса. Шерои на рақами удов. Чанд буд? 3 рафта будем, 4 тоист. 6 варака, 5, 7 варака кардем. 5 нишон дар рақами 6 мешавад. На. Мерем. Акаи Самаҷон 4 гирифтагар акаи Самаҷон. На акаи Расулбобо неста, акаи маъруф наметавонем. Акаи маъруф рақами 4. Акаи Дим рақами 6, 3300 дигар мемона акаҷон. Акаи Билайн шепалан ана чанд сомон кади вақт кирдам 300 рубл кади акаҷон 100 рубл дигар мемона акаҷони ман. Аҷа 100 дори. Рақами 10 акаи Юсуфҷон о мешавад акаҷони ман. Акаи Фахриддин шепалан 900 дори 600 рубл дигар мемона шепалан. Ау мегем. Рақами 4 акаи маъруф. Акаи маъруф 300 дори о мешин. Кас мезана 1800 рубл шава. Мере шепаланго. Ау ай рақами 5 нишон дар рақами 6 мере. Рақами 6 акаи Самаҷон мерисим акаҷон дар очатон мефаҳмад акаи Фариҷон хуш омадӣ 22. Рақами 7 20. Рақами 1 ау 22. Рақами 2 22. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 10. 22 22 22. Акои варадуро 600 вара. Ама акаи Самад акаи Фаруд рақамо холӣ мешуда 600 бизанем бу дуюм бигирем мерем. Акои варадуро шерпаланго вара медонем 600 мерем. Шерпаланго як одам шумо ду одам берем дуровадатон. Шерпаланго вараш рақами 6 рақами 7 рақами 1 рақами 2 мерем. Акои варадуро марҳамат вара медонем шерпаланго акаи маъруф медонем акаи маъруф. Акаи маъруф рақами 4 шо медонем. Акаи маъруф 600 акита сепас. Акои варадуро дар 600 кияй шерпаланго 600. Акаи Фарид рақами 3 медонем. мерем. Тоқа акаҷон давара акаи Фариҷон тоқа давара шерпаланҷон. Рақами 5 рақами 7 мухолимон. Акаи маъруф 4 гирифтум. Юсуф 7 пас варда. Тамом. Акаи Юсуф 7 пас варда буде тоқа. 7 давара тоқа пас. мерем. Кани одамои варадуро шерпаланго 7 5 мухолия 5 ки 5 акаи Хусдина. мерем ҳеҷ кана боша. хун дикас ромад мерем. Шерпаланго ягон касаса рақами 75 мудора шерпаланго гап тамом ай як гап сар мекунем мерем. 6 нишон дар 7 мерем. 7 холия 1 мерем. Акаи Фариҷон акета мекунем шебача акаи Фарид акета мекунем. Тамом 7 тамар навис. 7 тамар нависем акаи Дима.
Акай Дим рақами 7 айхил ше бача 5 мон холи мон тақрибан 600 рақами 5 мон холи ше паланго рақами 5 мон давари 600 рубла холи монда бери дарс акай фариҷон 5 та бушуда омадагия ше бача ягон ҷоно мегезам ман карта кашун мебинам бача я рақами 5 мон у пулкин да ҳаматон масал пули шо 3600 шава бери акай Юсуф 5 биги мега акай Юсуф 5 гифа каҷо ракета мекунем мерем ай 7 миллион ше паланго акай Юсуф ҷон ракета 3600 биги сада мезанем шава мерем акай маъруф пул дома акай месен рақами 4 да бози прасой метун агар казам шо зарад рақами 4 мехом метун то омадагия пул тон ше паланго омадагия мерем акай маъруф рақами 4 400 дигар мемона акай Фарид о мешем акай Дим 3300 2700 дигар меше палан ау мерем акай Юсуф рақами 5 акаҷон ракета кай кас мезан ошон ше паланго акай маъруф рақами 4 да бози акай Расул месай вафкиру ҷавоб монаду қаҳму қаҳка чай мувака мерем акай Юсуф рақами 7 да бози прасой мегира кай акай ояй мерем акай Дим рақами 6 2700 дигар мон мерем акай Фахриддин Шерпаланг мо рақами 3 акай ма 600 дигар мондагай о минус накардам дигар кардам мерем дарш акай Билайн рақами 1 акай Билайн рақами 1 100 дигар дора мерем дарш акай Расул акай маъруф амнесун акай маъруф рақами 4 400 дигар дора о минус намекунам бара бози акай Ҳусниддин рақами 5 ана 400 рубл дигар дора мерем дарш кушо рафт тамом акаҷон акай Юсуфҷон пули дома акаҷон о мешем шепалан ҳа ҳамада бурд боли шепаланго 3600 ошо кадо мезанам майдон айдале картам ҳашиму ана то есть рақами 6 вала нишон дар рақами 5 меше палан рақами 7 мерем 6 нишон дар 7 меше паланго рақами 7 акаи Дим бист рақами 1 ки дар авара бихиш акай Билайн 11 Парид рақами 2 акай Юсуф Парид рақами 3 акай Фарид 21 мон рақами 4 акай маъруф 20 Парид рақами 5 акай Юсуф ау 23 рақами 6 20 шепаланго бургу рақами 5 акай Юсуф оши шава шевача риск кардам як гирифтем оши шава мерем рақами 6 ау мегем шеруи на зинда боше шепаланго зинда боше ош шава шеруи на ош шава шепаланго ош шава рақами 4 акай Расулбобо нест акай Расулбобо набоша акай маъруф метон бозӣ шекунам баъд акай маъруф акай популия мере шепаланго ош шава акай ош шава омад иҷоза ана ки мерем акай Юсуф 3600 зад акаҷон мемотад 3400 дигар ду карта меҷорам акай Дим рақами 6 2700 шакаҷон 2600 дигар мемонад акай Фахриддинҷон 500 рубл дигар мешепаланд ау акай Билайнҷон о акай Маъруфҷон 300 рубли дигар рақами 4 ахтар акай Ҳусниддин рақами 5 ахтар 300 рубли дигар мемонад акаҷоно очита як бор мехонум шепаланго очита як бор мехонум мерем акай Попурӣ акай Самад Ахмедам акай номашо хушман намедонам алику Самад Ахмед бале дигим одам акай Самад Ахмедов